تۈنۈگۈندىن بۇيان مۇشۇ ھەپتە ئىچىدە ئىشقىلىپ، ھەر خىل شەكىلدە تەبرىكلەپ كېلىۋاتىدۇ. بۈگۈن بۇ ناھايىتى ئەۋجىگە چىقتى. بۈگۈن بىز مانا مۇشۇنداق خاسىيەتلىك ئەجدادلىرىمىز مەڭگۈ بىزگە ئىز قالدۇرغان، بۈگۈن بىز بايرىقىنى كۆتۈرۈپ، جەۋلان قىلدۇرۇپ، ئەنە شۇ مۇستەقىل ئىككى قېتىم قۇرۇلغان، 33-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىمىزنىڭ 87-يىلى بولغان، 44-يىلى يەنە شۇ ئىلاھىي ھېكمەت بىلەن ئوخشاش كۈندە، ئوخشاش ئايدا قۇرۇلۇشقا ئاللا نېسىپ قىلغان 44-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنىڭ 76-يىلىنى قۇتلۇقلاش ئۈچۈن تور دۇنياسىدا بولسىمۇ رەھبەرلىرىمىز، ئىلىم ئۇستازلىرىمىز بىلەن، سىلەر بىلەن يۈز كۆرۈشۈپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىزگە بۇ كۈننىڭ ئەھمىيىتى، بۇ كۈننىڭ قانداق بىر كۈن ئىكەنلىكىنى بىلدۈرۈش، ئۆزىمىزدىكى داۋاغا بولغان مۇھەببەت، داۋاغا بولغان ئىشەنچ، شەرقىي تۈركىستاندا يەنە پات ئارىدا ئۈچىنچى قېتىم بۇ ئېكراندا لەپىلدەپ تۇرۇۋاتقان، يۈرەكلىرىمىزدە لەپىلدەپ تۇرۇۋاتقان ۋەتەنلىرىمىزنىڭ ھەر بىر پارچىسىدا جەۋلان قىلىپ، لەپىلدىشىنى ئارزۇ قىلىۋاتقان بۇ بايراقلىرىمىز، بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى قايتا قۇرۇش ئىرادىمىزنى يېڭىدىن بىر يۈكسەلتىش ئۈچۈن، يۈرىكىمىزگە يېڭى بىر ھاياجان سېلىش ئۈچۈن ئېكرانىڭلاردا ئولتۇرۇپتۇق. بۈگۈن پروگراممىمىزدا بىز ئېلاندا بەرگەندەك ناھايىتى قىممەتلىك ئۇستازلىرىمىز بار. مەن ئۇلارنىڭكى قاتنىشىدىغان ئۇستازلارنىڭكى ئىسىملىرىنى ئوقۇپلا ئۆتىمەن. ھەر بىرسىنى پروگراممىنىڭ سۈپەتلىك چىقىشى ئۈچۈن ئەسلىدە ھەممىنى بىراقلا ئېكرانغا ئەپ كېلەيلى دېگەنتۇق. تېخىمۇ سۈپەتلىك چىقىش ئۈچۈن تۆتتىن تۆتتىن ئەپ كېلىمىز ئىنشائاللا ئۇستازلارنى. بۈگۈن پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمانلىرىدىن بىرىنچىسى ھىدايەتۇللا ئوغۇزخان، شەرقىي تۈركىستان، يەنى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى. شۇنداقلا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى دوكتور ئاتاۋۇللا شەھيار ئۇستازىمىز قاتنىشىدۇ. شۇنداقلا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، ھۆرمەتلىك ئۇستازىمىز ئاتاۋۇللا خەلپىت ھاجىم قاتنىشىدۇ. ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىم قاتنىشىدۇ ئەنقەرەدىن. دوكتور ئۆمەر قۇل ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىسا يۈسۈپ ئالپتېكىن ۋەقپى رەئىسى دوكتور ئۆمەر قۇل ئەپەندىم قاتنىشىدۇ. جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان سۆز قىلىدۇ. شۇنداقلا قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ئالىمجان بۇغدا بىز بىلەن قەھرىمانماراشتىن قاتنىشىدۇ پروگراممىمىزغا. شۇنداقلا ياپونىيە كاگوشىما خەلقئارا ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ھاجى قۇتلۇق قادىرى قاتنىشىدۇ. شۇنداقلا سەلچۇق ئۇنىۋېرسىتېتى تارىخ پەنلىرى دوكتورانتى، دوكتورانت ئابدۇرېھىم دۆلەت ئەپەندىم، شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرى جەمئىيىتى باش كاتىپى دوكتورانت نۇرىددىن ئىزباسار ئەپەندىم، شۇنداقلا سىيەر نەشرىياتى باش مۇھەررىرى مۇھەممەد ئەلى ئەلى ئوغلى قاتارلىق ئۇستازلىرىمىز، رەھبەرلىرىمىز قاتنىشىدۇ. بۈگۈن پروگرامما ئىنتايىن مول بىر شەكىلدە ئورۇنلاشتۇرۇلدى. ئاللاھنىڭ ئىزنى بىلەن گۈزەل بىر شەكىلدە ئۆتۈپ كېتىشىگە ئىشەنچىمىز كامىل. ئەلۋەتتە، ئۇستازلارنى تەكلىپ قىلىپ ئېكرانغا ئەپ كېلىشتىن بۇرۇن، سۆزلەرنىڭ ئەڭ گۈزىلى، ھەر پروگراممىمىزدا باشلاپ كېلىۋاتقاندەك، كالاملارنىڭ ئەڭ گۈزىلى بولغان، بىزگە ھىدايەت نۇرى قىلىپ چۈشۈرۈلگەن رەببىمىزنىڭ ئۇلۇغ قۇرئانى كەرىمىدىن بىر قانچە ئايەت تىلاۋەت تىڭشايمىز. تىلاۋەت قىلىپ بېرىش ئۈچۈن نۇرۇل قۇرئان، قۇرئانى كەرىم تەلىم-تەربىيە مەركىزى ئۇستازلىرىدىن مۇھەممەد ئەزىز شەھىت ئوغلى قېرىندىشىمىزنى تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة فما متاع الحياة الدنيا في الآخرة إلا قليل. إلا تنفروا يعذبكم عذابا أليما إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضروه شيئا والله على كل شيء قدير. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. صدق الله العلي العظيم. مۇھەممەد ئەزىز شېھىت ئوغلى قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن، بۇ گۈزەل ئاۋازى ئۈچۈن ئاللا رازى بولسۇن، كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. قەلبلىرىمىزگە ھەقىقەتەن ھۇزۇر ھېس قىلدۇردى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇكتا نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. پروگراممىمىزنىڭ بۈگۈنكىدەك بۇ مۇبارەك كۈندە كۆپلىگەن خەۋىرى بولماي قالغان قېرىنداشلىرىمىز بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن كەڭ ھەر بىر قېرىنداشلىرىمىز ئېرىنمەي بىر تارقىتىپ، كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ بۇ ھاياجانلىق مىنۇتلاردىن ھۇزۇرلىنىشىغا ۋەسىلە بولساق. پروگراممىمىزنى ئۇنداق بولسا، كۈنلەرنىڭ بىرىدە ھەر بىرىمىزنىڭ قەلبلىرىگە ئىنتايىن يېقىن بىلىنىۋاتقان، ئەلۋەتتە، كۈنىنى پالانى كۈن دېيەلمەيمىز، ئەمما ھەر بىرىمىزنىڭ قەلبلىرى ھېس قىلىپ تۇرۇۋاتىدۇ. پات يېقىندا ۋەتىنىمىزدە پۈتۈن ۋەتەننىڭ ئاسمانلىرىدا جاراڭلىتىپ سايراتقۇزىدىغان شەرقىي تۈركىستان ئىستىقلال مارشى بىلەن باشلايمىز. قېنى ئەمىسە ھەر بىرىمىز جايىمىزدا تۇرۇپ، بۇ ئىستىقلال مارشىمىزغا ھۆرمەت بىلدۈرەيلى. قۇتۇلۇش يولىدا سۇدەك ئاقتى بىزنىڭ قانىمىز. سەن ئۈچۈن ئەي يۇرتىمىز، بولسۇن پىدا بۇ جانىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ئاخىر قۇتۇلدۇردۇق سېنى. قۇتقۇزۇشقا قەلبىمىزدە بار ئىدى ئىمانىمىز. ئاتىلارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. مەست قالدى جەڭگىۋار گۈزىلىم ئەۋلادىمىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، ھېچ ئۆلمىسۇن، گۈزەل ئىستىقبالىمىز. ياشىسۇن، ياشىسۇن، پارلانسۇن ئىستىقبالىمىز. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئۇنداق بولسا بىرىنچى تۈركۈمدىكى مېھمانلىرىمنى تەقدىم قىلىمەن. ھۆرمەتلىك ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىم، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى. شۇنداقلا ئۇنداق بولسا كىرگەن مېھمانلىرىمىزنى بىر باشتىن ئېلىپ تۇرايلى، قالغانلار قېتىلىۋاتقانلار. ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمنى تەكلىپ قىلايلى ئېكرانغا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ھىدايەتۇللا ئەپەندىم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللا رازى بولسۇن، رەئىسىم، يەنى بۈگۈنكى بۇ قۇتلۇق پروگراممىغا باشچىلىق قىلىپ، نەچچە كۈندىن بۇيان ناھايىتى جىددىي خىزمەتلەرنى قىلدىڭلار. بۈگۈن ئىنشائاللا بىزمۇ بۇنداق بىر خاسىيەتلىك پروگراممىنى ئىستىقلال ئېكرانى ئارقىلىق خەلقىمىزگە سۇنۇش بىر شەرىپىگە نائىل بولالىغانلىقىمىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەلۋەتتە، سىلەرنىڭكى ئەجرىڭلار ئىنتايىن كۆپ. بۇ پروگراممىنىڭ ئورۇنلاشتۇرۇلۇشى، ئېلىپ بېرىلىشى جەريانىدا تارتقان جاپالىرىڭلاردىن ئاللا رازى بولسۇن دەيمىز. ئۇنداق بولسا، سىلىنى بىر ئېچىلىش نۇتقى قىلىپ بېرىش ئۈچۈن تەكلىپ قىلسام، قېنى مەرھەمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز مۇھتەرەم ئېكران ئالدىدىكى بىزنى كۆرۈۋاتقان ۋە بۇندىن كېيىن، بۈگۈن كۆرەلمەي، بۇندىن كېيىن بۇ ئېكراننى ئېچىپ كۆرىدىغان بارلىق شەرقىي تۈركىستان خەلقىگە، ئەزىز قېرىنداشلىرىمىزغا ئوتلۇق قەلبىمىزدىن سالامىمىزنى قوبۇل قىلىشىنى ئىلتىماس قىلىمىز. ئاللا تائالا ھەممەيلەننىڭ مۇشۇ ۋاقتىنى خەيرلىك قىلسۇن. پۈتۈن يامان كۆز، يامان سۆز، بالايىئاپەت، بارلىق يامانلىقلاردىن، خىتاينىڭ شەررىدىن، دۈشمەننىڭ شەررىدىن ساقلىسۇن. ھەممەيلەننىڭكى بۇ ۋەسىلە بىلەن بۈگۈنكى بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيەتلىرىنىڭكى 87، 76-يىللىق ئىككى قېتىملىق قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيەتلىرىنىڭكى بايرام مۇناسىۋىتى بىلەن بۈگۈن ھەممىڭلارنىڭكى بايرىمىنى، مىللىي بايرىمىمىزنى قۇتلايمەن، تەبرىكلەيمەن. مۇبارەك بولسۇن، ھەممەيلەنگە مۇبارەك بولسۇن. ئەزىز خەلقىمىز، ھەممەيلەنگە مەلۇم، بىزنىڭ شەرقىي تۈركىستان كېيىنكى مۇشۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ يىقىلغاندىن كېيىنكى تارىخنى ھېسابقا ئالغان چاغدا 71 يىللىق ئاسارەتتە خەلقىمىز ناھايىتى جىددىي بىر شەكىلدە خىتاينىڭ ئىنسان ئوغلى كۆرۈپ باقمىغان ئەڭ ۋەھشىي ئۇسلۇب بىلەن قىرغىنچىلىققا دۇچار بولۇپ، بۈگۈن يوق بولۇش گىردابىدا قانسىراپ يېتىپتۇ. بۇنداق بىر پەيتتە، ئەلۋەتتە، بىز بۇنى بايرام دېيىشىپ، بىر-بىرىمىز بىلەن تەنتەنەلىشىپ، بايراملار مۇبارەك بولسۇن دېيىشىۋاتىمىز. ھەقىقەتەن ۋەتىنىمىزدە يۈز بېرىۋاتقان ھادىسىلەرگە، قىرغىنچىلىقلارغا، زۇلۇمغا، شىددەتكە، ئىشكەنجىگە قارىغان چاغدا، بىز بۇنى بۈگۈن ھەقىقىي بايرام دېيەلمەيمىز. خوش. ئەمما لېكىن بىز بۇ ئەجدادىمىزنىڭكى قېنى بىلەن سۇغۇرۇلغان بۇ مۇجادىلىدە خىتاينى قوغلاپ چىقىرىپ، باتۇرلۇق بىلەن نۇرغۇن مىڭلىغان شېھىتلەرنى بېرىپ، كۆك ئاسمانغا تاقاشقۇدەك كۆك بايراقنى تىكلەپ، قەشقەردە ۋە غۇلجىدا بىر دۆلەت قۇرغان. بۇ دۆلەتنىڭكى قىسقا يىقىلغان بولسىمۇ، بۈگۈن 71 يىلدىن كېيىن خەلقىمىز ۋەتەن ئىچىدە بەدەل ئۆتەش ئارقىلىق، چەت ئەلدە مۇھاجىرەتتە نۇرغۇن سىياسىي، ئىجتىمائىي، قانۇنىي، غۇربەتچىلىك ۋە نۇرغۇن قىيىنچىلىقلار بىلەن دۈم يېتىپ، دۈم قوپاۋاتقان بۇنداق بىر پەيتتە بۇ بايرامنىڭ ئۆتكۈزۈلۈشىنى مەن ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. بۇ بايرامنى ئۆتكۈزۈشتىن بۇرۇن باشتا بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرغان چوڭلىرىمىز، لىدەرلىرىمىز، قوماندانلىرىمىز، سىياسىيونلىرىمىز، ئالىملىرىمىز، رەھبەرلىرىمىزنى مىننەت ۋە شۈكرانە بىلەن ياد ئېتىمىز. خوش. سابىت داموللا ھاجىم، ئەلىخان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭكى باشلىرى ۋە خوجانىياز ھاجىم، مۇھەممەد ئەمىن بۇغرا ھەزرىتىم، ئوسمان باتۇر ۋە باشقا بۇ جۇمھۇرىيەتنى جۇمھۇرىيەت قىلىپ تىكلەپ، بۇ بايراقنى بايراق قىلىپ، بىزنىڭ قولىمىزغا بۈگۈن مۇستەھكەم چۈشۈپ كەتمىگۈدەك دەرىجىدە، بۇنى تارتىۋالالمىغۇدەك دەرىجىدە، يوق قىلىۋېتەلمىگۈدەك دەرىجىدە بۇ ئامانەتنى تەقدىم قىلغان، ھەدىيە قىلغان، بەخش ئەتكەن نۇرغۇنلىغان جەڭگىۋار شېھىتلىرىمىزنى، مۇجاھىدلىرىمىزنى ئەسلەيمىز. ئۇلار ئۈچۈن ئاللاھنىڭ دەرگاھىدا يالۋۇرۇپ، ئۇلارنىڭ شاھادىتىنى قوبۇل قىلىشىنى، ئۆز ئەجەللىرىدە دۇنيادىن كەتكەن بولسا، ئۇلارنىمۇ شېھىتلەر مەرتىۋىسىدە ئەزىز قىلىشىنى تىلەيمىز. ئۇلارغا مىننەت بۇرچىمىز بار. ئۇلارغا دۇئالىرىمىزدا ۋە قىلغان رەھمەت ئېيتىشنى ئىپادىلىمىسەك، بىز تۇرمىز. ۋە بىز ئازادلىق يولىدا ماڭىدىغان جەڭگىۋار بىرەر پەرد ۋە ئۇلارنىڭ ئىزباسارلىرى بولالمايمىز. ئەزىز قېرىنداشلار، بۇ ئىككى جۇمھۇرىيەت بىز ئۈچۈن نېمە دەپ بۇ جۇمھۇرىيەتنى تەبرىكلەيمىز، ئۆتكۈزىمىز؟ يىللارچە سالونلاردا، كوچىلاردا ھەر خىل شەكىلدە ئىپادىلەپ كەلدۇق، تەنتەنە قىلىپ كەلدۇق. ۋە چۈشىنەلمىگەن نۇرغۇن نادان ئىنسانلار شەرقىي تۈركىستاننى مۇشۇنداق يىغىن قىلىش ئارقىلىق مۇشۇنداق تەبرىكلەش قىلماقچىمۇ دېيىشتى. ئەمما لېكىن بۈگۈن قارايدىغان بولساق، ناھايىتى قاتتىق ئۈمىدلىنىپ كەتتىم بۈگۈن. خوش. مەن خىتاي ۋىرۇسى ئىچىدە مۇشۇنداق ئېكرانغا ئۆيىمىزگە قاپىلىپ تۇرۇپ بىر پائالىيەت قىلغان بىر ۋاقىتتا، تۇنجى قېتىم مەن بۇ بايرامنى رەسمىي بايرامدەك، خۇددى مەن ئازاد بىر شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقاندەك، بىر-بىرىمىزنى تەبرىكلىشىشىمىزگە قاراپ، مەن ئاشۇنداق بىر تۇيغۇ ۋە ھاياجانغا چىرىپ قالدىم. مەن ھاياتىمدا تۇنجى قېتىم رەسمىي بىر بايرام قىلدىم. مەن خەلقىمدىكى بۇ ئۆزگىرىشنى كۆرۈپ ناھايىتى خۇرسەن. بۇرۇن مۇشۇنداق پائالىيەتلەرگە شۈبھە بىلەن قارىغان، ھەتتا ئۆزىنىڭ بايرىقىغا شۈبھە بىلەن قارىغان، بۇ قۇرۇلغان دۆلەت ۋە جۇمھۇرىيەتلىكىمۇ لايىقىدا ئىززىتىنى قىلالمىغان، ساھىبلىنەلمىگەن ئەھۋالنى كۆرەتتۇق. ئەمما لېكىن ھازىر كۆرۈۋاتىمىزكى، خەلقىمىزنىڭ ئازادلىققا بولغان تەشنالىقى، مەن ئۆزۈمنى ئابىيام بۇ بايراقنىڭ لەپىلدىتىپ، دۆلەت مارشىنى ئوقۇغان چاغدا ئۆزۈمنى تۇتالمىدىم. ھەقىقەتەن خەلقىمىز ھەم بىز ھەممىمىز ئازادلىققا بۈگۈنكىدەك تەشنا بولاپ باقمىدۇق. چۈنكى مىللىتىمىز تامامەن يوق بولۇش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. 8 مىليون ئۇنداق ئاددىي نەرسە ئەمەس. بىر قانچە دۆلەتنىڭمۇ 8 مىليونلۇق نوپۇسى يوق. 8 مىليون بىر مۇسۇلمان خەلق خىتاينىڭكى لاگېرلىرىدا دەپسەندە قىلىنىۋاتىدۇ، دىنسىزلاشتۇرۇلۇۋاتىدۇ، ماڭقۇرتلاشتۇرۇلۇۋاتىدۇ، مىللىي ۋە دىنىي كىملىكىنى يوق قىلىۋاتىدۇ، مەدەنىيىتىنى يوق قىلىۋاتىدۇ، تىلىنى يوق قىلىۋاتىدۇ ۋە تالادا ئازاد ياشاۋاتىدۇ دېگەنگە قارايدىغان بولساق، 30 نەچچە مىليون، يەنى 40 مىليوننىڭ 8 مىليونى لاگېرلاردا بولسا، 30-32 مىليون خەلقىمىز ۋەتەن ئىچىدە ئوچۇق لاگېردا ياشاۋاتىدۇ. تارقاتمايدۇ ئەسلىدە. توغرا. لاگېرنىڭ ئىچىدە، تۈرمىدە ۋە ھەتتا ياشىغانلارنى بىر-بىرى بىلەن جىق پەرق ئېتىپ كەتمەيدۇ. ئاشۇنداق بىر ئەزىيەتتە ياشاۋاتقان بىر پەيتتە بۇ خەلقىمىز بۇنى مەنچە يەتكىچە تارتتى. ئەمدى بۇندىن كېيىن بۇنى يەنە بۇ خىتاينىڭ زۇلمىنى چەككۈدەك ماغدۇرى يوق، مادارى يوق. چەت ئەلدىمۇ بىز يېشىمىزغا كۆرە ھەممەيلەن بۇ مەساپە بىردىنبىر كېتىۋاتىمىز. بىز چەت ئەلدىمۇ ئاتا-ئانىلىرىمىزنىڭ يوقلۇقى، ئۇلارنىڭ ۋەتەندە تۈرمىلەردە ئىززەت-ئابرۇيىنىڭ دەپسەندە قىلىنىشى، ئۆلتۈرۈلۈشى، شېھىت قىلىنىشى، بۇلار بىزنىڭ يۈرىكىمىزنى لەختە-لەختە قىلىۋەتتى. ۋە چەت ئەلدە مۇھاجىرەت، يېڭى بىر دۇنيادا، يېڭى بىر ۋەزىيەتتە، يېڭى بىر جەمئىيەت، يېڭى بىر شەھەردە، يېڭى بىر دۆلەتتە شۇ يەردە ئىگىلىك تىكلەپ، ئۆزىمىزنىڭ ئامانلىقىنى قوغداپ، تۇرمۇشىمىزنى ئۆتكۈزگەچ، ۋەتىنىمىزدىكى 40 مىليون خەلقىمىزنىڭ داۋاسىنى قىلغاچ، ئازادلىققا ھەرىكەت قىلغاچ، ياشىماق ئۇنداق ئاددىي ئىش ئەمەس، قېرىنداشلار. خوش. ئۇنىڭ ئۈستىگە دۇنيا ۋەزىيىتىنىڭكى قەدەم-قەدەمدە بىزگە پۇتلىشىشى، ئىسلام دۇنياسىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە يۈز ئۆرۈشى، ساھىبلەنمەسلىكى، بۇ يەتمەيدۇ. ساھىبلەنمەسلىكى، ئىگە چىقماسلىقى ئۇ ياقتا تۇرسۇن، بىزگە زۇلۇم قىلىۋاتقان، ئىززىتىمىزنى دەپ قىلىۋاتقان، مەسچىتلەرنى كۆيدۈرۈۋاتقان، تانسىخانا، مابەزخانىغا ئايلاندۇرۇۋاتقان قىز ئانىلىرىمىزنىڭكى، كېلىنلىرىمىزنىڭ ئابرۇيىنىڭ دەپسەندە قىلىنىپ، ھىجابلىرىنىڭكى ئېچىلغان ۋە كۆڭلەك ۋە كېسىپ تاشلاپ قاچان مۇشۇنداق بىر رەزىللىك ۋە زىللەت ئىچىدە قاتتىق قىينىلىۋاتىمىز. دۇنيا سىياسىتىنىڭ كونجۇنكتۇرىنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا، بىزنىڭ ئازادلىق مۇجادىلىمىزگە قارشى بوران چىقىرىپ بېرىشى بىزنى قاتتىق قىينىدى. ئەمما لېكىن، ئەزىز قېرىنداشلار، بىز بويۇن ئەگدۇقمۇ؟ بويۇن ئەگمىدۇق. بىزنى ياشاۋاتقان سىياسەت بويۇن ئەگدۈردىمۇ؟ داۋايىمىزنى سۈپۈرۈپ گىلەم ئاستىغا تىقىپ قويدۇقمۇ؟ ياق. كېسەللىكلەر، خىتاي ۋىرۇسى بىزنى قالىدىمۇ؟ ياق. بىز كېچە-كۈندۈز ھەر مۇشەققەت، ھەر قانداق تەھدىت، ھەر قانداق ئەزىيەت، ھەر قانداق بېسىمگە قارشى بىر كۈنمۇ بۇ داۋانى بىر سېكۇنت تۇتۇپ قويمىدۇق. ئۇنىڭ ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرى بىز ئۈچۈن ئۈلگە، بىز ئۈچۈن ئەندىز، بىز ئۈچۈن يول خەرىتىسى، بىز ئۈچۈن نېۋىگاتسىيەنىڭ ئاخىرقى نىشانى كۆرسەتكەن قىزىل سىزىق. بۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، بىز بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنى بايرام قىلىپ، مىللىي بايرام قىلىپ، تەنتەنە بىلەن ئۆتكۈزۈشكە تىرىشىمىز. بۇ خىتاي دۈشمىنىمىزنىڭكى، دۆلەت تېررورىستى خىتاي، ئىشغالچى خىتاي مۇشۇ بايرامنى بۈگۈنكىدەك ۋاقىتتىمۇ خىتاي ۋىرۇسىدىن يېيىلىشىدىن، خەلقىمىزنىڭ، تەشكىلاتلىرىمىزنىڭ، سەپداشلىرىمىزنىڭ خىتاي ۋىرۇسىغا دۇچار ئەزىيەتلىكى ئۈچۈن بەزى تەدبىرلەرنى ئېلىپ، مۇشۇ ئېكراندا بولسىمۇ قىلىۋاتقانلىقىمىز، ۋاتساپ ۋە ئىجتىمائىي ئۇچۇرلاردا پۈتۈن ئىمكان ۋە شارائىتنى سەپەرۋەر قىلىپ، تەنتەنە بىلەن ئۆتكۈزۈۋاتىمىز. بۇ خىتاينىڭ يۈرىكىنى لەختە قىلىدۇ. خىتاينىڭ يۈرىكىگە ئوقيا بولۇپ، نەشتەر بولۇپ، نەيزە بولۇپ سانجىلىۋاتىدۇ. مەن سىلىگە دەي، قېرىنداشلار، بەلكى بۈگۈن نۇرغۇن قېرىنداشلارغا ئېكران ئالدىدا بىر يىغىننى، بۇنداق بىر تەبرىكلەش يىغىنىنىڭ ئۆتكۈزۈلۈشىنى بىر چارىسىزلىك دەپ قارىشى مۇمكىن. مەن بۈگۈن ئىككى كۈننىڭ ياغى، ئۈچ كۈننىڭ ياغى ھەم تەييارلىق جەريانىدا، ھەم خەلقىمىزنىڭ روھىي كەيپىياتى، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭكى، سىياسىي ھەرىكەتچىلەرنىڭ روھىي كەيپىياتى ۋە تىرىشچانلىقلىرىنى كۆرگەن چاغدا ئاجايىپ بىر كەيپىياتقا شۇڭغۇپ كېتىۋاتقانلىقىمنى ھېس قىلدىم، قېرىنداشلار. قېرىنداشلار، بۈگۈن سالوندا بىرەر مىڭ، 2000 ئادەم بىلەن يىغىن قىلغان بولاتتۇق. تەنتەنە بىلەن، تەكبىرلەر بىلەن. بۈگۈن ئېكرانلاردا قىلىۋاتىمىز. ۋاتساپ گۇرۇپپىلىرىمىزدا تەبرىكلىشىۋاتىمىز. مېنى بۈگۈن ئەڭ قاتتىق تەسىرلەندۈرگەن نەرسە، ئەتىگەننىڭ ياقى نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ تېلېفون قىلىپ، ۋاتساپتا مېساج يوللاپ، بايراملىرى مۇبارەك بولسۇن دەپ، سالام قىلىشى مېنى ئىنتايىن ھاياجانلاندۇردى، قېرىنداشلار. خۇددى بىز ئازاد بىر شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقاندەك. ۋە شۇ ئازاد دۆلەتتە تۈركىيە ۋە باشقا دۆلەتلەرگە ئوخشاش مۇشۇنداق تەبرىك ئەمەلنى تەبرىكلىشىپ قىلىۋاتقاندەك مەن ئۆزۈمنى ئاشۇنداق ھېس قىلىپ قالدىم. تۇنجى قېتىم ئۆزۈمنى بىر بايرام قىلغاندەك ھېس قىلدىم. ئەمەلىيەتتە بايرام ئەمەس، لېكىن ئازادلىققا بولغان تەشنالىقىمىز، خەلقىمىزنىڭ ئازادلىققا بولغان ئىشەنچىسىنىڭ يۈكسىلىشى بۇ ئىشەنچنى تېخىمۇ، تېخىمۇ كۈچلەندۈردى. نۇرغۇن قېرىنداشلار بايرامنى تەبرىكلەشتى. ئۆيلىرىنىڭ بالكونلىرىغا بايراقنى ئېسىشتى. مەن تۇنجى قېتىم بۇنداق مۇكەممەل بىر شەكىلدە دۇنيانىڭ ھەممە يېرىدە خەلقىمىزنىڭ بايراملاشقانىنى كۆرمىدىم. ھەقىقەتەن. بۇنىڭدىن كۆرۈۋالالايمىزكى، ئازادلىق يېقىنلىشىۋېتىپتۇ، قېرىنداشلار. ئازادلىق يېقىنلىشىۋېتىپتۇ. بېلىمىزنى قويۇپ بەرمەيلى. كۈچىمىزنى تېخىمۇ بىرلەشتۈرەيلى. مەن يەنە بىر نەرسىنى دەيكى، بۇمۇ بىر خۇش بېشارەت دەپ ئويلايمەن. خەلقىمىزنىڭ بىر يىل بۇرۇنقى كەيپىياتى بىلەن بۈگۈنكى كەيپىياتىدا ناھايىتى جىددىي بىر ئۆزگىرىش ھېس قىلىۋاتىمەن. خۇددى بۈگۈن مۇشۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنى راست جۇمھۇرىيەت، بۈگۈن ئازاد بىر دۆلەت باردىكىدەك ئۆتكۈزۈشى، بايرامنى بايرام دەپ بىلىشى، بايراقنى بايراق دەپ قەدىرلىشى ۋە داۋا يولىدا بىر يىل، ئىككى يىل بۇرۇنقىدەك پىتنە، ئىغۋا، ساپاسىز ئىنسانلار، ئارتىسلار، ئالدامچىلار، خائىنلار، رەزىل پەسكەش ئىنسانلارغا بۇرۇن ئەگىشىپ، نەدە دۇمباق چىقسا شۇ يەردە جۇغۇغان بولسا، بۈگۈن شۇنى كۆرۈۋاتىمەنكى، 90%تىن جىق ئادەم بۇنداق مەسىلىلەرگە دىققەت قىلمايدىغانلىقىنى كۆردۇق. خوش. بۇنىڭغا ئەگەشمەيدىغانلىقىنى كۆردۇق. يېتەر ئەمدى دېگەنلىكىنى ھېس قىلدىم. ئۇنىڭ ئۈچۈن بىز زادى بۇ مەسىلىنى تاللاپ تاشلاپ قويدۇق. داۋادا ئىنسانلار، داۋا ئادەملىرى شاللىنىۋاتىدۇ، قېرىنداشلار. تاللىنىۋاتىدۇ، شاللىنىۋاتىدۇ. بىز ھېچكىمنى تاللىمىدۇق، بىز ھېچكىمنى شاللىمىدۇق. داۋا ئۆزى بىز بىر قىسىم ئەخلەت ئىنسانلارنى شاللاۋاتىدۇ. داۋا ئادەملىرىنى تاللاۋاتىدۇ. توغرا. ئەزىز قېرىنداشلار، مەن بۇنى كۆرۈپ، خەلقىمىزنىڭ مۇشۇنداق بۈگۈن ھېچقانداق پىتنە ئىغۋالىغا دىققەت قىلمايدىغانلىقىنى، خەلقىمىزنىڭ ئەڭ ياخشى ئىشلارغا جىددىي قاراپ ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى ۋە مۇشۇ بايرامنى بىر خىيالدا، تەسەۋۋۇرىمىزدا، قەلبىمىزدە ياشىتىۋاتقان بىر بايرامنى راست بىر بايرامدەك ئۆتكۈزۈۋاتقانلىقىغا قاراپ مەن ئىشىنىپ قالدىم. بۇ داۋا ھەدەپكە يېقىنلىشىۋېتىپتۇ. ئازادلىققا يېقىنلىشىۋېتىپتىمىز دەپ ئىشىنىۋاتىمەن، قېرىنداشلار. ھەممەيلەنگە مەلۇم، قېرىنداشلار. بۇ داۋايىمىز خەلقئارالىشىۋاتىدۇ. خەلقئاراۋى سەۋىيەگە يېتىشتى. ئەمدى بۇ داۋا يىغلايدىغان، داتلايدىغان، ۋەزىيىتىمىزنى ئاڭلىتىدىغان كەيپىياتتىن ھالقىپ ئۆتۈپ كەتتى. بۈگۈن داۋايىمىز دۆلەتلەر ئارىسىدا بىر-بىرى بىلەن زىتلىشىدىغان، قارشىلىشىدىغان، گۇرۇپپىلىشىدىغان بىر ۋەزىيەتكە يەتتى. خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەردە شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر جىددىي مەسىلە بولۇپ، خەلقئارادا، BDTدا دۆلەتلەر ئىككىگە بۆلۈنۈپ، بۇ داۋانىڭ سەۋىيەسىنىڭكى نەقەدەر يۈكسەلگەنلىكىنى كۆرەلەيمىز. ۋە بۈگۈن قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مۇھاجىرەت دۇنياسىدا داۋا ئېلىپ بېرىۋاتقان، خەلقىمىزنى يېتەكلەشتە ئالدى سەپتە تۇرۇۋاتقان، ئېتىبار ۋە ئىشەنچىسىگە ئىگە بولغان، داۋا ئەخلاقى، داۋا سەمىمىيىتى ۋە داۋا جىددىيىتىنى ئۆز ئىچىگە مۇجەسسەملەشتۈرگەن پۈتۈن تەشكىلاتلار ھازىر بىر گەۋدىگە ئايلىنىۋاتىدۇ. قېرىنداشلار، بىرلىكلىرىمىزنى بىرلىك نامىدىن چۇۋۇدىغانغا يول قويمىدۇق، يول قويمايمىز. خەلقىمىز بۈگۈنكى پوزىتسىيەدە شۇنى كۆرسىتىۋاتىدۇ. بۈگۈن داۋادا مەھەللىي، يەرلىك، يۇرت، دۆلەتلەر ئارىسىدىكى كېلىشمەسلىكنى ئۆزئارا ئىختىلاپ مەسىلىسىگە ئايلاندۇرۇپ، شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنى بېرىۋاتقان ئاۋانگارت شەخسىيەتلەر، تەشكىلاتلار ئارىسىدا كاللا سوقاشتۇرۇشقا قەتئىي يول يوق. بىز بۇنىڭغا زادى ئېتىبار بەرمىدۇق، ئېتىبار بەرمەيمىز. بىزنىڭ يولىمىزنى توساشقا تىرىشقان، بىزنى ئۆزى تىيىلىنىۋاتقان، ئۆزى پاتقاقتا تىيىلىنىپ پېتىۋاتقان پاتقاقلىرىغا سۆرەپ ئەچىرىشىگە بۇنىڭغا يول قويمىدۇق، يول قويمايمىز. بىز پاچەمپارە تالاش-تارتىش، شەخسىيەت تىكلەش، تەقىم تۇتۇش، قۇتۇپلىشىش، ئۆزىنىڭ سۆيگەن، ئۆزىنىڭ ياخشى كۆرگەنلىرىنى ئالدىغا چىقىرىش دەيدىغان مانداق بىر مۇسابىقىنى تامامەن كەينىمىزدە قويدۇق. دەپ كەتتۇق. بۇنىڭغا ئېتىبار بەرمەيمىز. قېرىنداشلار، بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارادا، پۈتۈن دۇنيادا، دىياسپورادا مۇشۇ يۇقىرىدا مەن دېگەن تەشكىلاتلار چەمبەرچاس ھەمكارلىشىپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. خىتاينى بۈگۈن خەلقئارا سوت مەھكىمىلىرىگە تارتىۋاتىمىز. ئەنگلىيەدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىقىنى سوتلايدىغان، قىرغىنچىلىق نۇقتىسىدىن خىتاينى جىنايەتچى كاتېگورىيەسىگە سۆرەپ ئەكېلىدىغان بىر ھەرىكەت باشلاندى. بۇنىڭدا 70تىن ئارتۇق شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ۋە باشقا دۇنيانىڭ ھەر قايسى يېرىدىكى ئىنسانپەرۋەر، ئىنسان ھەقلىرىنى قوللايدىغان دۆلەتتىكى تەشكىلاتلار بولۇپ، 200گە يېقىن تەشكىلات بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىگە ئورتاق ئىمزا ئېتىپ، مەيلى ياۋروپا بىرلىكىدە، مەيلى ب د ت دا، مەيلى ئامېرىكادا، مەيلى كانادا، ئاۋسترالىيە، باشقا دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە بۇ مەسىلىلەر مۇشۇ شەكىلدە ئورتاق ئىمزا بىلەن، ئورتاق ھەرىكەت بىلەن خەلقئارادا خىتاينى سىياسىي جەھەتتىن بوغاشقا، تار كوچىغا تىقىشقا ھەرىكىتىمىزنىڭ ئىككىنچى پەللىسى مۇشۇ شەكىلدە شەكىللىنىۋاتىدۇ. بۇندىن كېيىن خىتاينى شەرقىي تۈركىستاندا قىلغان پۈتۈن جىنايەتلىرى ئۈچۈن مەھكىمىلەرگە تارتىپ سۆرەيمىز. شەرقىي تۈركىستان ئازادلىقىنىڭ بىرىنچى قەدەملىرىدىن دەپ قارايمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ كۈنلەردە باشلاتقان ئىككىنچى ئەڭ چوڭ ھەرىكىتىمىز شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال قىلىنىۋالغان توپراق ئىكەنلىكىنى دۇنياغا ئىسپاتلاش. بۇرۇن دۆلەتلەر خىتاينىڭ ئىچىدىكى بىر ئاز سانلىق مىللەت، ئۇيغۇر ئېلى، شىنجاڭ، سىنكياڭ دېگەن سۆزلەر بىلەن خىتاب قىلغان بولسا، ھازىر مەيلى ئامېرىكىدا بولسۇن، مەيلى كانادادا بولسۇن، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ب د ت دا بولسۇن، شەرقىي تۈركىستان دەپ ئاتاۋاتىدۇ. ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنىۋالغانلىقىنى پۈتۈن دۇنيادا لېگال ۋە مەشرۇئىيىتىنى قازاندۇرۇش ۋە ئۇندىن كېيىنكى مەرھەلىدە شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىغا ئەڭ چوڭ قەدەمنى ئېلىش. ئەزىز قېرىنداشلار، مانا مۇشۇ پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ ئاللانىڭ پەزلى بىلەن ئوتتۇرىغا چىقىرىۋاتقان غەلىبىلىرى. بىرلىكتە مۇشۇنداق كۈچ ۋە بەرىكەت بار. يەنە باشقا نۇرغۇن پىلاندىكى ئورتاق مەسلىھەت بىلەن ھەر ھەپتىدە لازىم كۆرۈلگەندە 15 كۈندە، بىر ئايدا قەرەللىك پۈتۈن تەشكىلاتلار شورا قىلىپ، يىغىلىپ، ئورتاق ھەرىكەت قىلىۋاتىدۇ. بۇ خەلقىمىزنىڭ بۈگۈنكى كەلگەن بالىغ بىر ۋەزىيىتىگە، شوئۇرلۇق، ئاڭلىق ۋەزىيىتىگە، تەشكىلاتلىرىمىزنىڭ سەرخىللەشكەن، ئەمما بىرلەشكەن پىلاندا، ئىستراتېگىيەدە، ھەمكارلىشىشتا بىرلەشكەن بۇ ھالى تولىمۇ سۆيۈندۈرىدۇ بىزنى، ئۈمىدۋار قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ كەيپىياتىمىزنى بۇزمايلى ۋە ھېچكىمنىڭ بۇنى بۇزۇشىغىمۇ يول قويمايلى. ئەزىز قېرىنداشلار، مۇشۇ ئەنگلىيەدە قۇرۇلغان سوت كوللېگىيەسى خىتاينى قىرغىنچىلىق بىلەن سوتلىماقچى بولغان بۇ سوتقىمۇ 400 مىڭ دوللار بىر كۈلپەت، بىر خىراجەتنىڭ كېتىدىغانلىقى سۆيلەنگەن، دېيىلگەنلىكىدىن، بىز ئەسلىدە بۇنى خەلق ئاممىسىغا جاكارلىشىمىز كېرەك. بۇنى ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دەيدىغان ھەر بىر ئادەم، مەيلى باي، مەيلى كەمبەغەل، يانچۇقىدا 1000 لىرا، 1000 دوللار، 10 مىڭ دوللار، 100 مىڭ دوللار، 1 لىرا، 1 سېنت بولسىمۇ، پەقەت بۇ نەمرۇتنىڭ ئاتىشىنى ئۆچۈرىدىغانغا مېنىڭ بىر ھېسسەم بولسۇن، داۋادا مېنىڭمۇ تۇزۇم بولسۇن دېيىش ئۈچۈن قىلىش كېرەك. بىز خەلقىمىزنىڭكى بۇ خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ياشاۋاتقان دۆلەتتىكى ئىجتىمائىي قىيىنچىلىقلارنى ۋە بەزى مەسىلىلەرنى كۆزدە تۇتۇپ، بىز تەشكىلات مەسئۇللىرى، رەھبەرلەر، تەشكىلات ئەزالىرى، ئاۋانگارت كىشىلەر مۇشۇلار پىداكارلىق قىلايلى. خەلقىمىزگە دېيىشتىن بۇرۇن، بىز ئۆرنەك بولايلى، بىز ئۈلگە بولايلى، بىز ئۆزىمىز چىقىرايلى دەپ مانا يىغىش قىلىش باشلاپتۇق. مېنىڭ بىلىشىمچە، ھازىر پەقەت تۈركىيەدە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، تەبىئىيكى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىمىزمۇ ئايرىم ئۆزىمۇ غەيرەت كۆرسىتىۋاتىدۇ ۋە باشقا قېرىنداش جەمئىيەتلىرىمىز بار. پەقەت مۇشۇ تەشكىلاتلار بىرلىكىنىڭ دائىرىسىدە قېرىنداش تەشكىلاتلىرىمىز بىلەن 200 مىڭ لىرا يىغىلىپ بولدى، قېرىنداشلار. ۋە بەلكى ئۇنىڭدىن جىقىيىۋاتقان بولۇشى مۇمكىن. بەلكى 200، 300گە چىقىشى مۇمكىن. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ، قېرىنداشلار؟ بىز ھەر سۆزدە، ئەمەلدە بۇ داۋاغا ھەم بەدەل ئۆتەلەيدىغانلىقىمىزنى، ۋاقتىمىزنى، ئېنېرگىيەمىزنى، مېلىمىزنى، جېنىمىزنى سالالايدىغانلىقىمىزنى ئىپادىلەش ئۈچۈن بۇ تەلەپنى ئۆزىمىزگە قويدۇق. ئەمدى بۇندىن كېيىن داۋا مەيلى ئىنسانىي كۈچ ئېتىبارى بىلەن، ئىقتىسادىي نۇقتىدىن، ئىلمىي نۇقتىدىن، ھەر جەھەتتىن خەلقنىڭ ھەممە ساھەسىدىكى 7تىن 70كىچە پۈتۈن خەلق ئاممىسىدىن ئىمكانىيەت دائىرىسىدە ھەممە ئادەمنىڭ پىداكارلىق قىلىشى، داۋاغا يېڭىنى تۈرۈپ چۈشۈشى، ئاتلىنىشىغا ئېھتىياجى بار. ئۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى بۇ بايرام تەبرىكلەش مۇناسىۋىتى بىلەن بۇ بايرامنىڭ بىزگە ئېلىپ كېلىدىغان دەرسلىرى ھەم بىزنىڭكى دۈشمىنىمىز بولغان خىتايغا شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىدىن ھېچبىر ۋاقىت ۋاز كەچمىگەنلىكىمىزنى، ئىرادىمىزنىڭ تېخىمۇ كۈچلەنگەنلىكىنى ھېس قىلدۇرۇش، كۆزىنى قورقۇتۇش ھەم ئەۋلادلىرىمىزغا، يېڭى نەسىللىرىمىزگە، بالىلىرىمىز، نارەسىدە بالىلىرىمىزنىڭ مەسۇم كىچىك ئەقلىگە، قەلبىگە، روھىغا بۇ جۇمھۇرىيەتنى، بۇ قولدىن چىقىۋەتكەن توپرىقىمىزنى، ئازادلىقىمىزنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى، بۇ داۋادا ئۇلارنىڭ چوڭلىرى، ئاتا-ئانىلىرى، ئاكىلىرى، ئاچىلىرىنىڭ ئېغىر بەدەلنى ئۆتەۋاتقانلىقىنى ھېس قىلدۇرۇپ، بۇلارنىمۇ سېپىمىزدە، دۈمبىمىزگە ئالدا تەڭ جەڭگە ئەكېلىشنى ئىرادە قىلغانلىقىمىزدىن بۇ بايرامنى ئۆتكۈزۈۋاتىمىز. ئەزىز قېرىنداشلار، كەچۈرۈم سورايمەن. مەن بىراز ھاياجاندىن، ئەسلى دەيدىغان گەپلىرىم بەك جىق. ئەمما لېكىن بۇ يەردە ئۆلىمالىرىمىز، دوكتورلىرىمىز، پروفېسسورلىرىمىز، مۇھتەرەم شەخسىيەتلەر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى تارىخىي نۇقتىئىنەزەردىن ۋە باشقا مۇھىم نۇرغۇن مەسىلىلەرنى كۈن تەرتىپكە ئەكېلىدۇ. مەن كەچۈرۈم سورايمەن، ھەر بىرلىرىنىڭكى، ئۇستازلىرىمىزنىڭ ۋاقتىنى ئالغانلىقىم ئۈچۈن. ھەممەيلەننىڭ تەكرار شەرقىي تۈرك جۇمھۇرىيەت مىللىي بايرىمىمىز مۇبارەك بولسۇن. ئىنشائاللا، ئەڭ قىسقا ۋاقىتتا شەرقىي تۈركىستاندا ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزنى تىكلەپ، كۆك بايراقنى شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن تاغلىرىغا، زېمىنلىرىغا، ھەممە يېرىگە تىكىدىغان بىر كۈنلەرنىڭ كېلىشىنى ئاللا تائالادىن تىلەپ ۋە شۇ كۈننى ئەمەلىيلەشتۈرۈشتە بىزنىڭ بىلىكىمىزنىڭ، ئەقلىمىزنىڭ، ۋىجدانىمىزنىڭ، روھىمىزنىڭ بىر ھېسسىدارلىقىنىڭ بولۇشىنى ئاللا تائالادىن تىلىگەن ھالدا سۆزۈمنى ئاخىرلاشتۇرىمەن. ھەممەيلەنگە رەھمەت. ئاللا رازى بولسۇن. تەكرار بىزنى ئىزدەۋاتقان، كۆرۈۋاتقان، يېقىندىن يىراقتىن بىزنى تەقىب قىلىۋاتقان پۈتۈن قېرىنداشلىرىمىزغا، خەلق ئاممىسىغا، ھەممەيلەنگە تەكرار بايرىمىڭلار مۇبارەك بولسۇن دەيمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىمگە. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن سۆزلەپ ئۆتكەنلىرىدەك بۈگۈن خەلقىمىز، يەنى ھېچبىر، ئەلۋەتتە، ھەر بىرىمىز پەرقلىق ھالەتتە چەت ئەلدە يىللاردىن بۇيان ياشاۋاتىمىز. ھەقىقەتەن بۈگۈنكىدەك خىتاي ۋىرۇسى قاپلىغان بۇرۇنقى ئەركىن يىللاردىمۇ، ھەر يىلى ئەركىن پائالىيەتلىرىمىزنى ئېلىپ بارىدىغان يىللاردىمۇ بۇ دەرىجىدە بولۇپ باقمىغان شەكىلدە زۇلۇمنىڭ ئەڭ قاتتىق، ئەڭ ۋەھشىي ئېلىپ بېرىلىۋاتقان ۋەتىنىمىزدە مۇشۇنداق بىر شارائىتتا خەلقىمىزنىڭ چوڭ كىچىكتىن ھەر قاندىقىنىڭكى ئۆزىنىڭ ئەركىن، مۇستەقىل، ھۆر بىر نەپەس ئېلىپ ياشايدىغان شۇ ۋەتەنگە قانچىلىك ئىنتىزار بولغانلىقىنى، يەنى نېمە دەيمىز ئەمدى، ئۇستىخان، ھەتتاكى ئىلىكلىرىگىچە ھېس قىلىپ كەتتى دېگەندەك، پۈتۈن ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بولسۇن، گەپ-سۆزلەردە بولسۇن، ئۆزىنىڭكى پائالىيەتلىرىدە بولسۇن، ھەممىسىدە بۈگۈن پۈتۈن دۇنيا شەرقىي تۈركىستان بايرىقىنىڭ رەڭگىگە ۋە بۇ جۇمھۇرىيەتلىرىمىزنى قايتىدىن تىكلەپ، شۇ ئازاد مۇستەقىل دۆلىتىمىزدە ياشاش ئارزۇسى، تىلەكلىرى بىلەن توشقان خەت، ئۇچۇرلار بىلەن تولۇپ كەتتى دەپ قارايمەن. ھەقىقەتەن ھازىر 400دىن جىق كۆرۈرمەنلىرىمىز كۆرۈۋاتىدۇ. شۇلارمۇ يازغان ئۇچۇرلىرىدا ناھايىتى نۇرغۇنلىغان ئۇچۇرلارنى يوللاۋاتىدۇ. ھەممىسى شۇ كۈنلەرنىڭكى، ئالدىمىزدىكى يىللارنى شۇ ئەزىز ۋەتىنىمىزدە ئۆتكۈزۈش تىلەكداشلىق بىلدۈرۈپ يېزىۋاتىدۇ. ئىنشائاللا، قىسقا پۇرسەتتە يەنە بىر قېتىملىق جۇمھۇرىيىتىمىزنى ۋەتىنىمىزدە ھۆر ھالەتتە ئۇستازلارنى، ھازىر كىرگەن، بىز بىلەن سۆھبەتتە بولۇۋاتقان ئۇستازلارنى بىر خوش كەلدىڭ دەي. ئاتاۋۇللا شەھيار ئۇستازىمىز بىز بىلەن بىرگە، شۇنداقلا ئاتاۋۇللا خەلپىت ھاجىم، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، مۆھتەرەم ئۇستازىمىز، ئۇمۇ بىز بىلەن بىرگە، شۇنداقلا قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ئالىمجان بوغدامى بىز بىلەن بىرگە قەھرىمانماراشتىن. ھەممىڭلارغا ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز بۇ پروگراممىغا قاتناشقىنىڭلار ئۈچۈن. رەھمەت سىلەرگە. سىزگە رەھمەت. خوش، ئۇنداق بولسا، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى، ھۆرمەتلىك دوكتور ئاتاۋۇللا شەھيارغا ئېچىلىش نۇتقى سۆزلەش ئۈچۈن سۆز بېرىمەن. پروگراممىمىزدا 11 نەپەر سۆز قىلغۇچى بولغانلىقى ئۈچۈن ۋاقىتنىڭكى قىسلىقىنى ھەممىڭلار بىلىسىلەر. شۇنىڭ ئۈچۈن 10 مىنۇت بولسا ھەر بىر سۆز قىلغۇچى، بەك ئېشىپ كەتتى دېگەن تەقدىردىمۇ 15 مىنۇتتا سۆزىمىزنى ئاخىرلاشتۇرۇشقا تىرىشساق، شۇنىڭ بىلەن بىر گۈزەل بىر پروگرامما ئاخىرلاشسا دەپ ئۈمىد قىلىمەن. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله. ئەسسالامۇ ئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ئەلەيكۇم ئەسسالام. بۈگۈن ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، تارىخىمىزدا ئەجدادىمىزنىڭ قۇرغان 1933-يىلى ۋە 1904-يىلى قۇرۇلغان ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇلۇش كۈنىنى خاتىرىلەش يۈزىسىدىن، شۇنچىۋالا دۇنيانى قاپلاپ كەتكەن بۇ خىتاي ۋىرۇسىنىڭ شىددىتىگە قارىماي، يەنە ئاللا نېسىپ قىلىپ، بۇ يەردە يەنە توپلىشىش، يەنە بۇنى تەبرىكلەش مۇراسىمى ئۆتكۈزۈشكە ئاللا مۇيەسسەر قىلدى. رەببىمىزگە شۈكۈرلەر بولسۇن. يۇقىرىدا ھىدايەتۇللا ھاجىم دەپ ئۆتكەندەك، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ تارىختا ئىككى قېتىم، ھەتتا يېقىن تارىختا ئىككى قېتىم قۇرۇلغانلىقى ھەقىقەتەن بۇ ئادەتتىكى بىر مەسىلە ئەمەس، مۇھتەرەم شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. مۇستەقىللىق داۋاسىنى قىلىش نۇرغۇن-نۇرغۇن نەرسىلەرگە ئېھتىياج ھېس قىلدۇرىدىغان بىر مەسىلە. ئادەتتە بىر بايراقنى لايىھەلەش، بىر دۆلەتنىڭ گېربىنى لايىھەلەش ۋە نۇرغۇن-نۇرغۇن نەرسىلەرنى لايىھەلەش ئۈچۈنمۇ نۇرغۇن پىكىر، نۇرغۇن ئەمەك كېتىدىغان بىر ئىش. بىز، ھەمدولسۇن، ئەجدادىمىز ھەممە نەرسىنى ئالدىمىزغا تەق قىلىپ، جۇمھۇرىيەتنى قۇرۇپ، پۈتۈن شەرت-شارائىتنى ھازىرلىغان مۇشۇنداق بىر مىللەتنىڭ پەرزەنتلىرى. خوش. ئەلۋەتتە، بىز ئەجدادلىرىمىزدىن، ئاتا-بوۋىلىرىمىزدىن بۇ شانلىق بىر كۈننى ئوتتۇرىغا قويغانلىقى ئۈچۈن، بىر جۇمھۇرىيەت قۇرۇشتەك ئىشنى غەلىبىلىك بىر شەكىلدە ئېلىپ بارالىغانلىقى ئۈچۈن پەخىرلىنىمىز ۋە ئۇلارغا دۇئا ئېيتىپ، دۇئا قىلىمىز ۋە ئاشۇنداق بىر ئەجدادلىرىمىز بولغانلىقى ئۈچۈن پۈتۈن دۇنياغا بېشىمىز تىك يۈرۈۋاتىمىز. ئەمدى بۇ يەرگە قەدەر ئەلۋەتتە ھەممىمىزگە مەلۇم بولغان بىر مەسىلە، قېرىنداشلار. يۇقىرىدا ھىدايەتۇللا ھاجىم دەپ ئۆتكەندەك، بۇنىڭغا ئوخشاش بىر بۇرۇن ياشانغان بىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش كۈنىنى تەبرىكلەش بۈگۈن، خۇسۇسەن، دىياسپورادا، چەت ئەللەردە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن ناھايىتى مۇھىم خىزمەتتىن بىرسى دەپ قارايمەن مەنمۇ. نېمىشقا بۇنداق دەيسىلەر دېسەڭلار، بىز بەزىلىرىمىز مەملىكەتتىن بۇ زۇلۇمنىڭ بىر قىسمىنى چېكىپ چىققان بولساق، پەرزەنتلىرىمىز، ھازىر شۇ يەرگە كەلگەندىن كېيىن تۇغۇلغان پەرزەنتلىرىمىزمۇ ھازىر بايراقنى دەۋرىيەلىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. مۇشۇنداق يىللار ئۆتۈۋاتىدۇ. بۇلار مەملىكەتكە بېرىپ باقمىدى، كۆرمىدى. بۇلارنىڭ ئەلۋەتتە بىزنىڭ تارىخىمىزدىن، ئەجدادلىرىمىزنىڭ قىلغان پائالىيەتلىرىدىن ئەلۋەتتە خەۋەردار بولۇشى ناھايىتى بەك مۇھىم، مۇھىم بىر تارىخىي دەرس دەپ قارايمەن. بۇ توپلىشىمىز، بۇ تەبرىكلەش مۇراسىملىرى، قېرىنداشلار، ھەم پەرزەنتلىرىمىزنى ناھايىتى ياخشى تەربىيەلەشكە بىر تۈرتكە بولىدۇ، ھەم مىللىتىمىزنىڭ مۇشۇنداق بىر شىددەتلىك بىر ئەھۋال ئاستىدىمۇ ئۈمىدىنى داۋاملىق ئاشۇرۇشقا، ئابىياتىن ھىدايەتۇللا ھاجىم دەپ ئۆتكەندەك، مەنمۇ ناھايىتى مۇشۇنداق بىر قۇتلۇقنى، مۇشۇنداق بىر تەبرىكلەشنى كۆرگەن ۋاقتىدا ھاياجانىم ناھايىتى بەك يۇقىرى بىر پەللىگە چىقتى. ھەممەيلەندە شۇنداق. بىر ياندىن خىتاينىڭ زۇلۇملىرى، دۇنيانىڭ ئەھۋالى بىزنى، زۇلۇمى بىزنى پسىخولوگىك جەھەتتىن بىر باسقى ئالتىندا، بېسىم ئالتىندا تۇتۇۋاتسا، بۇنىڭغا ئوخشاش پائالىيەتلەر ئەلۋەتتە روھىمىزنى كۆتۈرەڭگۈ ۋە كەلگۈسىگە ئۈمىدۋار قاراشقا ئەلۋەتتە تۈرتكە بولىدۇ، ۋەسىلە بولىدۇ. مۇھتەرەم قېرىنداشلار، مەن بۇ قۇتلاش، بۇ تەبرىكلەشنىڭكى يەنە كۆپ پايدىلىرىنى ئەلۋەتتە بۇ يەردە ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. قېرىنداشلىرىمىزمۇ ئوتتۇرىغا قويىدۇ. مەن ئەسلى بۇ يەردە بۇ قىسقا ۋاقىت ئىچىدە سىلەر بىلەن بىر مەۋزۇنى ئورتاقلىشىپ ئۆتمەكچى. ئەلۋەتتە، تارىخ نېمە ئۈچۈن ئوقۇلىدۇ؟ بۇنى بىزنىڭ ئەھلى ئىلىم ۋە ئۆلىمالىرىمىز داۋاملىق دەپ كەلگەن. تارىخنى نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ تارىخ نېمە ئۈچۈن مۇشۇنداق بوپتىكەن دەپ ئەمەس، قېرىنداشلار. تارىخنى ئوقۇشنىڭ ئەڭ مۇھىم بىر سەۋەبى تارىختىن دەرس ئېلىش، تارىختىن ئىبرەت ئېلىش. بۇ ھەممىمىزگە مەلۇم بولغان بىر ۋەزىيەت. ئەلۋەتتە، بىز مۇشۇنداق بىر خۇشاللىق كۈنىمىز بىلەن باراۋەر ھەم بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش جەريانىنى، ھەم بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشىدا چوڭ خىزمەت قىلغان ئەجدادلىرىمىزنى خاتىرىلەش بىلەن بىرگە، ئەينى ۋاقىتتا بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ نېمە ئۈچۈن مەغلۇپ بولغانلىقى، نېمە ئۈچۈن ئاياقتا تۇرالمىغانلىقى مەسىلىسىنىمۇ ئۇنتۇپ قالساق بولمايدۇ، قېرىنداشلار. بۇ بىزنىڭ تارىختىن، بولۇپمۇ بۈگۈنكى بۇ جۇمھۇرىيەتلەرنىڭكى قۇرۇلۇشىدىن ئېلىپ يەكۈنلەيدىغان، دەرس ئالىدىغان مۇھىم بىر ۋەزىپىمىز دەپ قارايمەن. ئەمدى بۇنىڭ مەغلۇپ بولۇش، بۇ جۇمھۇرىيەتنىڭ داۋاملىشالماسلىقىنىڭ سەۋەبلىرىنى بىرازدىن بىزنىڭ ئالاھىدە ھازىرلانغان قېرىنداشلىرىمىز، ئۆلىما، ئەھلى ئىلىم قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويىدۇ. مەن بۇنى ئالاھىدە كىرمەيمەن. ئەمما بۇ يەردە ھەممىمىزنىڭ مەلۇم بولغان بىر سەۋەب باركى، بۇ نېمە دېسەڭلار، مەيلى جۇمھۇرىيەت قۇرۇشتا، مەيلى قۇرۇلغان جۇمھۇرىيەتنى ساقلاپ تۇرۇشتا، ھەم بۇرۇن، ھەم تارىختا ۋە ھەم ھازىر كۈنىمىزدىمۇ شۇ بىر نۇقتىنى كۆرۈۋالالايمىز. بۇ نۇقتىنى بولسا نېمە دېسە، بىر مىللەت، بىر خەلق باراۋەر ياشاشنى ئۆگىنەلمىگەن ۋاقتىدا، باراۋەر ياشاشنى، ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىشنى بىلەلمىگەن ۋاقتىدا، بىرسى-بىرسىگە رەقىب بولۇپ، بىرسى-بىرسى بىلەن ھەپىلەشكەن ۋاقتىدا قۇرۇلغان دۆلەتنىمۇ تۇتۇپ تۇرغىلى بولمايدىكەن، دۆلەت قۇرغىلىمۇ بولمايدىكەن. بۇ يەكۈننى ھەممىمىز كۆرەلەيمىز، قېرىنداشلار. مەيلى قانچىلىك باي دۆلەت بولسۇن، قانچىلىك قورال-ياراغ جەھەتتىن كۈچلۈك دۆلەت بولسۇن. مانا ھازىر يېقىندا مۇشۇ ئامېرىكىدا بىر سايلام بولدى. ھەممىڭلار بۇنى ئىزدەۋاتىسىلەر. ئاشۇ رەقىبلەر بىرسى-بىرسىگە شۇنداق بەك رەقىب بولسىمۇ، ئەمما ئاشۇ دۆلىتىگە ئىگە چىقىش جەھەتتە، ئاشۇ ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى تېخىمۇ مۇستەھكەملەش جەھەتتە مۇنچىۋالا رىقابەتتىكى رىقابەتكە قارىماي، يەنە باراۋەر ياشاشنى بېجىرىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، يېقىنىمىزدىكى بەزى دۆلەتكە قارايدىغان بولساق، مۇشۇ ئىشنى ياخشى بېجىرەلمىگەنلىكى ئۈچۈن، بىر خەلق باراۋەر ياشاشنى ياخشى ھەل قىلالمىغانلىقى ئۈچۈن، بىرسى-بىرسى بىلەن ئۇرۇشۇپ، يوقىلىش گىردابىغا، ھەتتا تارىختىن سىلىنىپ كۆمۈلۈپ كېتىش گىردابىغا يۈز تۇتۇپ قاراپ كېتىۋاتىدۇ. مۇھتەرەم قېرىنداشلار، مەن شەرقىي تۈركىستانلىقلارغا، بولۇپمۇ مۇشۇ دىياسپورادا ياشاۋاتقان، بولۇپمۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان مەيلى خەلق ئاممىسى، مەيلى تەشكىلات رەھبەرلىرى، ھەممەيلەنگە ئەلۋەتتە مۇشۇ نۇقتىنىڭ ئالاھىدە دىققەتكە قىلىنىشىنى، مۇشۇ نۇقتىنى ياخشى ئوقۇشنى مەن مۇھىم دەپ قارايمەن. بىز، ئەلۋەتتە، ئىنسان ئوغلى تارىختىن بېرى ھېچبىر زامان ئاينى پىكىردە، ئاينى كۆز قاراشتا، ئاينى قىممەت قاراشقا ئىگە بولمىغان. بۇ بىزنىڭ مىللىتىمىزگە مەخسۇس بىر مەسىلە ئەمەس. بۇ پۈتۈن مىللەتتە، پۈتۈن ئۇلۇستا مەۋجۇت بولغان. ئەمما ئاينى كۆز قاراشتا بولمىساقمۇ، ئاينى نەرسىگە ئىشەنمىسەكمۇ، ئاينى قىممەت كۆز قارىشىمىز بولمىسىمۇ، ئەمما بىرلىكتە ياشىيالايمىز، قېرىنداشلار. بۇ بىرلىكتە ياشاشنى مۇشۇنداق شارائىت ئاستىدا ئۆگىنىش، بۇ يەنە مۇھىم بىر ھايات دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئىسلام تارىخىغا قارايدىغان بولساقمۇ، رەسۇل ئەكرەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتىدىن تېخى چەرەك ئەسىر ئۆتمەي تۇرۇپ، مۇسۇلمانلار ئارىسىدىكى ئىختىلاپنىڭ ئېلىپ كەلگەن يارىلىرى تا ھازىرغىچىلىك ناھايىتى شىددەتلىك بىر شەكىلدە ھېس قىلىۋاتىمىز. قېرىنداشلار، شۇنىڭ ئۈچۈن ئەگەر بىز دەۋلەت قۇرىدىغان نىيىتىمىز بولسىكى، ئەلۋەتتە بار، دەۋلىتىمىزنى ساغلام يەنە داۋاملاشتۇرۇشقا كۈچلۈك ئىرادىمىز بولسىكى، ئەلۋەتتە بار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۇلۇس، مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلار بىللە ياشاشنى، مەيلى پىكرىمىزنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى قانداق قىممەت قاراشلىرىمىزنىڭ ئوخشىماسلىقىدىن قەتئىينەزەر، باراۋەر ياشاشنى، ئۆز-ئۆزىمىزنى ئىدارە قىلىشنى بىلىشىمىزنى ۋە باراۋەر ياشاپ، ئىناق بىر شەكىلدە ئۆتەلەيدىغان بىر ۋەزىيەتنى شەكىللەندۈرۈشىمىز بولمىسا بولمايدىغان بىرىنچى ئالدىن قاتاردىكى شەرتلەردىن دەپ قارايمەن. مەن مۇشۇنىڭغا ئىشىنىمەن، قېرىنداشلار. مۇشۇ تارىختىكى جۇمھۇرىيەتنىڭمۇ ئاغدۇرۇلۇپ كېتىشتىكى ئەڭ مۇھىم سەۋەبلەردىن بىرسى مانا مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ئەلۋەتتە، بىز بىر قېرىندىشىمىزغا قولىمىزنى ئۇزاتقان ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنىڭ ئۈچۈن ئۇزاتىمىز. ھېچبىر زامان قېرىندىشىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئەمەس. بۇ دۇنيا مۇشۇنداق. شۇنىڭ ئۈچۈن بىز قېرىنداشلىرىمىزغا، ئەلۋەتتە، ئۆزىمىزنىڭ مىللىتىگە، خۇسۇسەن شەرقىي تۈركىستانلىقلار بىر-بىرىمىزگە ھېچبىر زامان سىرتىمىزنى چېۋىرىدىغان، بىر-بىرىمىزنى رەقىب دەپ قارايدىغان، بىر-بىرىمىزنى دۈشمەن دەپ بىلىدىغان مۇنداق سۆز ھەرىكەتتىن بۇ قاچىنايلى، پەرزەنتلىرىمىزگە بۇنى ئالاھىدە تەكىتلەيلى ۋە بۇنى قانچىلىك تەشۋىق قىلساق، قانچىلىك خەلقىمىز ئىچەرىسىندە تاپىنىمىزغا يايالىساق، قانچىلىك بۇنى ئەمەلىيلەشتۈرەلىسەك، بىز مۇستەقىللىققا شۇنچىلىك يېقىن دېگەنلىكتۇر. بۇنى قانچىلىك ئەمەلىيلەشتۈرەلىسەك، مۇستەقىللىقىمىزنىڭ شۇنچە يېقىن ۋە شۇنچە مۇستەقىللىققا يېقىنلاشقانلىقىمىزنىڭ بىر مۇھىم ئالامىتىدۇر، قېرىنداشلار. مەن ۋاقىت ئېتىبارىيلە سۆزۈمنى ئۇزارتماي، مۇشۇ جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلۇش كۈنىنى تەبرىكلەش بىلەن باراۋەر، مۇشۇ جۇمھۇرىيىتىمىزنىڭ نېچۈن باغدۇرۇلۇپ كەتكەنلىكى مەسىلىسىدە مۇشۇ ئۆزئارا ئىختىلاپنىڭ مۇھىم تۈرتكىسىنىڭ بارلىقىنى ھەرقايسىڭلارغا خاتىرىلىتىشنى ئۇيغۇن كۆردۈم. ئەلۋەتتە، تارىختىن دەرس ئېلىش دېگەن گەپ، تارىختا قىلىنغان خاتالارنى ئاينەن تەكرارلىماسلىق دېگەن گەپ، مۇھتەرەم قېرىنداشلار. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بۇ ئىككى جۇمھۇرىيەتنى قۇرۇلۇش كۈنىدە بۇ تەبرىكلەش مۇراسىمىنى كەلگەنلىكى، قاتناشقانلىقى ۋە بۇ جوشقۇغا مەنمۇ ئورتاق بولۇپ، ھەممىڭلارنىڭ جۇمھۇرىيەت كۈنۈڭلارنى تەبرىكلەيمەن. ئىنشائاللا، ئەڭ قىسقا ۋاقىتتا جانابى ئاللا بىزگە مۇشۇنىڭغا ئوخشاش ساغلام، داۋاملىشىدىغان بىر جۇمھۇرىيىتىمىزنى ۋە يا بىر دەۋلىتىمىزنى قۇرۇشقا مۇيەسسەر قىلسۇن ۋە خەلقىمىزنى ئىناق، ئىتتىپاق ئىچىدە ئۆزىگە ئۆزى ئىگە چىقىدىغان، ئۆزىنى ئۆزى باشقۇرالايدىغان، ئۆز توپراقلىرىدا ياشىيالايدىغان بىر خەلق بولۇشقا مۇيەسسەر قىلسۇن. ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى دوكتور ئاتاۋۇللا شەھەر ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز قىممەتلىك سۆزى ئۈچۈن. نۆۋەتتە ئىستىقلال تېلېۋىزىيەمىز تەرىپىدىن ئىشلەنگەن بۇ ئىككى مۇقەددەس جۇمھۇرىيىتىمىز ئۈچۈن ئىشلەنگەن قىسقا بىر فىلىم بار. ئۇنى كۆرۈپ يەنە داۋام قىلىمىز. قېنى، مەرھەمەت. بۈگۈن 11-ئاينىڭ 12-كۈنى. بۈگۈن بىزنى بىزگە قايتۇرغان، بىزنى بىزگە بىلدۈرگەن، بىزنى دۇنياغا تونۇتقان بىر كۈن. بۈگۈن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىككى قېتىم قۇرۇلغان بىر كۈن. بۈگۈن خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاننى يۇتۇۋېلىش خام خىيالى مەڭگۈگە بىتچىت بولغان، جەڭگىۋار ئەجدادلىرىمىزنىڭ جىھاد روھى تىز پۈكمەس ئىرادىسى ئۆزىنى نامايان قىلغان، ھەققانىي داۋايىمىزنىڭ مۇستەھكەم ئاساسى يارىتىلغان بىر كۈن. بۈگۈن يالغۇز بىزگىلا ئەمەس، بەلكى پۈتۈن ئىسلام دۇنياسىغا نىسبەتەنمۇ ئاجايىپ مەنىدار، غەلىبىلىك بىر كۈن. چۈنكى خىلاپەت يىقىلغاندىن كېيىن، دۇنيانىڭ ئاتاقلىق ئىسلام مۇتەپەككۇرلىرى ئىسلامنىڭ دۆلەت قارىشىنى ۋە سىياسىي نەزەرىيىسىنى تونۇتۇشنى يېڭىدىن باشلىغان ئەشۇ مەزگىللەردە، سابىت داموللام رەھىمەھۇللاھ باشچىلىقىدىكى ئۇلۇغ رەھبەرلىرىمىز 1933-يىلى، رەھمەتلىك ئەلىخان تۆرەم باشچىلىقىدىكى مۇجاھىدلىرىمىز 1944-يىلى دەل مۇشۇ 11-ئاينىڭ 12-كۈنى دۇنيا تارىخىدا تۇنجى قېتىم ئىسلام جۇمھۇرىيىتىنى ئەمەلىي قۇرۇپ چىققان بىر كۈن. دېمەك، بۈگۈن ئېتىقاد چۈشەنچىمىزنىڭ ۋە مىللىي تارىخىمىزنىڭ مىراجى يارىتىلغان بىر كۈن. بۈگۈن دۇنيا تارىخىدىكى تۇنجى ئىسلام جۇمھۇرىيىتى، يەنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىككى قېتىم قۇرۇلغان بىر كۈن. بىز مۇشۇ بۈگۈنىمىزنىڭ ئىپتىخارى بىلەن ھازىرمۇ بېشىمىزنى تىك تۇتۇپ، دۇنياغا مەغرۇر قارىيالايدىغان بىر كۈن. ئەمما كۈننىڭ چىقىشىنىلا تاڭ ئاتقانلىق دەپ بىلىدىغان كىشىلىرىمىزگە نىسبەتەن، بۈگۈنمۇ خۇددى تۈنۈگۈنكىدەكلا ئاددىيغىنە بىر كۈن. چۈنكى بۈگۈنگە بولغان قايىللىق ۋە ئىپتىخارلىق تۇيغۇلىرىنى، شۇنداقلا قۇتلۇقلاش ۋە ھاياجانلىنىش ھېسسىياتلىرىنى بايراملىق كىيىملىرى بىلەن قوشۇپ، ئارقىدا قاتلاپ قويغان، تۈنۈگۈنكى كىر كىيىملىرى بىلەنلا ئەسنىگەن ھالدا بۈگۈنگە قەدەم قويغان ئۇنداق ھېسسىز كىشىلەر تاڭ قارىغۇسىدىنلا ئىبارەتتۇر. بۈگۈننىڭ ئىپتىخارى، بۈگۈننى قەدىرلىگەن ۋە بۈگۈن بىلەن ئىپتىخارلىنىشنى ھەم ئىپتىخارلاندۇرۇشنى بىلگەنلەرگە مەنسۇپتۇر. بۈگۈننى ئۇنتۇمىغان ۋە ئۇنتۇلدۇرمىغانلارغا مەنسۇپتۇر. بۈگۈن بىزگە نىسبەتەن گويا بىر قۇياش، بەئەينى كۆك بايرىقىمىزدىكى ئاي يۇلتۇزنىڭ ئۆزى. بۈگۈن بولمىغان بولسا، تۈنلەر پۈتمەس، زۇلمەتلەر يورۇماس، ئىنقىلاب يولىمىز ئۆزىمىزگە روشەن بولماس ئىدى. شۇنداق، بۈگۈننى چۈشەندۈرۈشكە، بۈگۈننى ئاڭلىتىشقا، بۈگۈننى سۆزلەپ بېرىشكە سۆزىمىز يەتمەيدۇ. تىلىمىز ئاجىزلىق قىلىدۇ. گەرچە بۈگۈننى كۈيلەش، بۈگۈننى يېزىش بىزگە نىسبەتەن ئەڭ قۇتلۇق، ئۇلۇغ ئىش بولسىمۇ، لۇغەتلەر ئالىمىدە بۈگۈننى يېزىشقا ھەرپ يەتمەيدۇ. كۆزىمىزنىڭ قارىسىنى قەلەم قىلىپ، قەلبىمىزنىڭ پۈتۈن قانلىرىدا بۈگۈننى يازساقمۇ، يەنىلا ئۇنىڭ مەنىسى تولۇق ئىپادە تاپمايدۇ. چۈنكى بۈگۈننىڭ ئۆزىلا بىر پايانسىز مەنا، مىليونلىغان شېھىت ئاتىلىرىمىزنىڭ قەلب قانلىرىدا پۈتكەن تەنتەنە. ئەپسۇس، تارىخىمىزدىكى بۇ ئۇلۇغ بۈگۈنىمىزنى، بۇ ئاجايىپ ئىلاھىي رەھمەتنى تېزلا قولدىن كەتكۈزۈپ قويدۇق. ھەر ئىككى قېتىمقى مۇستەقىللىق بايرىمىمىزنى ئۇزۇنغىچە تەنتەنە قىلالمىدۇق. ھەتتا پۈتۈن ئىسلام دۇنياسى ئۈچۈنمۇ ئەڭ بۈيۈك غەلىبە بولغان ئەشۇ بۈگۈننى بەرپا قىلغۇچى سابىت داموللام رەھىمەھۇللا ۋە رەھمەتلىك ئېلىخان تۆرەم قاتارلىق رەھبەرلىرىمىزنىمۇ تۈزۈككىنە قەدىرلىيەلمىدۇق. ئۇلارنىڭ شۇنچە يىللاردىن بېرى كۆمۈلۈپ ياتقان ئەسەرلىرىنى، ئىلىم، ھېكمەت، نەزەرىيە دۇردانىلىرىنى، دىن ۋە دۇنيا قاراشلىرىنى باشقا تىللارغا تەرجىمە قىلىپ، دۇنياغا تونۇتۇش ئۇياقتا تۇرسۇن، ھەتتا ئۆزىمىزمۇ جايىدا تونۇپ يېتەلمىدۇق. ئەس خاتىرىلىرىمىزدا ئەشۇ بۈيۈك قۇرغۇچىلارمۇ خىرەلەشتى ۋە ئەشۇ ئۇلۇغ بۈگۈنىمىزمۇ خىرەلەشتى. بۈگۈنىمىز كىملەرگىدۇر يۆلەنچۈك، تەككىگە ئايلىنىپ قالغان بولسا، يەنە كىملەرنىڭدۇر خالىغان دۇكاندا خىراجەت قىلىدىغان يانچۇقىدىكى نەق پارچە پۇلىغا ئايلاندى. مانا ئەمدىلىكتە يا يىغلاشنى، يا كۈلۈشنى بىلمەي، ئەشۇ بۈگۈننى خاتىرىلىمەكتىمىز. ئەشۇ بۈگۈننى سېغىنماقتىمىز. ئەشۇ بۈگۈنگە تەلپۈنمەكتىمىز. چوڭقۇر ھەسرەت بىلەن ئاشۇ بۈگۈننى چاقىرماقتىمىز. ئەمما مىللىي تارىخىمىزنىڭ مىراجى بولغان ئۇلۇغ بۈگۈنىمىز بولسا بىزگە ئېچىنىپ نالە قىلماقتا. خۇددى تۈركىيە شائىرى ئېيتقاندەك، بايراقنى بايراق قىلغان ئۈستىدىكى قاندۇر، توپراق ئەگەر جان بەرگۈچى بولسا ۋەتەندۇر، دېگىنىچە ۋىجدانىمىزغا خىتاب قىلماقتا. ئەشۇ بۈگۈنىمىزنى قايتىدىن قايتۇرۇپ ئالالىشىمىز ئۈچۈن بىزنى قان بېرىشكە، جان پىدا قىلىشقا چاقىرماقتا. بۈگۈنىمىزنى قايتىدىن قۇرۇپ چىقىشتىن ئىبارەت ھەم دىنىي، ھەم مىللىي بىردىنبىر مەسئۇلىيىتىمىز ئۈستىدە بىرلىككە كېلىشكە، نەپرەتنىڭ قىڭغىر بارماقلىرىدا ئىلانگۇچ ئۇچماسلىققا، جۈملىدىن بىزنى يېڭىباشتىن بىز بولۇشقا چاقىرماقتا. ئى مېھرىبان پەرۋەردىگارىمىز، بىزنىمۇ ئەشۇ ئۇلۇغ ئەجدادلىرىمىزنىڭ ئىزىغا ھەقىقىي ۋارىسلىق قىلىپ، ئۈچىنچى قېتىملىق 11-ئاينىڭ 12-كۈنىنى يارىتالايدىغان، ئۇنى مەڭگۈلۈك مۇستەقىللىق بايرىمى سۈپىتىدە كەلگۈسى ئەۋلادلارغا مىراس قالدۇرالايدىغان ۋاپادار ئەۋلادلاردىن قىلغايسەن. ئامىن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئىككى جۇمھۇرىيىتىمىزگە ئاتالغان فىلىمنىمۇ كۆرۈپ ئۆتتۇق. ئىنشائاللا، رەببىمىز ئەڭ قىسقا مۇددەتتە شۇ مۇستەقىل ۋەتىنىمىزدە ھۆر ھالەتتە ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىنى تەبرىكلەپ، بۇ گۈزەل تۇيغۇلارغا چۆمۈشكە ئاز قالغانلىقىمىزنى يۈرەكلىرىمىز سېزىپ تۇرۇۋاتىدۇ، ئىنشائاللا. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىزنى ناھايىتى كۆپلىگەن، مەيلى يۇتۇبتىن بولسۇن، فېيسبۇكتىن بولسۇن، ناھايىتى نۇرغۇنلىغان خەلقىمىز، 400دىن كۆپ خەلقىمىز نەق مەيداندىن كۆرۈۋاتىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن بىزگە سالام يوللاۋاتقان، ئېسىل تىلەكداشلىق بىلدۈرۈۋاتقان، دۇئا قىلىۋاتقان بارلىق خەلقىمىزگە چوڭقۇر سالام يوللايمىز. بۈگۈنكى بۇ قۇتلۇق كۈنىمىزنىڭ ھەر بىرسىگە مۇبارەك بولۇشىنى تىلەيمىز، ئەلۋەتتە، ئىستىقلال بولۇش سۈپىتىمىز بىلەنمۇ. نۆۋەتتە سىرادا çok değerli hocamız، دوكتور ئۆمەر كۇل hocamız bizimle beraber. İsa Yusuf Alptekin Vakfı Başkanı, kendisi İstanbul Üniversitesi öğretim üyesi. Hoş geldiniz hocam, şeref verdiniz öncelikle. Hoş bulduk. Teşekkür ediyorum. Hayırlı yayınlar. Allah razı olsun hocam, Allah razı olsun. Öncelikle bugünkü bu Cumhuriyet günümüzü elbette siz Doğu Türkistan sevdalısı olarak sizin de bu kutlu gününüzü kutlayacağız. Allah razı olsun. Programımıza teşrif edip değerli bilgilerinizle bizimle paylaşacağınız için öncelikle teşekkür ederim. Hocamızın، مەن ئۇيغۇرچە داۋام قىلاي. 1944-يىلىدىكى شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى جەريانىدىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ۋەزىيىتىنى چۈشەندۈردى ئۆزى. 1944 Doğu Türkistan bağımsızlık mücadelesi ve halkın durumunu anlatacak bize. Buyurun hocam, söz sizde. Teşekkür ediyorum. Hayırlı yayınlar, hayırlı akşamlar cümleten tüm seyircilerimize. Allah razı olsun. Öncelikle 1933 ve 1944 yıllarında Kaşgar ve Gulca'da bütün imkansızlıklara rağmen büyük bir cesaret örneği göstererek devlet kurmuş olan, o devletlerin kurulmasında zerre emeği geçmiş olan şehitlerimize, gazilerimize, merhumlarımıza Yüce Yaradan'dan rahmet diliyorum. Onları saygıyla, özlemle yad ediyorum. Bu akşam davet edip bu güzide topluluğa benim de konuşmamı sağladığınız için de İstiklal TV olarak sizlere kalbi teşekkürlerimi sunuyorum. Biz teşekkür ederiz. 1944 Doğu Türkistan Cumhuriyeti'ne giden süreç ve halkın durumu, maalesef Doğu Türkistan'da bu dönem bir zamanlar Türkiye'de olduğu gibi insanların, toplumun kutuplaştığı, her anlamda bizzat Gomindan dediğimiz Milliyetçi Çin Partisi tarafından yalnız bırakıldığı, eğitimsiz bırakıldığı, gelişmesine asla müsaade etmediği ve onunla beraber Çinli genel valiler eliyle yönetilen Doğu Türkistan tam bir keyfi idarenin sürüldüğü, Çinlilerin kendilerini amiyane tabirle ilah yerine koyduğu bir dönem. Tabii bu dönem yine dünya siyaseti açısından ilginç bir dönem. Çünkü 1939'da İkinci Dünya Harbi başlamıştı. Hemen hemen bu Dünya Harbi'nin başlamış olduğu dönemin 3 yıl sonrasında Doğu Türkistan'da bir İstiklal Hareketi de vuku bulmuştu. Ben 1944'e giden sürecin aslında 1940 yılında Doğu Türkistan'ın Altay bölgesinde Osman Batur, İris Han ve Esim Hanların başta Çinli komutanlara, askerlere karşı ellerindeki silahları vermemek, onların gayri insani davranışlarına karşı bir duruş sergilemek üzere başlatıldığını söyleyebilirim. Ama 1942 yılında, 42 yılın ortalarında Doğu Türkistan'da o dönemde iktidarda bulunan Şiş Hüseyin biraz da Sovyetlerin İkinci Dünya Harbi'nde savaşı kaybetmeye başladığı, bilhassa Karpatlar'da Almanlara karşı. Bunun üzerine bugünkü tabiriyle eksen kayması dediğimiz bir yaşanmıştı ve tekrar merkezi hükümete, yani Gumindang'a yaklaşınca bu sefer Sovyet Rusya, Moskova idaresi Altay'da Çinlilere karşı mücadele eden Osman Batur'u destekleme kararı almıştı. Ve Osman Batur'un yanına yerleştirmiş oldukları danışmanlar vasıtasıyla Osman Batur'a artık hedefini büyük tutması gerektiğini, bağımsızlık hedefi güden açıklamalar yapması gerektiğini ve büyük bir kurultay düzenlemesi gerektiğini söylerler. 1943 yılının Temmuz ayında Osman Batur bu denilenleri yapar ve Sovyetlerden, Moğolistan üzerinden, Moğolistan Devlet Başkanı o dönemde Choibalsan'dır. Choibalsan'la yaptıkları görüşmeler ve anlaşma neticesinde Doğu Türkistan'daki bu hareketin desteklenmesi kararı çıkar. Ama aynı dönemde Sovyet Rusya Gulca ve çevresinde, İli bölgesinde de Fatih Gani Baturlar, Ekber Baturlar, bunları da bir nevi destekler ve zaten halk Şiş Hüseyin uygulamalarından muzdarip olmuş, kapana kısılmış ve bir çıkış yolu arıyordur. Böyle bir dönemde Altay'da da Osman Batur'un yapmış olduğu faaliyetler duyulunca bu sefer üç vilayet dediğimiz Doğu Türk kuzeyinde üç vilayet bölgesinde bir İstiklal Hareketi meydana gelir. Tabii bunun içerisine daha sonra Alihan Töre Saguni ki 1944 hükümetinin cumhurbaşkanıdır kendisi. Allah gani gani rahmet eylesin. Ve onunla Alihan Töre'nin, birazdan üzerinde dururuz. Alihan Töre'nin Ruslar tarafından kaçırılmasından sonra iktidara gelen, Cumhurbaşkanlığı görevini uhdesine alan Ahmetcan Kasimi iktidara gelir onun döneminde. Yine dediğim gibi bu dönemde dünya siyasetini bilmek gerekiyor. Yani Doğu Türkistan'da artık milli ordu teşekkül ettirilmiş, Çinli kuvvetlere karşı zaferler gelmeye başladığı bir dönemde İkinci Dünya Harbi de bitmiş olur. İkinci Dünya Harbi'nin galip devletleri olan İngiltere, Amerika ve Rusya, yani Sovyet Rusya, Yalta'da, hemen Karadeniz'de, Sinop'tan görürsünüz, Yalta'da dünyayı pay ederler. Bu paylaşım sırasında 4-9 Şubat tarihleri 1945'te Sovyet Rusya'nın bir talebi olur. O talepte Moğolistan'ın bağımsızlığını Gomindang idaresinin, yani Merkezi Çin idaresinin tanımasını ister Rusya. Ve bu talebin Gomindang'la Moskova arasında görüşülmesine karar verilir. Tam bu dönemde, yani bunların konuşulmuş olduğu dönemde artık Milli Ordu Manas Savan'dadır ve Urumçi'ye bir harekat düzenleme planı yapmaktadır. Ama lakin işte bu konferans sonrasında Moskova ile Gomindan idarecileri bir araya gelip bu meseleyi konuştuklarında, Moskova talebini ilettiğinde, Çan Kay-şek ve ekibi bu talebi kabul edebileceklerini ama bunun karşılığında da Sovyet Rusya'nın üç vilayette İstiklal Hareketi'ne destek vermekten vazgeçmesi karşılığında bunu yapabileceğini söyler. Bu tabii ki Rusya'nın işine gelir. Çünkü biz Rusya'nın bu ikircikli tavrını, birazdan belki ayrıntısını hocalarımız anlatır, 1933'teki hükümette de gördük. Rusya açısından bir halkın ezilmesi, muzdarip olması, insanca yaşamaması önemli değildir. Onun için çıkarları önemlidir. Bu çıkarları nispetinde de Doğu Türkistan'da 1944'te kurulan, işte dediğim gibi binlerce insanın canı pahasına kurulan bu devleti amiyane tabirle Moğolistan'ın bağımsızlığı karşısında Gomindan idaresine peşkeş çekerler. Ve Rusya'nın bu siyasetinden muzdarip olan, onu tasvip etmeyen, gidişattan da memnun olmayan, bunu da ifadelerinde ortaya koyan Alejandro Sagun ile ansızın ortadan kaybolur. Biz tabii çok çok sonraları Alejandro'nun Ruslar tarafından kaçırıldığını, 1976 yılına kadar da Taşkent'te göz hapsinde tutulduğunu ama bunun kaçırılma şeklinin nasıl olduğuna dair henüz çok ayrıntılı bilgiler de yok. O da zamanla inanıyorum bu çalışmalar ortaya çıktıkça aydınlanacaktır. Ve maalesef işte dediğim gibi Sovyet Rusya hem Altay'da Osman Batur'a vermiş olduğu desteği hem Ahmet Çan Kasım'ı yani Gulca ekibine verdiği desteği geri çeker. Hatta ve hatta Gulca ekibine oturup Çinlilerle anlaşmaları telkininde bulunur. Ama buna rağmen, Rusların bu tutumuna rağmen halk bağımsızlığını almak için yine de operasyonlarına, askeri harekatlarına devam etme yönünde bir kararlılık gösterse de biz biliyoruz ki dış destek olmadan, mühimmat olmadan, silah olmadan bu işleri yapmak bir yere kadardır. Maalesef makus talihini Doğu Türkistan aynen 1933'teki gibi yaşamış. Sonuç itibariyle bu dönemde halk ve onların liderleri masaya oturup 1946 yılının 2 Ocağı'nda tarihe 11 Bitim Anlaşması olarak geçen bir anlaşma imzalanır ve böylece bir karma hükümet kurulur. Bu hükümet 25 kabinelik bir hükümetti ve bunun 15 üyesi maalesef Gomindan yani Çinliler tarafından alınmıştı. Yedi üyesi ise Gulca grubuna aitti. Sonuç itibariyle Polat Kadiri, ona da rahmet olsun, 1949 işgali sonrasında Türkiye'ye çıkıp gelenlerden birisiydi. 1948 yılında Urumçi'de yayınlamış olduğu Ülke Tarihi adlı eserinde bu dönem halkın durumunu şöyle ifade ediyor. Dong Köprü'ye gelene kadar Çinperest, Dong Köprü'de milletperver, Dong Köprü'yü geçince Rusperver olan bir halkımız vardı. Bundan dolayı da bu şekilde bir parçalanmışlık ve her anlamda Çinliler, Ruslar eliyle beraber geri bırakılmış, ekonomik anlamda, eğitim anlamında, dünyayı bilmek anlamında aklınıza gelebilecek her sosyal, ekonomik, siyasi, içtimai aklınıza gelebilecek her alanda geri bırakılmış bir toplumdan, bir halktan, bir milletten bahsediyoruz bu dönemde. Ve tabii ki bunlar arasında dün akşamki programda da söyledik, Türkistan TV'de, Rus ve Çin siyasetinin Doğu Türkistanlılar arasında bir, Uygurlar arasında bilhassa şehirciliği teşvik ettiğini, Kazaklar arasında ise işte Nayman, Kerey diye onları mikro milliyetçilik noktasında aralarını açtığını, birliğe gelememeleri için bir siyaset güttüğünü biz biliyoruz. Evet, maalesef bu dönemde bir keşmekeşlik vardı, büyük sıkıntılar vardı. Kısa aralıkta olmuş olsa alınan bir destekle kurulan bir cumhuriyet vardı. Ama halkın durumu da net bir şekilde ortadaydı. Diyorum ki, bütün olumsuzluklara rağmen o büyük insanlar, önlerinde saygıyla, aziz hatıraları önünde saygıyla eğilmek gerekir. O insanlar bir devlet kurmuşlardı. Onun hükümetini oluşturmuşlardı. Kabinesini kurmuşlardı. Ve bugünkü nesle, Doğu Türkistan nesline ecdat bunu yapmışsa biz de yapabiliriz mesajını vermişlerdi. Uzun ömürlü değildi. Çünkü uzun ömürlü olmamasının en büyük sebebi karşısında Rusya gibi, Çin gibi, İngiltere gibi, Amerika gibi dünyanın hegemon, devasa düşmanları vardı. Orada bir bağımsız Türk devletinin, İslam devletinin olmasını istemeyen uluslararası konjonktür vardı. Bu konjonktürün maalesef bir de kara devleti olması dolayısıyla Doğu Türkistan istenilen netice elde edilememişti. Dediğim gibi belki on binlerce, yüz binlerce insanın canı pahasına, kanı pahasına kurulmuş bu devlet maalesef 1940 yılı itibariyle de bütün Çin'de olduğu gibi Doğu Türkistan'da da komünist işgaliyle beraber insanlar, Mehmet Emin Buğra Bey'in ifadesiyle vatan için vatandan ayrılmak, hicret etmek zorunda kalmışlardı. Ve meseleyi hür dünyada gündeme getirmek, taraftar bulabilmek ve Doğu Türkistan'ın azatlığı noktasında ellerinden gelen bütün gayreti göstermek istemişlerdi. Bunun için günümüz neslinin, Doğu Türkistanlıların, Doğu Türkistan aksakallarının, teşkilat başkanlarının, gençlerinin, hanımlarının, beylerinin hepsinin bu dönemin olaylarından ibret alması gerekir, ders çıkarması gerekir. En büyük eksiklik o dönem için birlik, beraberlik. Bu noktada birlik, beraberlik, nefsaniyeti bir tarafa alarak bunun sağlanması ve sistemli bir çalışmayla beraber uluslararası konjonktürü de iyi hesap ederek, çünkü günümüz Doğu Türkistanlıları daha şanslıdır. Okumuş, akademik ünvanı olan, uluslararası ilişkileri bilen, bu anlamda kendini yetiştirmiş, çok güzel de yetiştirmek üzere olan genç kadro var. Onlardan da istifadeyle 44'teki halkın durumuna düşmeden bağımsız Doğu Türkistan'ı nasıl tekrar kurabiliriz? Ecdadın kaldırmış olduğu bayrağı tekrar yerine nasıl asabiliriz niyetinde, azminde, kanaatinde, kararlılığında olan bir toplum inşa etmek gerekiyor. Milli değerlerini, dini değerlerini özümsemiş, onlardan uzaklaşmayan ama bağımsız Doğu Türkistan'ı hayal eden, hedef olarak önüne koyan, bunu gerçekleştireceğine inanan ben nesillerin var olduğuna inanıyorum. Ümit ederim en kısa zamanda böyle bir devleti, 44'teki, 33'teki devletleri tekrar Doğu Türkistan'da görürüz. Ben de kardeşlerimi orada gidip özgürce kucaklayabilirim. Çok teşekkür ediyorum hocam. Allah razı olsun. Değerli katkılarınızdan dolayı müteşekkiriz. Şeref verdiniz hocam. Teşekkürler. دوكتور ئۆمەر قۇل ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، پروگراممىمىزغا ناھايىتى گۈزەل مەلۇمات بەردى. پروگراممىمىزنى داۋام قىلىمىز، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. پروگراممىمىز جەريانىدا، ئەلۋەتتە، كۆپلىگەن ئۇستازلىرىمىز يەنە كىرىۋاتىدۇ. ھازىر كىرگەن دوكتور ئەركىن ئەكرەم بىلەن ھۆرمەتلىك جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان ئۇستازىمىزمۇ قارشى ئالىمىز. كۆپتىن كۆپ رەھمەت. ئەلۋەتتە، يەنە باشقا پروگراممىلىرىمىز بار. ئۆسمۈرلىرىمىزنىڭكى، شۇنداقلا ياش يېڭى نەسىل ھەرىكىتىنىڭ تەييارلىغان فىلىملىرى بار. ئارىلىقتا ناھايىتى قىزغىن بىر كەيپىياتتا، ئىنشائاللا، داۋام قىلدۇرىمىز. نۆۋەتتە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى مۆھتەرەم ئۇستاز ئاتاۋۇللا خەلپىت ھاجىمنى سۆزگە تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. السلام عليكم ورحمة الله وبركاته. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. بۈگۈنكى كۈن دۆلىتىمىز شەرقىي تۈركىستاننىڭ قۇرۇلغان، دۇنياغا دۆلەت دەپ ئېلان قىلىنغان ئەڭ خۇش مۇبارەك كۈن. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى ۋە سىرتىدىكى بارلىق ئەرلەر ۋە ئاياللار، چوڭلار، كىچىكلەرنىڭ بۇ خۇشلۇق بىر كۈننىڭ يەنە مۇندىن كېيىن ئالدىغا كېلىشىنى، مۇندىن كېيىن ئەسلىگە كېلىشىنى ئۈمىد قىلىش بىلەن بىللە، ئۇلارنى قۇتلايمەن ۋە بۇ ھېيتىغا مۇبارەك بولسۇن. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. بۈگۈنكى كۈنىمىز ئالاھىدە بىر ئىبرەت ۋە تارىخ بولغان كۈن. يۇقىرىدا ئۇستازىمىز، رەئىسىمىز ئاتائۇللا شەھيار دېگەندەك، بىزنىڭ ئۆتەپ كەتكەن كۈنلىرىمىزدىكى ئۇنتۇلماس بولغان بىر تارىخ كۈنىمىز. بىز بۇ تارىخنى ئەسلەشتە، بىز شۇ قولىمىزدىكى دەۋلەتنى، شۇ مۇستەقىللىقنى نېمە سەۋەبتىن يوقىتىۋاتقان كەمچىلىكلىرىمىزنى تونۇپ يېتىپ، ئۇنى ئۆزگەرتىش. ئىككىنچى، شۇلار قىلغان خىزمەتلەرنىڭ داۋامىنى ئەسلىگە ئەكېلىپ، ئەڭ پەزىلەتلىك ئېسىل خىسلەتلىرىنى داۋاملاشتۇرۇش. ۋە يەنە ھازىرقى دەۋرگە، ھازىرقى زامانغا ماس ھالەتتە كېتەرلىك، شۇ مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن كېتىدىغان بارلىق تەييارلىق، بارلىق ۋەزىپىلەرنى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق، مەيلى تەشكىلات رەھبەرلىرى بولسۇن، مەيلى ئادەتتىكى بىر پۇقرا، ئەڭ قېرىسال، ھەتتا ئەما بولسۇن، ھەر بىر مۇسۇلماننىڭ ئادا قىلىش تېگىشلىك بىر ۋەزىپىسىنى، بىر مەسئۇلىيىتىنى، بىر كىشىلىك تۆھپە قوشۇشىنى ئېسىگە ئەكېلىپ، ھەقىقىي يۈرىكىدىن تەييارلىق قىلىدىغان، ئىدىيە باغلايدىغان بىر كۈن. بىزنىڭ شەرقىي تۈركىستان ئالاھىدە ئىككى خىل بايلىققا ئىگە. بىرىنچى، ماددىي بايلىققا ئىگە. ئىككىنچى، مەنىۋى بايلىققا ئىگە. ماددىي بولغان بايلىقى يەر كۆلەم جەھەتتە 1 مىليون 850 مىڭ كۋادرات. تاغلىرى بار، دېڭىزلىرى بار، دەريالىرى بار، ئۆستەڭلىرى بار، تۆت پەسلىسى بار. يەر بايلىقلىرى بار، تاغ بايلىقلىرى بار. ھەتتا يەر قاتلاملىرىنىڭ ئىچىدىن 121 خىل مەدەن چىقىدىغان، شۇنداق كۆپ بايلىققا ئىگە بولغان بىر زېمىن. ئۇ يەردە ياشاۋاتقانلارنىڭ سانى 30 مىليوندىن ئارتۇق بولغان. شۇنداق ھەم ئىنسانىي، ھەم يەر تېگى، ھەم ھاۋاسى، ھەم قۇملۇقى، مۇشۇنداق ماددىي بولغان بايلىقى بولغان دۇنيادىكى ئەڭ ئېسىل بولغان زېمىنىمىزدۇر. ئىككىنچى بولغان بايلىقى ئەل ئىسلام. بۇ ۋەتىنىمىزنىڭ بولغان مەنىۋى بايلىقى ئىسلام دىنىدىن ئىبارەت. بۇ ئىسلام دىنى دۇنيادىكى ئەڭ چوڭ دىنلاردىن. ئىككىنچى، جانابى ئاللا ئەززە ۋە جەللە رازى بولغان دىن. ئۈچىنچىدىن، بۇ دۇنيالىق ئىززەت، ئاخىرەتلىك شەرەپ، مەڭگۈلۈك شەرەپ، مەڭگۈلۈك ئىززەت، مەڭگۈلۈك غەلىبە ئەكېلىشكە، تىرىشچانلىق قىلىشقا ھەيدەيدىغان مۇقەددەس دىن. زاھىرىمىزنىمۇ پاكلايدىغان، باتىنىمىزنىمۇ پاكلايدىغان مۇقەددەس دىن. مانا بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى بولغان مەنىۋى بايلىقىمىز قەلبى نۇرلانغان ئۇلۇغ ئىسلامدىن ئىبارەت. شۇنىڭدەك ئىسلامنىڭ شوئارلىرى بولغان مەدرىسىلىرىمىز، مەسچىتلىرىمىز، كىتابلىرىمىز، ئالىملىرىمىز، ھەتتا يېزىقلىرىمۇ قۇرئانچە ھەرپ بىلەن يېزىلغان. مانا مۇشۇنداق ھالەتتىكى بولغان ئۇلۇغ ئىسلامنىڭ شوئارى چىقىپ تۇرغان ئۇلۇغ ۋەتەن. مۇشۇنداق مەنىۋى بايلىق بولغان ئۇلۇغ ئىسلامنىڭ كىرىشى ئوسمان ئىبنى ئەپپان رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولۇۋاتقان زاماندا ھەكەم ئىبنى ئەمرىل دېگەن ساھابىنىڭ قولى ئارقىلىق تۇنجى ئىسلام پەرغانە، ئۆزبېكىستان ئارقىلىق، سودىگەرلەر ئارقىلىق يەنە بىزنىڭ ۋەتەن قەشقەر شەھىرىگە تۇنجى كەلگەن. ئەمما ئۇ قەشقەر شەھىرىنىڭ كۆپ سانلىقى ئىسلامىيەت بولۇش ئۈچۈن تېخى كۆرۈنەرلىك پەتھى ئازاد بولمىغان. ئۇمەۋىيە خىلاپىتىدە قۇتەيبەت ئىبنى مۇسلىمىل باھىلى رەزىياللاھۇ ئەنھۇ، رەھىمەھۇللا ئارقىلىق ئەرەب قوشۇنلىرىنى پەرغانە ۋە ئۇندىن باشقا ئۆزبېكىستان تەۋەلىكلەردىكى زېمىنلارنى پەتھى قىلغاندىن كېيىن، قەشقەر شەھىرىگە كىرىپ، مىلادىيە 934-يىل، يەنى ھىجرىيە 84-يىلدىن باشلاپ 95-يىلغا قەدەر قۇتەيبەتىل باھىلى ئارقىلىق ئىسلام كىرگەن. مىلادىيە 94-يىلغىچە، ھىجرىيە، مىلادىيە 702-يىلدىن 712-يىلغىچە، ھىجرىيە 83تىن 94كىچە، مانا بۇ ئىسلام دىنى قۇتەيبەت ئىبنى باھىلى رەھىمەھۇللا ئارقىلىق ئەرەب قوشۇنلىرى بىلەن كەلگەن. ھىجرىيەنىڭ 322-يىلى، مىلادىيە 934-يىلى، سوتۇق بۇغراخان قاراخانلار دۆلىتىنىڭ قۇرغۇچىسى، پادىشاھىسىنىڭ بولغان سوتۇق بۇغراخان ئىسلامنى قوبۇل قىلدى. ئىسلامنى قوبۇل قىلغاندىن كېيىن ئۆزىنىڭ ئىسمىنى ئەبدۇلكەرىم زەيدان دەپ ئىسىم بىلەن ئالماشتۇردى. ئەبدۇلكەرىم سوتۇق بۇغرا دېگەن ئۇنۋان بىلەن تونۇلدى. بۇ ئەبدۇلكەرىم زەيدان ئىسلامنى قوبۇل قىلغاندىن كېيىن قەشقەر خەلقى ئارقا-ئارقا، ئارقا-ئارقا، ئارقا-ئارقىدىن ئىسلامنى قوبۇل قىلىپ، ھەتتا سوتۇق بۇغراخان بۇ زاماندا 300 مەسچىت قەشقەردە بىنا قىلىنىپ بولدى. مانا بۇ ھىجرىيەنىڭ 332، مىلادىيە 934-بولغان يىلى بولدى. مانا بۇ مىلادىيە 934-يىلى ئىسلامنىڭ بىر مەركىزى ئايلىنىپ، ئاسىيا قىتئەسىدىكى بىر ئىسلام دۆلىتى بولۇپ قۇرۇلدى ۋە دۇنياغا ئېلان قىلىنىپ، خېتى ئەرەبچە ھەرپلەر بىلەن بولدى. شۇ زاماندىن باشلاپ تا ھالا 1933-يىلغىچە زامانغا قەدەر بارلىق خەلقىمىز ئىسلام دىنىدا ئۆتتى. شۇ زامانلاردا ئوسمانىي خىلاپەتلەر بىلەن بەيئەت قىلىش مۇناسىۋەتلىرى بىلەن نۇرغۇن رەئىسلىرىمىزنىڭ، باشلىقلىرىمىزنىڭ ئالاقىسى بولدى ۋە ئوسمانلار خىلاپىتى تەرەپتىن ياردەم ۋە مەدەتلەر كەلدى. ئەمما 1933-يىلى ئىسلام جۇمھۇرىيىتى دەپ ئالاھىدە قۇرۇلدى. 1944-يىلى ئىككىنچى قېتىم يەنە بۇ جۇمھۇرىيەت قۇرۇلۇپ چىقتى. 1949-يىلى مانا بۇ خىتاي ئىشغالىيەتچىلىرىنىڭ سەۋەبى بىلەن بۇ جۇمھۇرىيەتلەرنىڭ ئۆزىگە ھۇجۇم قىلىپ، ئىشغالىيەتچىلەر ئىشغال قىلىپ، ۋەتىنىمىزدىكى جۇمھۇرىيەتلەرنى ئاغدۇرۇپ تاشلىدى. بۇ جۇمھۇرىيەت، بۇ ۋەتەن بىزنىڭ خەلقىمىزنىڭ كۆڭلىدىن ھەرگىز چىقىۋەتمەيدۇ ۋە تارىختىن ھەرگىز چىقىۋەتمەيدۇ. دۇنيا تارىخىدىمۇ ئەبەدىي بار. پۈتۈن بىزنىڭ خەلقىمىزنىڭ قەلبىدە مەڭگۈ بار ۋە تارىخىدا بار. 49-يىلنىڭ مابەينىدە بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە بولغان، بولۇپمۇ يېقىنقى زامانلارنىڭ مابەينىدە دىنىي جەھەتتىكى بولغان زىيانكەشلىك، مىللىي جەھەتتىكى بولغان مىللەتكە بولغان ئۆچمەنلىك، ئىقتىسادىي جەھەتتىكى بولغان زەربىلەر، سىياسىي، ئىجتىمائىي جەھەتتىكى ھوقۇقلار، مۇشۇلارنىڭ ھەممىسىنى خىتاي ئىشغالىيەتچىلىرى دەپسەندە قىلدى. دىنىمىزغا قارشى تۇردى. دىنىمىزغا قارشى تۇرغانلىقنىڭ ئىپادىسى، بىزنىڭ قۇرئانلىرىمىزنى، مەسچىتلىرىمىزنى، ھەتتا يېقىنقى خەۋەر قىلغاندا 16 مىڭدىن ئارتۇق مەسچىتنى يىقىپ تاشلىدى. مىللەتلىرىمىزنىڭ ئۆزىدىكى ئىلىملىك بولغان، مەيلى دىنىي، مەيلى پەننىي بولغان، مەيلى ئىقتىساد ئىگىلىرى بولغان، ھەر تۈرلۈك ساھەدىكى كۆزگە كۆرۈنگەن پاراسەتلىك كىشىلىرىمىزنى ھاياتلىرىنى ھايات قويماستىن ۋە ئۇلارنى ھەر خىل ئازاب-ئوقۇبەت ئورۇنلىرى ئارقىلىق ئۇلارنى يوقاتتى. ئىقتىسادلىرىمىزغا، زېمىنلىرىمىزغا، زېمىن بايلىقلىرىمىزغا، ھەتتا ئۆزىنىڭ ئىقتىسادىي سانائەت ۋە كارخانىچىلارنىڭ ئىقتىسادىغا ھۇجۇم قىلدى ۋە ئۇنى دەپسەندە قىلدى. خەلقىمىزنىڭ سىياسىي، ئىجتىمائىي ھوقۇقىدىن، كىشىلىك ھوقۇق دەيدىغان ھەر قانداق رەببى بولغان ئاللا بەرگەن ھوقۇقتىنمۇ، خەلق ئوتتۇرىسىدا كەلگەن ھوقۇقتىنمۇ، نۇرغۇن ھوقۇقلاردىن قۇرۇق قالدى ۋە مەھرۇم قالدى. شۇ جەھەتتىن بىزنىڭ ھەم دىنىمىز، ھەم مىللىتىمىز، ھەم ئىقتىسادىمىز، ھەم سىياسىتىمىز مانا بۇ خىتايلارنىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى ۋە ئىنتايىن بىز يوقىتىلدۇق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دىنىمىز، بۇ ۋەتەن ئىسلام دۇنياسىدىكى زېمىنلارنىڭ بىر پارچىسى. 95% كىشىلەر بۇ ئىسلام دىنىغا ئەقىدە قىلغان بىر زېمىن بولغانلىقتىن، بۇ زېمىنىمىزنىڭ مۇشۇنداق يوقىلىش ئىشلىرىغا ئىسلام دىنى نېمە دەپ ھۆكۈم قىلىدۇ؟ ئىمامى شاتىبى رەھىمەھۇللا مۇنداق دېدى: پۈتۈن ئىسلام دىنىدىكى بولغان ئۆلىمالار، خۇسۇسەن تۆت مەزھەپ ئىماملىرىمىز، ھەنەفىيە، شافىئىيە، مالىكىيە، ھەنبەلىيە، تۆت مەزھەپ ئىماملىرىمىزنىڭ ھەممىسى، ھەتتاكى ئىلگىرىكى ساماۋىي كىتاب، ئادەم ئەلەيھىسسالامغا چۈشكەن سەھىپىلار، ئىنجىللار، تەۋراتلار، زەبۇرلار، مۇنۇ مۇشۇ كىتابلارنىڭ ھەممىسى، شۇنىڭغا، كىتابلارنىڭ ھەممىسى، ھەتتا ئىسلام دىنىدىكى قۇرئانى كەرىم، مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ چىقارغان ھۆكمى نېمە؟ ئۇلۇغ شەرىئەت مۇشۇ ئىنسانىيەتنىڭ ئۆزىگە بەش خىل ئاپەتنى كىمدىن كىم قىلىدىكەن، بەش خىل ئاپەتنى ساقلاش ۋە ئۇنى قوغداش ۋە ئۇنىڭغا ھۇجۇم قىلغانلارغا قارشى تۇرۇش پەرز ئىدى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئىسلام دىنىمىز ۋە ئىسلام دىنىمىزنىڭ مۇتەخەسسىس مۇجتەھىدى كىراملىرى ۋە شۇنىڭدەك ئىلگىرىدىن تارتىپ ئاسماندىن چۈشكەن كىتابلار، ئاللادىن چۈشكەن كىتابلارنىڭ ھەممىسىنىڭ ھۆكمى بىردەك، مۇشۇ بەش نەرسىگە ھۇجۇم قىلغانلارغا قارشى تۇرۇش ۋە ئۇنىڭدىن قوغداشنىڭ پەرز ئىكەنلىكىنى بېكىتتى. بىرىنچى، دىن. ئىككىنچى، ئىنسانلارنىڭ ھاياتى. ئۈچىنچى، ئەۋلاد. تۆتىنچى، مالى-مۈلۈك. بەشىنچى، ئەقىل-پاراسەت. مانا بۇ بەش خىل بايلىق. بۇ دىن ۋە ئىنسان ۋە ئەۋلاد، مالى-مۈلۈك، ئەقىل. بۇ شۇنداق بەش نەرسىنىڭ ئۆزىگە قانداق ئادەم ھۇجۇم قىلىدىكەن؟ دىننى قوغداش ئۈچۈن، ھاياتنى قوغداش ئۈچۈن، ئەۋلادنى قوغداش ئۈچۈن، مالى-مۈلۈكنى قوغداش ئۈچۈن، ئەقىلنى، ئۇنىڭ بىلەن ئۇرۇش قىلىش پەرز ۋە ئۇنى قوغداش پەرز دەپ بېكىتتى. بۇنىڭغا بىزنىڭ دىنىمىز، ئىسلام دىنىمىز ۋە ئىلگىرىكى چۈشكەن كىتابلار ھەممىسىدە ئورتاق بولغان بىر ھۆكۈم. ئاللاھ ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ: وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. ئەي ئىسلام دىنىغا ئىشەنگەن مۆمىنلەر! نېمە ئۈچۈن ئاللانىڭ دىنىنى قوغداش ئۈچۈن ئۇرۇش قىلمايسىلەر؟ ئېزىلگەن ئەركەكلىرىڭلارنى، ئېزىلگەن ئايال ھەمشىرىلىرىڭلارنى، ئېزىلگەن بوۋاق پەرزەنتلىرىڭلارنى، ئاشۇنداق زۇلۇم ئاستىدا قالغانلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن نېمىشقا ئۇرۇش قىلمايسىلەر؟ سىلەر ھايات قالغانلار، ئەركىن ياشىغانلار، سىلەر بىزنىڭ دىنىڭلارنى نېمىشقا قوغدىمايسىلەر؟ ئەركەكلەر، ئېزىلگەن ئاياللار، ئېزىلگەن پەرزەنتلەرنى نېمىشقا قوغدىمايسىلەر؟ ئۇ بىچارىلەر دۇم يېتىپ، ھەتتا يىغلىغۇدەك ھالى قالماقلىق. ئەي رەببىم ئاللا، بىزنى مۇشۇ زالىم شەھەردىن بىر چىقىرىۋاتساڭ، ئەركىن بىر شەھەرگە، ئەركىن بىر دۇنياغا، ئەركىن بىر جەمئىيەتتە ياشىسام دەپ، ئۇلار كېچە-كۈندۈز دۇئا قىلالىسا تىلى بىلەن، دۇئا قىلالمىسا دىلى بىلەن، ئاشۇنداق ئاھ ئۇرۇپ كېتىگلىكقۇ. ئاشۇ بىچارىلەرنى سىلى سەۋەب قىلىپ، نېمىشقا ئۇلارنى قوغدىمايسىلەر؟ سىلىنىڭ زىممىڭلاردا مەسئۇلىيەت، سىلىنىڭ مەسئۇلىيەت. سەئىد ئىبنى زەيد رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، مەن رەسۇلۇللاھى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىم، مۇنداق دەيدۇ: من قتل دون ماله فهو شهيد، ومن قتل دون دمه فهو شهيد، ومن قتل دون دينه فهو شهيد، ومن قتل دون أهله فهو شهيد. قانداق ئادەم مېلىنى قوغداش ئۈچۈن، مېلىمنى دەپ دۈشمەن بىلەن قارشىلىشىپ ئۆلتۈرۈلۈپ كېتىلگەن بولسا، ئۇ ئادەم شېھىت. قانداق ئادەم ئۆزىنىڭ ھايات بولغان قېنىنى قوغداش ئۈچۈن ئۆلتۈرۈلۈپ كەتكەن بولسا، شېھىت. دىنىنى قوغداش ئۈچۈن، دىنىمنىڭ ئۆزىگە دەخلى قىلدى دەپ قارشىلىشىپ ئۆلتۈرۈلۈپ كەتكەن بولسا، شېھىت. ئايالىمغا، قىزلىرىمغا، ئىپپىتىگە دەخلى قىلدى دەپ، ئاشۇنىڭدىن قوغداش ئۈچۈن ئۇرۇش قىلغان ئادەم شېھىت، دېدى. بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد، تىرمىزى رىۋايەت قىلدى. مانا يۇقىرىقى ئايەت ۋە مۇشۇ ھەدىسنىڭ ھۆكمىگە ئاساسەن، بىزنىڭ ھەم دىنىمىزنى، ھەم خەلقىمىزنى، ھەم ئىقتىسادىمىزنى، ھەم ھوقۇقىنى، مۇشۇلارنى، ھەم ئەۋلادىنى، مۇشۇلارنى قوغداش، مۇشۇ ئايەت، مۇشۇ ھەدىسنىڭ ھۆكمىگە ئاساسەن، ھەممىمىزنىڭ ئۈستىگە قويۇلغان چوڭ-كىچىك، ئەر-ئايال، ئەركىن ياشاۋاتقان، قولدىن بىر قىزمۇ توس كۈچى يېتىدىغان ھەر قانداق كىشىنىڭ ئۈستىگە قويۇلغان بىر پەرزدۇر. ئەمدى بۇ پەرز، بۇنىڭ ئۆزىنى ھازىرقى جەمئىيەتتە ئاتالغان ئىسمى قوغداش ۋە قارشىلىق كۆرسىتىش ۋە مۇداپىئەلىنىش ۋە ئۆزىنىڭ مۈلكىنى، ھەق-ھوقۇقىنى قولغا ئېلىش دەپ ئاتالغان. ئەمدى مۇشۇ ھەق-ھوقۇقىنى قولغا ئېلىش ئۈچۈن بۇ بىرىنچى بولغان پەرز، ئىچىدىكىلەرنىڭ ئۆزى ئاجىز، ئۇلاردىن كۆتەرىلىپ، سىلى بىزدەك سىرتتا ئەركىن دۇنيادا ياشاۋاتقان مەيلى ئالىم، مەيلى باي، مەيلى نامرات، مەيلى قېرى، مەيلى ياش، ھەممىمىزنىڭ ئۈستىگە كەلگەن ۋەزىپە. ئاندىن كېيىن بىزنىڭ كۈچىمىز يەتمىگەندە، بىزنىڭ قوشنىلىرىمىز بولغان مۇسۇلمان قېرىنداشلارنىڭ ئۈستىگە پەرز. ئۇ قوشنىلىرىمىزنىڭ كۈچى يەتمىگەندە، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە پەرز. شۇ جەھەتتىن بارلىق ئەھلى ئىسلام ھەممىمىزنىڭ ئۈستىگە قويۇلغان ئېغىر ئامانەت، ئېغىر ۋەزىپە. ئەمدى بۇ ۋەزىپىنى ئادا قىلىپ، بۇ قارشىلىقنى ھەل قىلىش ئۈچۈن قانداق يوللار بىلەن ئادا قىلىشىمىز لازىم؟ بىرىنچى، رەببىمىز ئاللاھ تائالاغا ھەقىقىي يالۋۇرۇشىمىز، ھەقىقىي دۇئا قىلىشىمىز لازىم. ئاللاھنىڭ كۈچىغا ھېچكىمنىڭ كۈچى تەڭ كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن قەلبىمىزنى ئاللاغا باغلاپ، ئاللادىن ھەقىقىي ياردەم ۋە مەدەت، دۇئالارنى قاتتىق تەلەپ قىلىپ، ئاللادىن ھەقىقىي كۈچنى تەلەپ قىلىشىمىز لازىم. سەۋەب يولى بىلەن زۇلۇملىرىمىزنى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىلىرىنى BDTدەك ۋە ئۇندىن باشقا ھەر قايسى كۈچى بار، ئەقىل-پاراسىتى بار ئاشۇنداق دۆلەتلەرگە زۇلۇملارنى كۆتۈرۈپ ئاپىرىش ۋە شىكايەت قىلىشتىن ئىبارەت. ۋە شۇنىڭدەك ئۆزىمىزنىڭ ياش ئەۋلادلىرىمىزغا ۋەتەن مۇھەببىتىنى ئورۇنلاشتۇرۇپ، قەلبىگە ۋەتەن مۇھەببىتىنى سىڭدۈرۈش لازىم. ۋە شۇنىڭدەك بىزنىڭ ئەۋلادلىرىمىزنى ھەم دىنىي جەھەتتە تەرەققىي قىلدۇرۇپ، ھەم پەننىي جەھەتتە تەرەققىي قىلدۇرۇپ، قولدىن ھەر قانداق خىزمەت كېلەلەيدىغان، پەيغەمبىرىم ئەلەيھىسسالام بىزگە ۋە رەببىمىز ئاللا بىزگە بۇيرۇغان تەييارلىقنى قىلالايدىغان ھەقىقىي زىيالىي، ھەم دىنىي جەھەتتە جان، ھەممىنى قولدىن بېرەلەيدىغان، يەنە شۇنىڭدەك ھازىرقى دەۋردىكى تېخنىكا ئىلىملىرىنى قولغا ئالايدىغان ياراملىق ئەۋلادلارنى پەيدا قىلىش لازىم. يەنە شۇنىڭدەك قولىمىزدىن كەلگەن ھەر بىر جامائەتلىرىمىز گۇۋاھلىقلارنى بېرىش، نامايىشلارنى قوزغاش ۋە شۇ ئارقىلىق ھەر بىر زۇلۇم بولغان ۋىدېئولارنى تارقىتىش، يازما ماقالىلارنى تارقىتىش، مۇشۇنداق خىزمەتلەر بىلەن قارشى تۇرۇشىمىز لازىم. يەنە شۇنىڭدەك ئۇيغۇر جەمئىيەتلىرىنىڭ، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ بىر بولۇپ، مۈرىنى مۈرىگە تىرەپ، شەخسىي ئىشلارنى ئېلىپ تاشلاپ، ئومۇمنىڭ مەنپەئەتىنى كۆزلەپ، دىنىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ مەنپەئەتىنى كۆزلەپ، ھەر قانچە كەمچىلىك بولسا بىر-بىرىمىزدىن كەچۈرۈم قىلىپ، پۈتۈن تەشكىلاتلارنىڭ تېخىمۇ زىيادە بىرلىك بولۇشى لازىم. ئالتىنچى، بىز ئۆزىمىزنىڭ مۇشۇنداق ھالىمىزنى قوغداپ قېلىش ئۈچۈن مال-مۈلۈكلەرنىڭ ئۆزىنى قولىمىزدىن كېلىشىچە بىر موچەن تاپقىنىمىز بىر موچەن، قانچىلىك مۈلۈككە ئىگە بولغىنىمىز قانچىلىك 1 TL قەدەر بولسۇن، مەخسۇس ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلدۇرۇپ، ئۆزىمىزنىڭ ئىقتىسادىمىزنى ۋەتىنىمىز، مىللىتىمىز، دىنىمىزنىڭ ئۈستۈنلۈكى ئۈچۈن چوقۇم ئىقتىساد توپلايدىغان چارە-تەدبىرلەرنى قىلىش لازىم. يەنە شۇنىڭدەك ئۆزىمىزنىڭ بۇنداق ئېسىل، بۇنداق يوللىرىمىزنىڭ ئۆزى بىلەن ھەل بولمىغاندا، ئىلگىرىكى ئەجدادلىرىمىز ۋە ئۇلۇغ قۇرۇلۇشنىڭ روھى بويىچە مىللىي ئارمىيەلەرنىڭ ئۆزى بەرپا قىلىش ئارقىلىق، قان بېرەلەيدىغان، جان بېرەلەيدىغان يوللار ئارقىلىق ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىنى قولىمىزغا كەلتۈرۈش لازىم. مۇشۇنىڭ ھەممىسى بىزنىڭ ئۈستىمىزگە قويۇلغان بىر پەرز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپلىرىدە مۇنداق دەيدۇ: جاھىدۇ بىئەمۋالىكۇم ۋە ئەنفۇسىكۇم ۋە ئەلسىنەتىكۇم. ئەي مۆمىنلار، مېلىڭلارنى خەجلەڭلار ئاللاھنىڭ يولىدا. جېنىڭلارنى خەجلەڭلار ئاللاھنىڭ يولىدا. ما تىللىرىڭلارنى خەجلەڭلار ئاللاھنىڭ يولىدا. ھەم تىلىڭلار، ھەم مېلىڭلار، ھەم جېنىڭلار بولسۇن دېدى. مانا مۇشۇ ھەدىسنىڭ روھىغا ئاساسەن، بىزنىڭ ئۈستىمىزگە قايسى يول بىلەن كۈچىمىز يەتسە، شۇ يولنى ئىشلىتىش، مانا بۇنى بىزنىڭ زىممىمىزگە قويۇلغان پەرز بولغان ئەمەل. شۇڭا ئۇلۇغ قۇرئانى كەرىم شۇنداق دىنىمىزنىڭكى ئىززىتى ئۈچۈن، ۋەتىنىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن، خەلقىمىزنىڭ ھۆرلۈكى ئۈچۈن خىزمەتنىڭ مەيلى كىچىكى، مەيلى چوڭى، ھەر قاندىقى بولسۇن، بىرىنچى ئىمان بولۇش شەرتى بىلەن، ئىككىنچى، ئاللاھ رىزاسىنى كۆز قىلغان ئەمەللەرنىڭ ھەممىسى جىھاد ھېسابلىنىدۇ. شۇڭا يۇقىرىقى مەيلى ھەر ساھەدىكى بولغان نامايىشلار بولسۇن، گۇۋاھلىقلار بولسۇن، شۇنىڭدەك ھەر قىلغان خىزمەتلىرىمىزنىڭ ھەممىسى ئىمانىمىز بىلەن، ئاللاھ رىزالىقىنى كۆزلەش بىلەن قىلغان خىزمەتلىرىمىز ھەممىسى قۇرئانى كەرىم ئۇنىڭ ئېتىنى جىھاد دەپ ئاتىغان. ئەمما ھازىرقى دەۋردە قويۇلغان ئىسىملار قارشىلىق قىلىش، ئۆزىنى قوغداش، مۇداپىئەلىنىش، ھۆرلۈك ئىزدەش، ئۆز ھەققىنى قولغا ئېلىشتىن ئىبارەت. ئەمما قۇرئان ۋە ھەدىس رەسۇلۇللانىڭ ھۆكمى مۇشۇ ئەمەللەرنىڭ ھەممىسى، بىر گەپ قىلغان ئادەمنىڭ ھەممىسى ئاللاھ رىزالىقى ئۈچۈن قىلغان بولسا، شۇ دەۋادا مېڭىۋاتقانلارنىڭ ھەممىسىنىڭ دەۋاسىنىڭ قىلغان سۆزى، ھەرىكىتى ھەممىسى فى سەبىلىللا جىھاد بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بارلىق بىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە، مەيلى باي، مەيلى نامرات، مەيلى چوڭ، مەيلى كىچىك، مەيلى ۋەتەن مەھەببىتى يۇقىرى بولغان، مەيلى مىللەت مەھەببىتى يۇقىرى بولغان، مەيلى دىن مەھەببىتى يۇقىرى بولغان ھەممە كىشىلىرىمىز بىرلىشىش لازىم. تامامىمىزنىڭ كۈچىنى بىرلىشىش لازىم. شۇنىڭدەك ئىسلام بولمىغان باشقا مىللەتلەرنىڭ ياردەم، باشقا دەۋلەتلەرنىڭ ياردەملىرى بولسا ۋە ئۆزىمىزنىڭ قانداق ئۆز مىللىتىمىزدە بولغان قېرىنداشلار بولسۇن، باشقا مىللەتلەردىكى قېرىنداشلار بولسۇن، بارلىق كۈچىمىز بىلەن تىرىشىپ، ياردەم قولغا كەلتۈرۈپ، ماددىي مەنىۋى كۈچلىرىمىزنى ھەممىنى بىرلەشتۈرۈپ، ئەنە شۇنىڭدەك ئۆزىمىزنىڭكى شۇ مۇستەقىللىقىنىڭ ئۆزىگە بىر سۆزىمىز بولسىمۇ، بىر دۇئا بولسىمۇ، بەش بوشام، 1 TL پۇلىمىز بولسىمۇ، بىر ئېغىز سۆزىمىز بولسىمۇ، ھەسسە قوشاش بىز شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە قويالغان بىردىنبىر پەرز. شۇڭا بۇنىڭدىن يالتىپ، بۇنىڭدىن قېچىپ، ئارقا بۇلۇڭلاردا بۆشۈلۈپ، ھەر ساھەدە جان باققۇچىلار، پەرزنى تەرك ئەتكۈچىلەر، پەرزنى تەرك ئەتكۈچىلەر ئاللا ئالدىدا قىيامەتتە خىجىل بولىدۇ. ئاللا ئالدىدا ھېسابتىن ئۆتەلمەيدۇ. شۇ سەۋەبتىن بىزنىڭ مەڭگۈلۈك سائادەت ئالىمىنى قولىمىزغا ئېلىش ئۈچۈن ھاياتىمىزنىڭ ئۆزىدە ۋىجدان بىلەن، غۇرۇر بىلەن، ئىمان بىلەن، ئەخلاق بىلەن، پەزىلەت بىلەن، ھېكمەت بىلەن، ئىتتىپاق بىلەن، مەھەببەت بىلەن، قېرىنداشلىق بىلەن ياشىشىمىز لازىم. ھەممىمىزگە ئاللا تائالا ۋە تەقەددەس، بارلىق شەرقىي خەلقىگە مۇشۇ بايرامىنى ئاللا تائالا ئۆز ۋەتىنىدە پاك پۇرسەتتە ئۆتكىلى نېسىپ قىلسۇن. ئەگەر بىز مۇشۇ بايرامىنى ئۆز خەلقىمىز بىلەن ئۆتكىلى ئاللا پاك پۇرسەتتە ئاتا قىلىش بىلەن بىللە، ئاڭقۇچە ھىجرەت قىلغاننىڭ مابەينىدە بىر نەچچە قېرىنداشلىرىمىز ئۆلۈپ كەتتى. ئاڭقۇچە بىز ئۆلۈپ كېتىپ قالساق، جەنناتىل فىردەۋستە ھەممىمىزنى ئاللا مېھمان قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ئامىن. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ھۆرمەتلىك ئاتاۋۇللا خەلپىت ھاجىم ئۇستازىمىزغا، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى. شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ئىسلامدىكى ئورنى ھەققىدە ھەقىقەتەن يۈرەكلىرىمىزنى تىترىتىدىغان بىر شەكىلدە ۋەز-نەسىھەت قىلغان بولدى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەقىقەتەن نەلەردە كەتكۈزۈپ قويغانلىقىمىز، دىنىمىزنىڭ يول-يورۇقلىرىنى، ئەلۋەتتە بۇ سۆزلەرنى ئاڭلىغاندىن كېيىن، بۈگۈنكىدەك ۋەتەنسىز قالغان بولساق، ئەنە شۇ رەببىمىزنىڭكى يول-يورۇقى، پەيغەمبىرىمىزنىڭكى ئەڭ ئاددىيسى ئىنساننىڭ ئۆزىنىڭكى مال-دۇنياسىنى قوغداش يولىدا ئۆلۈپ كەتسىمۇ شېھىت بولىدىغان دەرىجىسىدە مۇكاپات تەييارلىغان بۇ خۇش بېشارەتنى بەرگەن رەسۇلىمىزنىڭكى يول-يورۇقلىرىغا تولۇق ئەمەل قىلالمىغانلىقىمىز بولسا كېرەك دەپ ئويلاپ قالىدۇ ئىنسان ھەقىقەتەن. چۈنكى نۇرغۇنلىرىمىز ۋەتەندە شۇ خىتاينىڭ زۇلۇمىنى باشتىن ئاخىر بىزنىڭ چوڭلىرىمىز بولسۇن، بىز چوڭ بولغان ۋاقىتلاردا بولسۇن، ئاتا-ئانىلىرىمىز، «ۋاي، مۇشۇ جىم تۇرۇڭلار، ئۇ دېگەن تاش، تۇخۇمنى تاش قىلغىلى بولمايدۇ» دېگەندەك، مۇشۇنداق بىر خىل قورقۇنچ، بۇ نەرسىنى پەرزەنتلىرىمىزگە سىڭدۈرۈپ چوڭ قىلغانلىقى ئۈچۈن بولسا كېرەك، بەلكىم مۇشۇنداق سەۋر قىلىش كېرەك دېگەندەك سەۋرنى خاتا چۈشىنىشلەر، بۇ بىزنى ھەقىقەتەن مۇشۇ كۈنگە قېلىشىمىزنىڭكى، ھۆرمەتلىك جامائەت ئەربابىمىزمۇ نۇرغۇنلىغان سۆھبەتلىرىدە دەيدۇ. بۇ مىللەتنىڭكى مۇشۇ ھالىتىدە قېلىپ قېلىشىمىزغا ئۆزىمىزنىڭكى قانچىلىك چوڭ بىر خاتالىق ئۆتكۈزگەنلىكىمىز سەۋەب بولغانلىقىنى ئىنساننىڭ ھەقىقەتەن يۈرىكىنى ئېچىشتۇرىدۇ. ئەمما لېكىن رەببىمىزگە قايتقان، تەۋبە قىلغان، ھەقىقىي ئۆزىمىزنىڭ خاتالىقىنى تونۇپ، باشتا پروگراممىنىڭ بېشىدا رەئىسىمىز ھىدايەتۇللا ئوغۇزخان بولسۇن ياكى ئاتاۋۇللا شەھيار بولسۇن، سۆزلەپ ئۆتكەندەك، بىز ئاللاھقىلا قايتىدىكەنمىز. ھازىر بۇنىڭ كۆرۈنۈشلىرىنى ھېس قىلىۋاتىمىز. ھەقىقىي تەۋبە قىلىپ، ئۆزىمىزنىڭ ھەقىقىي مۇستەقىللىققا، ئەركىنلىككە، بۇ ئەركىنلىكنى، مۇستەقىللىقنى چىن يۈرەكتىن، ھەقىقەتەن سېغىنغانلىقىمىزنى چوڭ-كىچىك ھەممىمىز ئىپادىلەۋاتىمىز. بۇنىڭغا تەشنا بولۇۋاتىمىز، يىغلاۋاتىمىز دېگەندەك، رەببىم ئىنشائاللا بۇنىڭ جاۋابىنى ھەرگىز قۇرۇق قول قايتۇرۇپ قويمايدۇ دەپ قارايمەن. ئاخىرىدا ناھايىتى مۇھىم بىر نۇقتىغا دىققەت تارتتى ئۇستازىمىز. بىزدە ئاللاھقا بولغان ئىمان ۋە ئىخلاس، يەنى خالىس رەببىمىز ئۈچۈن، ئاللاھنىڭ رازىلىقى ئۈچۈن دەپ، بۇ ئىككى نەرسىنىڭ كەينىدىن قىلىنغان بارلىق ۋەتەن كۈرەشلىرى، مۇجادىلىسى ئېلىپ بېرىۋاتقان بارلىق ئىشلىرىمىزنىڭكى ئاللاھ يولىدا جىھاد ئىكەنلىكىنى، ئىسلامنىڭ ھۆكمى ئىكەنلىكىنى ناھايىتى بۇنىڭغا دىققەت تارتتى. ئىنتايىن ھەر بىرىمىز دىققەت قىلىشقا تېگىشلىك بولغان بەك مۇھىم نۇقتا. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئۇستازىمىزغا. يېڭى كىرگەن ئۇستازىمىز ھاجى قۇتلۇق قادىرى، كاگوشىما ئۇنىۋېرسىتېتى خەلقئارا ئۇنىۋېرسىتېت ئوقۇتقۇچىسى ئۇستازىمىزنىمۇ قارشى ئالىمىز پروگراممىمىزغا قاتناشقانلىقى ئۈچۈن. نۆۋەتتە قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى تەييارلىغان جۇمھۇرىيەت ھەققىدىكى فىلىم، ھەر بىر ياش بۇ مىللەتنىڭ كەلگۈسى بولغان مىللىتىمىزنىڭكى بايراقلىرىنى تەسلىم قىلىپ قولىغا ئالىدىغان، جەۋلان قىلدۇرىدىغان، مىللەتنىڭ ئۈمىدى بولغان ياشلىرىمىز تەييارلىغان تۆۋەندىكى قىسقا بىر فىلىمنى كۆرۈپ ئۆتەيلى. ئۇندىن كېيىن پروگراممىمىزنى داۋام قىلىمىز. قېنى، مەرھەمەت. ئەركىنلىك يولىدا سۇدەك ئاقتى بىزنىڭ قېنىمىز. سەن ئۈچۈن، ئەي يۇرتىمىز، پىدا بولسۇن جېنىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ئاخىر بولدۇق ئازادلىق. قەلبىمىزدە بار بولغاچقا ئېتىقاد ئىمانىمىز. ئاتىلارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. نەسلى قالدى جەڭگىۋار، بىز ئۇنىڭ ئەۋلادىمىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، مىڭ ياشىسۇن، گۈزەل ئىستىقبالىمىز. ياشىسۇن، مىڭ ياشىسۇن، گۈزەل ئىستىقبالىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. بۈگۈن تارىخ بىزگە كۈلۈپ باققان، كۆك ئاسمان ئۆزىنىڭ بەرىكەتلىرىنى ياغدۇرغان شەرقىي تۈركىستان ئاسمىنىدا ھۆرلۈك ۋە ئىززەتنىڭ نۇرى بايرىقىمىزدىكى ئاي كەبى چاقنىغان، ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىز كۆك يۈزىدە جەۋلان قىلغان شەرقىي تۈركىستان ئاسمىنىدا ئەركىنلىك تۇغلىرى لەپىلدىگەن كۈندۇر. بۈگۈن ھۆرلۈك ۋە مۇستەقىللىقنىڭ شادلىقىدىن قەلبلەر لەرزىگە كەلگەن، ئاۋازلار ھاياجاندىن تىترىگەن، كۆزلەر خۇشاللىق ياشلىرىغا تولغان، غەلىبە ساداسى ئاسمان پەلەكلىرىگە ياڭرىغان كۈندۇر. بۈگۈن مىللىتىمىزنىڭ ئىززىتى، شان-شەرىپى، شەھىدلىرىمىزنىڭ قانلىرى بىلەن قايتىدىن تىكلەنگەن شانلىق تارىخىمىزنىڭ ساداسى پەلەككە يەتكەن كۈندۇر. بۈگۈن مەھكۇمىيەتتىن ھاكىمىيەتكە قەدەم بېسىلغان، ئەسىرلىكتىن ئىستىقلالغا ئۇلاشقان كۈندۇر. بۈگۈن شەرقىي تۈركىستان يېڭىدىن تۇغۇلغان كۈندۇر. بۈگۈن ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق لەپىلدىگەن كۈندۇر. بۈگۈن ھۆرلۈك كۈنىدۇر. بۈگۈن ئىززەت ۋە غەلىبە كۈنىدۇر. بۈگۈن تارىخ، ئەي ئاسمان، ئەي زېمىن، ئەي زەررە مەخلۇقات، گۇۋاھ بولۇڭلاركى، مانا بۇ غالىپ ئىنسانلارنىڭ ئىسمى شەرقىي تۈركىستاندۇر دەپ توۋلىغان ئەكس ساداسى پۈتۈن دۇنيانى تىترەتكەن كۈندۇر. شۇنداق، بۈگۈن بىزنىڭ غەلىبە سادايىمىزغا ئاسمان ۋە زېمىن جۆر بولغان كۈندۇر. ئۇلار بىز ئۇلارنى ئىشغال قىلدۇق دەپ ئويلىمىسۇن. ئۇلار تۇپراقلىرىمىزنى ۋاقىتسىز ئىشغال قىلغان بولۇشى مۇمكىن. ئەمما قەلبىمىزدىكى ئىستىقلال مەشئىلىنى ھېچ ئۆچۈرەلمىدى ۋە ئەسلا ئۆچۈرەلمەيدۇ. ئۇلار بەلكى ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىز ۋەتىنىمىز ئاسمىنىدا لەپىلدىمىدى دەپ ئۆزلىرىنى غالىپ ھېس قىلىشلىرى مۇمكىن. ئەمما كۆك بايراق سۆيگۈسى بىزنىڭ قەلبلىرىمىزدىن ھېچبىر زامان يوقاپ باقمىدى. بىز بۇ سۆيگۈمىز بىلەن يولىمىزنى داۋام قىلىمىز. ئاللاھنىڭ ئىزنى بىلەن بايرىقىمىزنى ۋەتىنىمىزگە قايتىدىن تىكلەيمىز. بىز بۇ جۇمھۇرىيەتنىڭ ئىگىلىرى. بىز شەرقىي تۈركىستاننىڭ ۋارىسلىرى. بىز بۇ ئىستىقلالنى ۋە بۇ ھۆرلۈكنىڭ داۋاملاشتۇرغۇچىلىرىمىز. بىز شەھىدلىرىمىزنىڭ مۇبارەك قانلىرىنىڭ قىساسىنى خىتايلاردىن ئالغۇچىلارمىز. بىز گۈزەل تۇپراقلىرىمىزنى نىجىس كاپىرلاردىن پاكلىغۇچىلارمىز. شۇنداق، بىز شەرقىي تۈركىستاننىڭ شانلىق تارىخىنى قايتىدىن يېزىپ، ئەسىرلىك دەۋرىدىن سائادەت دەۋرىگە قايتىدىن كىرىش ئۈچۈن بۇ يولدا سابىت داموللام، زۇلپىقار ھاجىم، مۇھەممەد ئەمىن بۇغرا، ئەلىخان تۆرەملەرنىڭ ئىزلىرىدىن ئەركىنلىك مەشئىلىنى كۆتۈرۈپ كەلگۈچىلەرمىز. بىز مانا مۇشۇنداق شانلىق تارىخنىڭ ۋارىسلىرى. تۇپراقلىرىنى قوغداش ئۈچۈن جان بەرگەن شېھىتلەرنىڭ ئەۋلادلىرى. ۋەتىنىمىز ئاسمىنىدا ھۆرلۈك تۇغلىرىنى قايتىدىن لەپىلدىتىش، ئەجداد ئىزىنى بويلاپ، ئىززىتىمىزنى قايتىدىن تىكلەش يولىغا ئاتلانغۇچىلارمىز. تەكبىر! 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 ئەمدى 1944-يىلى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلۇش نۇتقىنى ئوقۇپ ئۆتىمەن. بۇ تۈركىستان مەملىكىتىدىن، تۇران يۇرتىدىن دۇنياغا مەشھۇر نۇرغۇن خاقان، سۇلتانلار چىققان ئىدى. مانا بۇلاردىن بىرى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە دۆلەت قۇرغان ئوغۇزخاندۇر. ئۇيغۇر دۆلىتىنىڭ تۇنجى ئۇلى ئۇ زات تەرىپىدىن سېلىنغان بولۇپ، كېيىنكى دەۋرلەردە سۇتۇق بۇغراخانلار، ئالپ ئارسلانخانلار ھەممىسى بۇ يۇرتتىن چىقىپ، دۇنياغا مەشھۇر بولغان. بۇ قەھرىمانلارنىڭ ھەممىسى بىزنىڭ ئەجدادلىرىمىزدۇر. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆز يۇرتىدا ئۆز ھۆكۈمىتىگە ئىگە بولۇشى بۇ سەۋەبتىن مۇتلەق شەرتتۇر. بۇ تارىخىي ھەقىقەتكە پۈتۈن دۇنيا خەلقى شاھىتتۇر. يۇقىرىدا تىلغا ئالغانلىرىمىزنىڭ ئەڭ چوڭ دەلىللىرىدىن بىرى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىن چىققان ئالىملاردۇر. يۈسۈپ خاس ھاجىپ ۋە شاھ ئەسىرى قۇتادغۇ بىلىك، مەھمۇد قەشقىرى ۋە ئەسىرى دىۋانى لۇغەتى تۈركتۇر. ھەممىسى بۇ ۋەتىنىمىزنىڭ ئەسىرىدۇر. بىز ئەلۋەتتە غەلىبە قازىنىمىز. ئاللاھۇ ئەكبەر! توققۇز ماددىلىق ئادالەت خىتابنامىسى. بىر، شەرقىي تۈركىستان تەۋەسىدە خىتاي ھاكىمىيىتىگە ئەبەدىي خاتىمە بېرىلىدۇ. ئىككى، قۇرۇلغان يېڭى دۆلەت شەرقىي تۈركىستان خەلقىنىڭ باراۋەرلىكىگە تايانغان ھەقىقىي، ھۆر ۋە پۈتۈنلەي مۇستەقىل دۆلەت بولىدۇ. ئۈچىنچى، شەرقىي تۈركىستاننىڭ ئىقتىسادى ھەر جەھەتتىن تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن شەخسىي سانائەت، يېزا ئىگىلىك، چارۋىچىلىق پائالىيەتلىرى بىلەن شەخسىي تىجارىي پائالىيەتلەر تەشۋىق قىلىنىدۇ ۋە خەلقنىڭ پاراۋانلىقى يۇقىرى كۆتۈرۈلىدۇ. تۆتىنچى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان بولۇپ، بۇ دىننى قوللاشتىن سىرت باشقا دىنلارمۇ ھىمايە قىلىنىدۇ. بەشىنچى، دىن، مائارىپ ۋە سېھھىي خىزمەتلەر تەرەققىي قىلدۇرۇلىدۇ. ئالتىنچى، دۇنيادىكى پۈتۈن دېموكراتىك دۆلەتلىرى بىلەن، بولۇپمۇ قوشنا سوۋېت ھۆكۈمىتى بىلەن دوستلۇق ئاساسىدا دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىلىدۇ. يەتتىنچى، خىتاي ھۆكۈمىتى بىلەن سىياسىي ۋە ئىقتىسادىي مۇناسىۋەت ئورنىتىلىدۇ. سەككىزىنچى، بانكا، پوچتا، تېلېگراف، ئورمان ئىشلىرى ۋە كان قاتارلىق تەبىئىي بايلىقلار پۈتۈنلەي ھۆكۈمەتنىڭ باشقۇرۇشىغا تاپشۇرۇلىدۇ. توققۇزىنچى، مەنپەئەتپەرەسلىك، ئىرقچىلىق ۋە پارىخورلۇق يوقىتىلىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۈگۈن شەرقىي تۈركىستانىمىزدا ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىز جەيلان قىلغان بىر كۈن. بۈگۈن بىزگە ئاشۇ مۇقەددەس بايراق ئامانەت قىلىنغان كۈن. 71 يىلنىڭ مابەينىدە مۇستەملىكىچى خىتاي ۋەتىنىمىزنى ئىشغال قىلىۋالغان، ئاشۇ مۇستەقىللىقىمىزنىڭ سىمۋولى بولغان ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى چەكلىگەن، مەنئى قىلغان بولسىمۇ، لېكىن بىز مۇشۇ بايراقنى ۋەتىنىمىزنىڭ ھەر بىر غېرىچ تۇپرىقىغا ئاسىدىغانغا قەسەم قىلدۇق. بىز 1933تە، 1944تە، دەل مۇشۇ كۈندە، 11-ئاينىڭ 12-كۈنىسىدە ۋەتىنىمىزنىڭ ھەر بىر غېرىچ تۇپرىقىغا ئاشۇ بايراقنى قانداقكى ئاسقان بولساق، بۇنىڭدىن كېيىن ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزدە يەنە مۇشۇ مۇقەددەس بايراقنى ۋەتىنىمىزنىڭ ھەر بىر غېرىچ تۇپرىقىغا ئېسىشقا قەسەم قىلدۇق. بىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى، ۋەتىنىمىزنىڭ ئازادلىقىنى، خەلقىمىزنىڭ خىتاينىڭ نىجىس تاپانلىرىدىن قۇتۇلۇشىنى ئۆزىمىزگە غايە قىلدۇق. شەرقىي تۈركىستاندا خەلقىمىزنىڭ ئادالىتى، خەلقىمىزنىڭ باياشاتلىقى ئىچىدە ياشىغان بىر دۆلەت خىيالى بىلەن ياشاۋاتىمىز. شۇ خىيالنى بەرپا قىلىمىز، شۇ خىيالنى ئەمەلگە ئاشۇرىمىز دەپ، كېچىنى كېچە، كۈندۈزنى كۈندۈز دېمەي ھەرىكەت قىلىشقا بەل باغلىدۇق. بىز شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ كېلەچىكى دەپ ئۆزىمىزنى كۆرۈۋاتىمىز ۋە ئاشۇ كېلەچەككە ئۆزىمىزنى تەييار قىلىۋاتىمىز. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەر بىر تامچە قان، ھەر بىر نەپەس، ھەر بىر تىنىقىمىز مۇشۇ مۇستەقىللىق ئۈچۈن پىدا بولسۇن دېگەن ئاشۇ غايە، ئاشۇ نىشان، ئاشۇ ئۇلۇغۋار مەقسەتلەر بىلەن داغدام يولىمىزدا ئىلگىرىلەپ كېتىۋاتىمىز. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى ياشلىرىنىڭ بىردىنبىر ۋاز كەچكىلى بولمايدىغان قىزىل سىزىقىدۇر، ۋاز كەچكىلى بولمايدىغان يولىدۇر. شەرقىي تۈركىستان مۇستەقىل بولغانغا قەدەر بىز ھېچقاچان، ھېچقانداق شارائىت ئاستىدا توختىمايمىز، توختاتقۇزمايمىز بۇ داۋايىمىزنى، ئىنشائاللا. بۇ مۇقەددەس داۋا يولىمىزدا بىزگە ماددىي، مەنىۋى جەھەتتىن دۇئالىرى بىلەن يېنىمىزدا بولغان بارلىق قېرىنداشلىرىمىزغا ئاللاھنىڭ سالامىنى، رەھمىتىنى ۋە ئاللاھنىڭ مەرھەمىتىنى تىلەيمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتىدىكى بۇ ئوت يۈرەك ياشلىرىمىزدىن ھەقىقەتەن ئاللا رازى بولسۇن. بۇ گۈزەل، ھاياجانلىق، ھەر بىرىمىزنى ھاياجانلاندۇردى. مىللەتنىڭ، مىللىتىمىزنىڭ كەلگۈسى مانا مۇشۇنداق ئوت يۈرەك ياشلارنىڭكى قولىدا بولىدىكەن. بۇ ياشلار يېتىشىۋاتقان ئىكەن، ئەلۋەتتە، ئىنسان ئۈمىدلەنمەي، چىن قەلبىدىن، ئىچ-ئىچىمىزدىن ھۇزۇر ھېس قىلماي تۇرالمايمىز. ئەلۋەتتە، بۇ يەردە پروگراممىمىزنى كۆرۈۋاتقان يۈزلەرچە خەلقىمىز، مەن بۇ يەردە ياشلار دېگەندىن ياشنىلا مەقسەت قىلماقچى ئەمەسمەن، ئىنساننىڭ قانچە ياشقا كىردىڭ دېگەندەك. ئۆزىنىڭ قەلبىدە بۇ مۇستەقىللىق ئارزۇسىنى ھېس قىلىۋاتقان، ئۆلتۈرمەستىن، بۇنى خۇنۈكلەشتۈرمەستىن، ئەڭ يارقىن شەكىلدە تۇتۇپ تۇرۇۋاتقان ھەر قانداق خەلقىمىز 7 ياشتىن 70 ياشقىچە ھەممىسى بىزنىڭ نەزىرىمىزدە 18 ياشلىق يىگىتتۇر. رەببىم ئىنشائاللا مانا مۇشۇنداق ياشلىرىمىزنى كۆپلەپ چىقىرىپ بەرسۇن. ئاللا كۆزلەردىن ساقلىسۇن. تېخىمۇ بەك مۇۋەپپەقىيەتلەر تىلەيمىز ياشلىرىمىزغا. ئۇنداقتا پروگراممىمىزنى كەلگەن يېرىمىزدىن باشلاپ داۋام قىلدۇرىمىز. نۆۋەتتە ھەممىمىزگە تونۇشلۇق بولغان ئىستراتېگىيە مۇتەخەسسىسىمىز، ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئەنقەرە ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى رەئىسى، ھۆرمەتلىك دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمنى سۆز قىلىشقا تەكلىپ قىلىمىز. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرى ۋە خەلقئارا ۋەزىيەت، ئۆتمۈش ۋە بۈگۈن توغرىسىدا گەپ قىلىدۇ. بارلىق سۆز قىلىدىغان ئۇستازلىرىمىزدىن ۋاقىتقا بىراز يىغىنچاقلاپ، چۈنكى سۆز قىلىدىغانلار كۆپ بولغانلىقى ئۈچۈن توغرا چۈشىنىشىنى شۇ 10-15 مىنۇتنىڭ ئىچىدە بىر تۈگىتىپ بېرىشنى ئارزۇ قىلىمىز. قېنى، مەرھەمەت. كۆپ رەھمەت. جۇمھۇرىيەت كۈنىمىز مۇبارەك بولسۇن. سىزگە مۇبارەك بولسۇن. ھەممە ئادەمگە سالام ۋە ھۆرمەتلەر. شەرقىي تۈركىستاننىڭكى ئەھۋالىنى تەتقىق قىلىش ۋە تەھلىل قىلىش جەھەتتە بۇ ئىككى جۇمھۇرىيەت مۇھىم نۇقتىنى كۆرسىتىدۇ. بۈگۈندە بىز مۇشۇ جۇمھۇرىيەتنى تەھلىل قىلغان چاغدا ۋە ياد قىلغان چاغدا، خاتىرىلىگەن ۋاقتىدا باشقا بىر تېمىنى سىلەر بىلەنمۇ ئورتاقلىشىشقا تىرىشىمەن. شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن سىياسىي تەرەققىياتلار، سىياسىي ھەرىكەتلەر ھەممىسى مۇشۇ چەت دۇنيا بىلەن بىر مۇناسىۋىتى بار. بەزى دۆلەتلەر بار، بۇنچىلىك چەت دۇنيا بىلەن بەك جىق ئالاقىسى بولمايدۇ. ئەمما شەرقىي تۈركىستاننىڭكى جېئوستراتېگىك ئورنىدىن تۈپەيلى بۇ رايون مۇشۇ چەت كۈچلەر بىلەن، چەت سىياسەتلەر، چەت ئەلدىكى سىياسەتلەر بىلەن، خەلقئارا سىياسەتلەر بىلەن بىر زىچ مۇناسىۋىتى بار. مىسالىغا مۇشۇ جېئوپولىتىك جەھەتتىن دەيدىغان بولساق، خىتاينى ئىچىگە ئالغان تەقدىردە بىزنىڭ شەرقىي تۈركىستان ئەتراپىدا توققۇز دۆلەت بار. بۇ جېئوپولىتىك جەھەتتە ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلىدۇر. ۋە بۇ قوشنا دۆلەتلەرنىڭ بەزىلىرى تۈرك، بەزىلىرى مۇسۇلمان، بەزىلىرى ئەمەس. بۇلار بىلەن ياخشى مۇناسىۋەتنى قۇرۇش بۇنىڭدىن كېيىن تېخى قىيىن بولىدۇ، يەنى مۇرەككەپ بولىدۇ، قىيىنچىلىق دېگىنىم ئۇ. ھەمدە شەرقىي تۈركىستاندا بۇ سىياسىي تەرەققىياتلار ۋە يا سىياسىي ۋەقەلەر بولغان ۋاقتىدا قوشنا دۆلەتلەرگىمۇ تەسىر يەتكۈزگەن ئەھۋاللار بار. قوشنا دۆلەتلەردىمۇ بىر مەسىلە بولۇپ قالغان ۋاقتىدا، سىياسىي مەسىلە بولۇپ قالغاندا، شەرقىي تۈركىستانغا تەسىر يەتكۈزىدۇ. بۇنى 33تىكى جۇمھۇرىيەت بولسۇن، 44تىكى جۇمھۇرىيەت بولسۇن، ھەممىسىنى كۆرەلەيمىز. بۇنىڭدىن باشقا، بۇ ژېئوكۈلتۈرەل جەھەتتە يەنە بىر ئالاھىدىلىك بار. شەرقىي تۈركىستان مۇشۇ سىياسىي باشقۇرۇش جەھەتتىن خىتايغا باغلانغان بولسا، قالغان تارىخ، ئىرقىي، دىنىي ۋە شۇنداقلا كۈلتۈر جەھەتتىكى پۈتۈن ھەر جەھەت، بۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن ۋە ئۇنىڭكى غەرب قوشنىلار بىلەن بىر پۈتۈندۇر. يەنى خىتاي بىلەن بىر پۈتۈن ئەمەس، غەرب تەرەپ بىلەن بىر پۈتۈندۇر. بۇ ئەھۋالمۇ بىزنىڭ مەملىكەتتىكى سىياسىي ھەرىكەتلەر بىلەن بىر زىچ مۇناسىۋەت بار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ تارىخ جەھەتتىن قارىساق، تارىخنىڭ ياراتقان ھادىسىگە قارايدىغان بولساق، بۇ تېخىمۇ ئېنىق، روشەن كۆرۈنىدۇ. 33تىكى جۇمھۇرىيەت قۇرۇلغان ئۇ ۋاقتىدىمۇ دۇنيانىڭكى ئاشۇ ئۆز ۋاقتىدىكى ئەڭ چوڭ كۈچلەر بارتى. سوۋېتلار ئىتتىپاقى بارتى، ژاپونىيە بارتى، خىتاي بارتى. ئەمما ئۇ يەردە يەنە بىر دۆلەت بارتى، ئۇ ئالدى پىلانغا چىقمىسىمۇ، ئۇ ئەنگلىيە. بۇ جۇمھۇرىيەتنىڭ يىقىلىشىدىمۇ يەنە مۇشۇ سوۋېتلار ئىتتىپاقى، ژاپونىيە، ئەنگلىيەنىڭ شەرقىي تۈركىستاندا ئورۇن ئېلىپ كېتىپ، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرگە مەنپىي تەسىر ياراتمىسۇن دەپ، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى ۋە شەرقىي تۈركىستاندا بىر دۆلەتنىڭ قۇرۇلۇشىغا قارشى چىققان. شۇنىڭغا شېڭ شىسەي ھۆكۈمىتىگە ياردەم قىلغان. 44تىكى جۇمھۇرىيەتكە قارايدىغان بولساقمۇ، يەنىلا مۇشۇ شېڭ شىسەي بىلەن مۇناسىۋەتلىك، چۈنكى سوۋېتلار ئىتتىپاقى نېمىسلەر بىلەن تازا ئۇرۇشۇۋاتقان ۋاقتىدا بىر خائىنلىق قىلدى ستالىنغا. ۋە ستالىننىڭ تېرىكىش ۋە ئاچچىقى كېلىشىگە سەۋەب بولدى. شۇنىڭغا خىتايلارنىڭ قۇرغان ھاكىمىيەت بولمايدىكەن شەرقىي تۈركىستاندا. مۇشۇ يەرلىك خەلقلەرنىڭكى ئۆزىنىڭ قۇرغان ھاكىمىيەتنى قۇرايلى دېگەن پىلانىمۇ ئەشەدە مۇزاكىرە شەكلىدە ۋە مۇزاكىرە قىلىش ئۈچۈن، ئىستىشارە قىلىش ئۈچۈن ئالتە مۇھىم ئادەمدىن تەشكىل تاپقان بىر ھەيئەتمۇ قۇرۇلدى. بۇ ھەيئەت بىۋاسىتە تۈركىستاندا بىر دۆلەت قۇرۇلۇشىغا ياردەم قىلىش، ئۇلارنى قوللاش، بۇ ماددىي جەھەتتىن، قورال جەھەتتىن، كۆپ جەھەتتىن قوللاش. يەنە مۇشۇ تەرەققىيات بىلەن بىرلىكتە 43-يىلدىن ئېتىبارەن شەرقىي تۈركىستان ئۈرۈمچىدە ئامېرىكىنىڭ كونسۇلى ۋە ئەنگلىيەنىڭ كونسۇلى قۇرۇلدى. بۇ كونسۇللارنىڭ قۇرۇلۇشىنىڭكى سەۋەبىمۇ، بۇ شېڭ شىسەي ئۆزى ئاشۇنداق دەيدۇ، مەن تەكلىپ قىلغان دەيدۇ، ئەمما گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ مەركىزىدە بۇنىمۇ مۇزاكىرە قىلغان. سوۋېتلەرگە قارشى چىقىش ئۈچۈن شەرقىي تۈركىستاندا مۇشۇ ئامېرىكا ۋە ئەنگلىيەدەك كۈچلەرنىمۇ بۇ يەرگە ئەكىرىش لازىم، بىر تامپون رول ئوينىسۇن دېدى. شۇنداقلا يەنە بىر سەۋەب بولسا، 43، 44لەردە ژاپونىيە ھەم بۈگۈنكى سىنگاپورنى ھەمدە مۇشۇ بۇرمانى، مۇشۇ رايونلارنى ئىشغال قىلىپ ۋە ئۆزىنىڭكى مۇشۇ دېڭىز قاتناشنىڭ خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ئۈچۈن مۇشۇنىڭغا تىرىشقان. شۇنداقلا ئەنگلىيە ۋە ئامېرىكىنىڭ دېڭىز يولى بىلەن خىتايغا مال يۆتكەش، يەنى خىتاينىڭ ژاپونىيەگە قارشى جەڭ قىلىشقا ماددىي جەھەتتىن، قورال جەھەتتىن ياردەم قىلىشنىڭ يولى كېسىلدى دېگەن. بۇ يول كېسىلگەندىن كېيىن ئەمدى قەيەردىن خىتايغا ياردەم قىلىمىز دېگەن ۋاقىتتا، تەبىئىي، بۇ شەرقىي تۈركىستان مۇھىم بولىدۇ. يەنى ستالىن بىلەن چىقىشىپ، كېلىشىپ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندىن خىتايغا مال يۆتكەش باشلىدى. شۇنىڭغا شەرقىي تۈركىستان مەسىلىسى يالغۇزلا بۇ ئوتتۇرا ئاسىيا رايونىدىكى مەسىلە ئەمەس. ئاشۇ ئۇنىڭغا شۇنداق يىراق بولغان سىنگاپور ۋە يا بۇرما دېگەن يەرلەر بىلەنمۇ ئالاقىسى بولغان. ئۇنىڭدىن باشقا كوممۇنىست خىتاي ئارمىيىسى ۋە كوممۇنىست خىتاي پارتىيىسىمۇ مۇشۇ سوۋېتلار بىلەن يېقىن بولۇش ئۈچۈن شەرقىي تۈركىستاننى ئۆزىگە مۇھىم بىر يەر دەپ ھېسابلىغان. يەنىلا شەرقىي تۈركىستان مۇشۇ يىللاردا بىر جېئوپولىتىك جەھەتتە بىر مۇھىم بىر ئورۇنغا ئىگە بولغان. بۇ ئامېرىكىلىقلارنىڭكى، ئەنگلىيەنىڭكى شەرقىي تۈركىستانغا بولغان بۇ قىزىقىش ئىككىنچى دۇنيا ئۇرۇشى تۈگىشى بىلەن باشقا بىر قىزىقىشقا باشلىدى. ئۇ بولسا غۇلجىدا قۇرۇلغان جۇمھۇرىيەت. چۈنكى سوۋېتلار بۇ يەردە بىر جۇمھۇرىيەت قۇرغاندىن كېيىن، بۇ يەردە بىر ئىشلارنى قىلىدىغان بولدى ۋە نېمە ئىش قىلماقچى؟ كوممۇنىزمنى يايماقچىمۇ ياكى شەرقىي تۈركىستاننى ئۆزىگە قېتىۋالماقچىمۇ؟ يەنى جۇمھۇرىيەتلەرنىڭكى بىرسى. شۇنىڭغا بۇ 45-يىلدىن ئېتىبارەن غۇلجا ھۆكۈمىتى غۇلجىدىكى جۇمھۇرىيەتنى تەقىب قىلىشقا باشلايدۇ. ئىستىخبارات تەقىب قىلىش ۋە شۇنداقلا ھازىر مۇشۇ ئامېرىكىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى ئارخىۋلىرىدا بۇلارنى كۆرگىلى بولىدۇ. يەنە مۇشۇ 45-يىلنىڭ 7-ئايدا بۇ ئامېرىكا بىرىنچى قېتىم مۇشۇ ئاتوم بومبا سىناقنى ئەمەلىيلەشتۈردى. ۋە پارتلاش كۈچىنىمۇ كۆردى ۋە ژاپونىيەگە قارشى بۇنىڭدىن كېيىن سوۋېتلەرگە ئېھتىياج دۇيمىساقمۇ بولىدىكەن دېگەن بىر چۈشەنچىگە كەلدى. بۇندىن ئەۋۋەل مۇشۇ ژاپونىيەنى مەغلۇپ قىلىش ئۈچۈن 180 مىڭ ئەسكەرنىڭ ئۆلىدىغانلىقىنى ۋە بۇنىڭ نەچچە يۈز ئەسكەر يارىلانىدىغانلىقىنى مۆلچەرلىگەن. شۇنىڭغا سوۋېتلارمۇ قېتىلىپ بەرسە ژاپونىيەنى يوقىتىش ئۈچۈن، سوۋېتلارنىڭكى مۇشۇ شەرقىي تۈركىستاندا قىلىۋاتقانلىرى ۋە نېمىدىكى كوممۇنىست پارتىيىنى قوللاش ۋە شۇنداقلا گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن ئارىسىدىكى بۇ زىددىيەتكە كۆرمەسلىكتىن كەلگەن. يەنى گومىنداڭ ھۆكۈمىتىنى ياتىشتۇرۇپ كەلگەن. ھازىر ئەمدى بۇ 45-يىل 7-ئاينىڭ 16-سىدا بۇ بومبا سىناقتىن كېيىن، بۇنىڭدىن كېيىن بۇ سوۋېتلەرگە ئېھتىياج دۇيمىساقمۇ بولىدىكەن، ژاپونىيەنى بومبا بىلەن ھەل قىلىمىز دەپ. پەقەت بۇنى ئۇ ۋاقتىدىكى پىرېزىدېنت ترۇمان سان فرانسىسكو يىغىنىدا ستالىنغا ئاڭلىتىدۇ، مۇنداق بىر نوچى بومبا ئىجاد قىلدى. ستالىنگە ياكى كوممۇنىزمگە يېقىن تۇرغان بەزى ئىنژېنېرلار بار، مۇشۇ ئاتوم بومبا ياساۋاتقانلار. بۇلار ئەمدى مۇشۇ ستالىن ئىستىخبارات تىرىشچانلىقى بىلەن بۇلارنى ئۆگىنىدۇ. ۋە شۇنداقلا سوۋېتلارمۇ مۇشۇ بۈگۈنكى قازاقىستاندا ئاتوم بومبا سىناشنى پىلانلايدۇ. بۇ سىناش بىلەن بىرلىكتە ئامېرىكىنىڭكى ئۈرۈمچىدىكى كونسۇللارنىڭكى باشقا بىر ۋەزىپە پەيدا. يەنى بۇ ئاتوم بومبا سىناشنى تەقىب قىلىش. بۇمۇ بىر تاسادىپ ۋەقەدىن ئامېرىكىلىقلار بىلىۋالدى ئۇنى. چۈنكى سوۋېتلار شەرقىي تۈركىستاندا ئۇرانىيۇم، يەنى بومبىنى پارتلىتىدىغان ئەڭ مۇھىم ماددا. ئۇنى ئېلىپ يۈرگەندىن كېيىن، بۇ ئېنىق، يەنى ئاتوم بومبا ياساش ئۈچۈن ئۇنى ئىزدەپ كولاپ تاپىدۇ. بۇمۇ بىر تەرەققىيات ئامېرىكا سوۋېتلەرگە قارشى تەدبىر ئېلىشنى. يەنە بىر تەرەققىيات ئەمدى ھەممىمىزنىڭ بىلگەندەك، 1946-يىلدىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ ئەنگلىيەنىڭكى سابىق باش مىنىستىرى چۇرچىلنىڭ ئامېرىكىغا بېرىپ، سوغۇق بىر پەردە ئېچىلدى. بۇ بولسا غەرب دۇنيا بىلەن شەرق دۇنيانى ئايرىدى دېگەندىن كېيىن سوغۇق جەڭ باشلىدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا 47-يىلدا ئىچكى موغۇلىستاندا بىر دۆلەت قۇرۇشقا، بىر ھاكىمىيەت قۇرۇشقا تىرىشتى. سەۋەب مۇشۇ ئىچ موغۇلىستاندىن سوۋېتلارنىڭكى كوممۇنىزم يېيىلىشىنى ئالدىنى ئېلىش. ئەمما بۇنىڭغا تىرىشتى، بۇ ئەمەلىيلەشەلمىدى. چۈنكى ئىچكى موغۇلىستاندىكى ئۇ بەگلىكلەر، يەنى قەبىلە رەئىسلىرى بۇ بىر يەرگە كېلەلمىدى. ئارىسىدا نۇرغۇن پروبلېمىلارمۇ بار، ئۇنىمۇ ھەل قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا شەرقىي تۈركىستاندىمۇ نەرسىنى قۇرساق، يەنى بىر ھاكىمىيەتنى قۇرساق دەپ ئويلىدى. ئەمما بۇنداق پۇرسەت كەلمىگەچكە، بۇنى 1949-يىلى 4-ئايدا ئۇنىڭدىن كېيىن ئەمەلىيلەشتۈرۈپ باشلىدى. بۇ جەرياندا شەرقىي تۈركىستاننىڭ خىل خىل كۈچلەر بىلەن كۈرەشتى. ۋە بۇ جەھەتتە، بۇ ۋاقىتتا غۇلجا ھۆكۈمىتىگە قارشى بىر مەنپىي قاراشمۇ پەيدا بولىدۇ. ئۇ پەيدا بولۇشى بىلەن بىرلىكتە ئۈرۈمچى ھۆكۈمىتىنى قوللاش ۋە شۇنداق بولسا، گومىنداڭ ھۆكۈمىتى 48نىڭكى ئاخىرىغا كەلگەن چاغدا ئەمدى مۇشۇ خىتاينى باشقۇرالمايدىغان دېگەن بىر كۆز قاراشقا كەلدى ئامېرىكا. شۇنىڭغا شەرقىي تۈركىستاندا بىر ھاكىمىيەت قۇرۇش ۋە شۇنداقلا ئۈرۈمچىدىن ئېتىبارەن كوممۇنىزمنىڭكى تېخىمۇ ئاسىيانىڭكى پەرقلىق رايونلارغا يېيىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تۇڭگانلار، قازاقلار ۋە ئۇيغۇرلار دېگەندەك مۇسۇلمانلارنى ھەممىنى يىغىپ بىر مۇسۇلمان دۆلىتى قۇرۇشنىڭ پىلانىنى شەرقىي تۈركىستاندىكى خىلمۇ خىل كۈچلەر بىلەن ئورتاقلاشتى. پەقەت بۇنى ئېلىپ بارغان ۋاقتىدا 6-ئايغا كېلىدۇ، 6-ئاي 2 ئايدىن كېيىن بۇنى ستالىن بىلىپ قالىدۇ. ستالىن بىلگەندىن كېيىن ماۋ بىلەن ئالاقە قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن 6-ئاينىڭكى ئاخىرقى كۈنلەردە ليۇ شياۋچىنىڭكى موسكۋا زىيارىتى بىلەن بۇ ئىشلار باشقىچە ئۆزگىرىدۇ. يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئىشغالى. يەنى مۇشۇ تارىخىي ئىشلارنى بۈگۈن سۆزلىگەن ۋاقتىدا بىزگە شۇ تەجرىبىنى قازاندۇرۇۋاتىدۇ. شەرقىي تۈركىستان تارىختىن بېرى ساپ ئاشۇ ئۆزىنىڭ دەۋرىدىكى ئەڭ چوڭ كۈچلەرنىڭ ئارىلاشقان بىر رايون. بۈگۈنمۇ بۇ رايون چوڭ كۈچلەر ئارىلىشىۋاتىدۇ. مەيلى ئىنسان ھەقلىرى جەھەتتىن بولسۇن، مەيلى قىممەت قاراشلىرى جەھەتتىن بولسۇن، مەيلى سىياسىي ۋە يا خىتاي بىلەن بولغان يىرىك مۇناسىۋەت بولسۇن، شەرقىي تۈركىستان يەنە بىر قېتىم خەلقئارانىڭ كۈن تەرتىپىگە كېلىۋاتىدۇ، كەلدى. ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئاراۋىلەشتى. بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستان تارىختىكى ئەھۋالغا قارىغان چاغدا ھەر دائىم، ھەر زامانكىدىن تېخىمۇ كۈچلۈك بىر شەكىلدە خەلقئارادا ئورنىنى ئېلىشقا باشلىدى. بۇ ئورۇن ئېلىشقا قاراپ تۇرۇشمۇ توغرا بولمايدۇ. بۇ ئەھۋالدىن قانداق پايدىلىنىش مەسىلىسى بار. ئەمدى پايدىلىنىش ئۈچۈن نۇرغۇن قىلىدىغان ئىشلار بار. خوش. ئەمدى بۇ ئىش چوڭايغاندىن كېيىن، چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى بىر مەسىلە بولغاندىن كېيىن، يەنە مىسالغا ئامېرىكا خىتاي ئارىسىدا، تۈركىيە خىتاي ئارىسىدا، ئوتتۇرا ئاسىيانىڭ ھەممە دۆلەتلەر بىلەن خىتاينىڭ ئارىسىدا، كانادا، ئاۋسترالىيە دېگەندەك ھەممە دۆلەت بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە ئالغاندەك، بۈگۈن مانا 30-40 دۆلەت شەرقىي تۈركىستاننى قوللاپ، قارشىدىكى 50-60 دانە دۆلەتكە قارشى چىقىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى دۇنيانى شەرقىي ۋە غەربىي دەپ ئىككىگە بۆلۈۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە يۈكسەك سەۋىيەدىكى تالانتلىق ۋە سەرخىل شەرقىي تۈركىستانلىقلارغا ئېھتىياجىمىز بار. چۈنكى بۇ يۈكسەك بىر سىياسىي سەھنىدە قابىلىيەتلىك ئادەملەر بۇ سەھنىدە تۇرالايدۇ. قابىلىيەت بولمىغانلار بۇ سەھنىدىن چۈشۈپ كېتىپ قالىدۇ ۋە باشقىلىرىمۇ ئىتتىرىپ چۈشۈۋېتىشىنىڭ ئېھتىمالى بار. شۇنىڭغا بىز بۇنىڭدىن كېيىن داۋانى خەلقئارا سەھنىدە بىرىنچى قىلىدىغان ئىشىمىز سىياسەت قىلىش. بىزدە پائالىيەت قىلىپ كەلدۇق، تەجرىبىلىك بىز. ئەمما سىياسەتتە ھازىرغىچە تېخى تەجرىبىلىك ئەمەس. ھەم بۇ جەھەتتە يېتىلگەن ئادەملەرمۇ كۆپ ئەمەس. ئىككىنچىسى، دىپلوماتلار لازىم. دىپلومات دېگەن ئادەملەر ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن باشقا خەقلەرنى، باشقا دۆلەتنى، باشقا كۈچنى ئىقنا قىلماق، قايىل قىلماق دېمەكتۇر. ئەگەردە سەندە بىلىم بولمىسا، ئۇ ئۇسلۇب، ئۇ سەنئەت، يەنى ئۇسلۇبنىڭ سەنئىتى بولمىسا، خەقلەرنى قايىل قىلالمايسەن. خەقنىڭ مەنپەئەتىنىمۇ ئويلاپ يېتەلمىسەن، خەقنىمۇ قايىل قىلالمايسەن. يەنى بۇ يەردە مەنپەئەت بىلەن مەنپەئەتنىڭ ئالمىشىشى مەسىلىسى بار. شۇنىڭغا ئۇستا دىپلوماتلارغىمۇ ئېھتىياجىمىز بار. يالغۇزلا بىلىملىك ۋە قابىلىيەتلىك ئەمەس، يەنى خەلقئارانىڭ تىلىدىن بىر ئىككى تىلنى بىلىش لازىم. ئۇ ۋاقتىدا بۇ مەسىلىنى ھەل قىلىشقا ئاسانلىشىدۇ. ئۈچىنچىسى، بىزگە قانۇنچى لازىم. يەنى خەلقئارا قانۇن بولسۇن، ياۋروپا بىرلىكى قانۇن بولسۇن ۋە خىتاي قانۇنى بولسۇن، ھەتتا شەرقىي تۈركىستانغا بەرگەن بىر ئاپتونومىيە قانۇنى بار. بۇ قانۇننى بىلىسىلەر، شەرقىي تۈركىستان مەجلىسى ئوتتۇرىغا قويغان بىر قانۇن ئەمەس. خىتاي مەركەزدىن بېرىلگەن بىر قانۇن. يەنى ساڭا زورلاپ بەرگەن بىر قانۇن. بۇلارنىمۇ بىلىدىغان ۋە قانۇن ماددىلىرىدىن قاتتىق پايدىلىنىپ ۋە ھازىر مۇشۇ 1949دىن بېرى خەلقئارا سەھنىدە بۇ داۋانى خەلقئارالاشتۇرۇش ئۈچۈن تىرىشىپ كەلگەن، ھازىرغىچە قولغا چۈشەرگەن بۇ ئۇتۇقلارنى قوغداپ قېلىش ئۈچۈن چوقۇم مۇشۇ خەلقئارا قانۇنلار بىلەن قوغداش لازىم. چۈنكى باشقا قوغدايدىغان نەرسە يوق. بىزدە ئىقتىساد كۈچىمىز يوق، ھەربىي كۈچىمىز يوق، تېخنولوگىيە كۈچىمىز يوق، يەنى قوغداپ قالىدىغان. شۇ قانۇن كۈچى قېلىۋاتىدۇ. شۇنىڭغا خەلقئارا قانۇندىن ياخشى پايدىلىنىش ئۈچۈن ئېسىل، يېتىشكەن، بىر نەچچە تىل بىلىدىغان قانۇنچىلارغا ئېھتىياج بار. بۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ خەلقئارادا قانداق بىر ئوبراز كۆرسىتىش ۋە قانداق بىر مەدەنىيىتى بولغاننى بىلدۈرۈش ۋە قانداق بىر قىممەت قاراشلىرىنىڭ بارلىقىنى بىلدۈرۈش، بۇنىڭكى دىنىي ئېتىقادىدىن ئۆرپ-ئادەتكىچە بولغان پۈتۈن ساھەلەردە ئىلمىي تەتقىقات، يەنى مېتود بىلەن تەتقىق قىلغان، مەيلى ماقالە بولسۇن، مەيلى كىتاب بولسۇن، بۇنى دۇنياغا سۇنماق. يەنى دۇنيا ما جەھەتتىنمۇ شەرقىي تۈركىستانلىقلارنى تونۇشى لازىم. تونۇغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن ئىسيانچىلىقلار كېلىدۇ، قوللاشلارمۇ كېلىدۇ. چۈنكى سېنى تونۇمىغان ۋاقتىدا ياكى خىتاينىڭ شەرقىي تۈركىستانلىقلارنى تېررورىست دەپ ئاشۇنداق تونۇشتۇرغاچقا، خەقلەردە بىر خاتا چۈشىنىشلەرمۇ بولىدۇ. بۇلارنى ئۆزگەرتىش ئۈچۈن شۇ زىيالىيلارمۇ كۆپلەپ ئىشلەشكە توغرا كېلىدۇ. تەتقىقاتلارنى ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا، ھازىر خەلقئارادا مۇھىم بىر ئىدىيە، پىكىر، كۆز قاراش، مۇشۇلارنى يارىتىدىغان بىر think tank، يەنى چۈشەنچە ئامبىرى دەپ قىلىنغان شەكىلدە. يەنى مۇنداق بىر پىكىرلەرنى خەقلەرنىڭ كۆرەلمىگەن، خەقلەرنى چۈشىنىپ بارالمىغان، خەقلەر تېخى ئويلاپ يېتەلمىگەن مۇشۇنداق بىر پىكىرلەرنى، يوللارنى، ئىدىيەلەرنى ئوتتۇرىغا قويالايدىغان ئادەمگە ئېھتىياجىمىز بار. چۈنكى بەزى دۆلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەر ئاساسەن مۇشۇ، نېمە، مەنپەئەت مەسىلىسى. بۇ مەنپەئەت مەسىلىسىنى تەڭكەشتۈرۈپ، چۈشەندۈرۈپ، پىكىر بىلەن ئۇلارنى قايىل قىلىش، بۇ ناھايىتى مۇھىم بىر ۋەزىپە. شۇنىڭغا ئالدىمىزدىكى بۇ داۋانىڭ يولى تېخىمۇ ئېغىر، تېخىمۇ، نېمە، مۇرەككەپ. بۇلارنى ھەل قىلىش ئۈچۈن ئاسان بىر ئىش ئەمەس، ئەمما بۇلارنى ھەل قىلالمىساق، يەنە تارىختىكى جۇمھۇرىيەتلەرنىڭكى ياراتقان پۇرسەتنى قاچۇرۇپ قويغاندەك، بۇنىڭدىن كېيىنمۇ پۇرسەتلەرنى قاچۇرۇپ قويۇش مۇمكىن. ئەمدى ئەبەي مەن دېگەندەك ئىشلار قىلىنغان تەقدىردە، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان قۇتقۇزۇشقا ئىمكان بولىدۇ. قانداق قۇتقۇزىمىز دېگەندە، خىتايغا بېسىم ئىشلىتىپ تۇرۇپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان زۇلۇم سىياسەتنى ئېلىپ تاشلاشقا. بۇنىڭغىمۇ يەنە يوللار مېڭىلىۋاتىدۇ، ھەممىمىزنىڭكى بىلگەندەك، ئۇيغۇرلارنىڭكى ئىنسان ھەقلىرىنى قوغداپ قېلىش. بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ئامېرىكىدا بىر قانۇن چىقتى. بۇ قانۇنغا دىققەت قارايدىغان بولساڭلار، ئەسلى ئىسمىغا قارايدىغان بولساڭلار ۋە ئىچىدىكى مەزمۇنغا قارىساڭلار، يالغۇزلا ئۇيغۇرلار ئۈچۈن ئەمەس، شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن. بۇ چىقتى. ئۇنىڭدىن كېيىن ھازىر مۇشۇ 21-ئەسىردە قۇللۇق سىستېما بولامدۇ؟ خىتاي مۇشۇنى ماڭغۇزۇۋاتىدىغۇ. شۇنىڭغا مەجبۇرىي بۇ ئىش قىلغۇزۇش ۋە ئۇنىڭغا پۇلىنى بەرمەس ۋە شۇنداقلا بىكارغا ئىشلىتىش، بۇنداق ئىشلار دۇنيادا يوق. خىتاي بۇنى ئۇيغۇرلارنى، شەرقىي تۈركىستانلىقلارنى زورلاۋاتىدۇ. شۇنىڭ، بۇنىڭغا قارىتا بۇ مەجبۇرىي ئەمگەك ھەققىدىمۇ بىر قانۇن چىقىشنىڭ ئالدىدا، باشتا ماۋۇ ھاۋسدا چىقىپ بولدى، ھازىر سېناتوردىن چىقىدىغان بولسا، بۇمۇ ھەل بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ھازىر تىرىشىۋاتقان يەنە بىر ئىش بار، بۇ بولسا بۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى. 21-ئەسىردە ئىرقىي قىرغىنچىلىق بولماسلىقى لازىم. بۇ ئۆتمۈشتە قالدى. ئۆتمۈشتە ئىنسانلار بۇنداق بىر ۋەھشىي بىر خاتانى قىلدى، بۇنىڭدىن كېيىن قىلماسلىق لازىم دەپ، دۇنيادا ھازىر مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ھازىر ئوقۇنۇۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىقنى ھەل قىلىش ئۈچۈن ئۈچ يولدا مېڭىش لازىم. بىرى، تەتقىقات يولى بىلەن، ئىلمىي يولى بىلەن بۇلارنى ئىسپات قىلىش. ئىككىنچىسى، بۇ سىياسىي جەھەتتە. يەنى بەزى دۆلەتلەر، بەزى مەجلىسلەر شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ دېگەننى دېگۈزۈش ۋە سۆزلىگۈزۈش. بۇنىڭدىن باشقا، مەھكىمىدە بۇنى دېگۈزۈش ۋە يا بۇنى ئىسپات قىلىش ۋە يەكۈن بېرىش. ھازىر بۇمۇ باشلاپ كەتتى ھازىر. ئۇنىڭدىن باشقا يەنە شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغان بىر رايون. تارىختىن بېرى بۇ يەر خىتاينىڭكى يېرى ئەمەس. ئەگەردە بولۇپ قالغان بولسا، ئاشۇ ۋاقتىدا ئىشغال قىلىنغان، قىلغاچقا بولدى. ھازىرمۇ ئىشغال ئاستىدا. ئىشغالنى ئاز دەپ بۇ يەردە مۇستەملىكە سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئىقتىساد جەھەتتىن سۈمۈرۈش، سىياسىي جەھەتتىن بېسىم ئىشلىتىش، ھازىر زۇلۇم سىياسىتى بىلەن بىرلىكتە ئاسسىمىلياتسىيەمۇ، سىستېماتىك بىر ئاسسىمىلياتسىيەمۇ ماڭغۇزۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ رايون ئىشغال رايونى ۋە مۇستەملىكە رايونى. بۇنى ئەگەردە ئوتتۇرىغا قويۇلغان تەقدىردە، تەبىئىي بۇنى ئىلمىي يوللار بىلەن ئىسپات قىلىش لازىم. ئىلمىي يولى دېگەن خەلقئارا سەۋىيەدىكى مېتودلار بىلەن، يەنى تارىخ بولسا تارىخ، ئەدەبىيات بولسا ئەدەبىيات مېتودى بىلەن ھەل قىلىش. يەنى بىزنىڭكى بىلگەن بۇ ئۇسلۇبلار بىلەن قىلغاندا يەتمەيدۇ ئەمدى. مىسالغا، ئەبەيمەن دېگەنلەر ھەممىسى ھەل بولۇپ بولغاندىن كېيىن، يىغىنچاقلىق قىلغان چاغدا بۇ يەردە ئىنسان ھەقلىرىنى دەپسەندە قىلدى. بۇ يەردە مەجبۇرىي خىزمەت ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ يەردە مۇستەملىكە رايونىنىڭ ئاستىدا بۇ خەقلەرگە زۇلۇم ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنى ئاز دەپ ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ. بۇنداقتا شەرقىي تۈركىستاننى قانداق قىلىمىز؟ شەرقىي تۈركىستاننى خەلقئارادىكى كۈچلەر ۋە خەلقئارادىكى چوڭ تەشكىلاتلارنىڭكى ھىمايە ئاستىغا ئېلىنىش. شەرقىي تۈركىستان خەلقئارا كۈچ ۋە خەلقئارادىكى چوڭ ئورگانلار تەرەپتىن ھىمايە ئاستىغا ئېلىنغان تەقدىردە، بىزنىڭ چەت ئەلدىكى ئېلىپ بارغان بۇ پائالىيەتلەرنىڭ ئىككىنچى قەدىمى شۇنىڭ بىلەن ئاخىرلىشىدۇ ۋە ئۈچىنچى قەدەمدە بىرىنچى قىلىدىغان ئىش مىللىي مەجلىس قۇرۇلۇش. مىللىي مەجلىستە ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن مەسىلىلەرنى، مىسالغا بايراق، مىسالغا نېمە، روزەت، دۆلەت گېربى، ئۇنىڭدىن كېيىن مائاش دېگەندەك، ئاساسىي قانۇن دېگەندەك نۇرغۇن مەسىلىلەر بۇ يەردە تالاش-تارتىشلار، ئۇرۇش-جېدەللەرمۇ بولۇپ كېتىشى مۇمكىن. شۇنىڭغا ماۋۇ ئىككىنچى قەدەمنى ئەگەردە تولۇقلىيالمىساق، كى ئەبەيمەن دېدىم، خەلقئارا كۈچىدىن پايدىلىنىپ قىلالماي قالسىمىزنىڭ كۈچى بۇ يەتمەيدۇ. شۇنىڭغا خەلقئارا ماۋۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭكى ئۆتمۈشىدىكى بۇ جەريانلارنىڭ بىزگە بەرگەن تەجرىبە ساۋاقتىن يولغا چىقىپ، چەت ئەلدە نېمە ئىش قىلىشلىرىنىمۇ ئەبەيمەن دەپ ئۆتتۈم. ئىنشاللا، بىز مەقسىتىمىزگە ئېرىشەمىز. ئاللا بىزگە ياردەمچى بولسۇن. ئاللامۇ ئىش قىلغانغا، ئەقلىنى ئىشلەتكەنلەرگە ياردەم قىلىدۇ بىلىمىز. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى ئىشىمىز بەك ئېغىر، بەك مۇرەككەپ، ئۇخلىماي، ياتماي ئىش قىلىدىغان ۋاقىتلار كەلدى. ۋە ئىمام بۇخارىينىڭكى ئىزاھ قىلغان ئۇ جىھاد ھازىر باشلاش لازىم. خوش ئەمسە، ئاللا، سىلەرگە ھەممىڭلارغا رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن، دوكتور. ئاللا رازى بولسۇن. ناھايىتى گۈزەل مەلۇمات بەردىڭىز. كۆپتىن كۆپ رەھمەت. خوش، ئەمدى جامائەت ئەربابىمىز سۆزلىرىگە تەشنا بولغان، داۋاملىق بىزنى ھاياجانلاندۇرىدىغان ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلىمىز سۆزگە. قېنى، مەرھەمەت. ئاۋاز چىقمىدى يا. ئاۋازنى بېسىۋەتسىلە، ئابدۇقادىر ئاكا. قېتىپ قالدىغۇ دەيمەن. بىراز تېخنىكىلىق مەسىلە بولۇپ قالدى. ھازىر قايتا باغلىنىشقا تىرىشىۋاتىدۇ. ئىنشاللا ھازىر كىرىدۇ. يېڭى بىر مېھمىنىمىز كىرگەن ئوخشايدۇ. ئۇستاز، سىيەر ۋەقفىنىڭكى، سىيەر نەشرىياتى باش مۇھەررىرى، مۇھەممەد ئەلى ئەلى ئوغلى ئۇستازىمىز كىرىپتۇ. كۆپ قارشى ئالىمىز ئۆزىنىڭكى پروگراممىمىزغا قاتناشقانلىقى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. سىزدىن ئاللا رازى بولسۇن. ئەگەر باغلانمىغان بولسا، ئۇستاز ھاجى قۇتلۇق قادىرى بىلەن داۋام قىلىۋېرەي. ۋاقىتنى ئۇلاپ بولغۇچە. ئۇنداق بولسا، ياپونىيە كاگوشىما خەلقئارا ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، ھۆرمەتلىك دوكتور ھاجى قۇتلۇق قادىرى، پروگراممىمىزدا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئالدى بىلەن جۇمھۇرىيەت كۈنىڭىزگە مۇبارەك بولسۇن، قۇتلۇقلايمىز. پروگراممىمىزغا قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، بىزگە ئىلىملىرىڭىزدىن خەلقىمىزنى پايدىلاندۇرۇش ئۈچۈن قاتناشقانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. مەن ئالدى بىلەن ئىستىقلال تېۋىسى ئارقىلىق پۈتۈن دۇنيادىكى روھىدا ۋە قەلبىدە شەرقىي تۈركىستاننى ياخشى ئاۋازىڭىز، دوكتور، بىراز تۆۋەن كەپ قالدى. بىراز ئاۋازنى يۈكسەلتەمسىز؟ بىراز يۇقىرى كۆتۈرۈڭ ئاۋازنى. ئاليو، ئاليو، كەلدىمۇ؟ بىراز ياخشى كەلدى، ئەمما يەنە يۈكسەلتىڭ، بىر كۆتۈرۈڭ ئاۋازنى. ئۈنلۈكرەك گەپ قىلىڭ ئەمدى بولمىسا. ئەمدى ھازىر قانداق كېلىۋاتىدۇ؟ ھە، ئەمدى ياخشى كەلدى. ئاشۇ زالدا گەپ قىلغاندەك تېز گەپ قىلىۋېرىڭ، دوكتور. ئالدى بىلەن ئىستىقلال تېۋىسى ئارقىلىق پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت بايرىمىنى تەبرىكلەۋاتقان، ياشنىتىۋاتقان، روھىدا پارلىتىۋاتقان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭ جۇمھۇرىيەت بايرىمىنى تەبرىكلەيمەن ۋە شۇنداقلا ئىستىقلال خەلقئارا شەرقىي تۈركىستانلار بىرلىكىنىڭ مەن يەنە ماڭا بەرگەن تېما شەرقىي تۈركىستان تارىخى ھەققىدە توختىلىپ بېرىلگەن تېما ئىكەن. شۇنىڭغا مەن بۇ تېما ھەققىدە كۆپ ۋاقىت ئالماي قىسقىچىلا توختىلىپ ئۆتىمەن. شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىق كۈرىشى، يەنى تارىختىن بېرى داۋاملىشىپ كېلىۋاتقان شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ كۇتسال تۇپراقتا ياشاۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىيىتىدە پارلاۋاتقان ۋە قەلبىدە ياشناۋاتقان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىدىن ئىبارەت بۇ جۇمھۇرىيەتنى ئەسلىگە كەلتۈرۈش ۋە ئۆز مۇستەقىللىقىنى ئۆز قولىغا ئېلىشتىن ئىبارەت ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي ئىرادىسىنىڭكى كۈرەشلىرى تارىختىن بېرى ھازىرغىچە داۋاملىشىپ كېلىۋاتىدۇ ۋە بۇنىڭدىن كېيىنمۇ داۋاملاشقۇسى. يەنى مەنچىڭ ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن بۇيان، تاكى خىتاي كومپارتىيىسىگىچە بولغان ئارىلىقتىكى ئېلىپ بېرىلغان بارلىق تارىخىي ئىسيانلار، بارلىق تارىخىي كۈرەشلەر بىزنىڭ يازغۇچىلىرىمىز، شائىرلىرىمىز، تارىخچىلىرىمىز ئارقىلىق دەۋرىمىزگە يېتىپ كەلدى. يەنى ئەينى ۋاقىتتىكى شائىرىمىز، يەنى 99 يىل بۇرۇن شەرقىي تۈركىستاندىكى ھەققىدە ئۆزىنىڭ پىكرىنى بايان قىلىپ، يەنى 99 يىل ئويغان شېئىرنى يازدى. ئويغان ناملىق شېئىرنى ئوقۇساق، شۇ ۋاقىتتىكى شەرقىي تۈركىستان ئومۇمىي سىياسىي ھايات ۋە شەرقنىڭكى زۇلۇم ئىچىدە ياشاۋاتقانلىقى ئىبارەت بىر تارىخىي دەۋرنى بىر پارچە شېئىر ئارقىلىق ئەكس ئەتتۈردى. يەنى شۇ دەۋرلەردە ئابدۇخالىق ئۇيغۇر بىلەن بولغان مەھمۇد مۇھىتى، خوجانىياز ھاجىم قاتارلىق مۇجاھىدلىرىمىز خەلپە باشلىقىدا ئېلىپ بېرىلغان ئىنقىلاب، يەنى جىھاد قىلىپ، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى، يەنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى تۈركىستان بەرپا قىلىندى. شۇ ۋاقىتتىكى، يەنى ھازىرقى زامان تىلىمىز بويىچە ئېيتقاندا، شۇ ۋاقىتتىكى ئىلاھىيەتچى يېتەكچىلىرىمىزنىڭكى، ئۆلىمالىرىمىزنىڭكى زىيالىيلار بىلەن ئۆلىمالار ئارىسىدا كۆۋرۈكلۈك رول ئوينىشى ئارقىلىق بەرپا قىلىنغان، يەنى بۇ جۇمھۇرىيەت. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدىن ئىبارەت بۇ جۇمھۇرىيەت، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىدېئولوگىيە سەۋەبىدىن دۇنيادىكى، خەلقئارادىكى ئىدېئولوگىيەنىڭ قۇربانى بولۇپ كەتكەن. يەنى ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىز بولسا، يەنى 4-يىلى قۇرۇلغان جۇمھۇرىيەتلەرمۇ سوتسىيالىست رېژىمدىن ئىبارەت، خەلقئارانىڭ قۇتۇپلىشىشىدىن ئىبارەت بۇ زۇلۇملارنى، بۇ سىياسىي سەۋەب. ئۇنىڭدىن ئىلگىرى تارىخنى مۇئەررىخچىلىرىمىز ناھايىتى ئوبدان بىلىدۇ. بۇنى ناھايىتى ئەتراپلىق چۈشەندۈرۈپ ئۆتكەن. يەنى شەرق تارىخى ھازىر 200 ياشاۋاتىدۇ. بۇنىڭ ھېچ بىر جۇمھۇرىيىتىمىز قەشقەر دۆلىتىنى ھېسابقا ئالمىغان خەلقى ھازىرغىچە بەدەل تۆلەپ كېلىۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان، يەنى شەرقىي تۈركىستاندىكى مىللىي مۇستەقىللىقىمىز ھەققىدە شائىرىمىز ۋە يازغۇچىمىز تۇردى سامساق ئاخىرەتتىن كەلگەن ناملىق رومانىدا شۇنداق بايان قىلىدۇ. مىڭ قەلەمكەش يېزىپتىكەن قەشقەر قىزى ھەققىدە قىسسە، ئوقۇپ كۆرسەم ھەممىنى ئاڭلىنىدۇ مۇڭ بىلەن قىسسە دەيدۇ. يەنى پۈتۈن قەشقەرنىڭ ھاياتى، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ھاياتىنى شۇ شېئىرى ئارقىلىق مۇجەسسەملەپ بەرگەن. ئۇنىڭدىن ئىلگىرىكى ۋاقىتلاردىكى ئىلى خەلق قوشاقلىرىدىن كۆچ كۆچ دېسە بىلمەيدۇ، كۆچۈپ كۆرمىگەن ئەللەر، ئۆز يۇرتىغا يېتەمدۇ بېرىپ كۆرمىگەن يەرلەر. يەنى شۇ ۋاقىتتىكى مەنچىڭ ھۆكۈمىتىنىڭ زۇلۇمىدىن قېچىپ، يەنى شەرقىي تۈركىستان تۇپراقلىرىنى تاشلاپ كۆچ كۆچ دەپ ۋەتەندىن ئايرىلغان خەلقلىرىمىزنىڭكى قوشاقلىرى، شائىرلىرىمىزنىڭ شېئىرلىرى، بۇنىڭدىن شەرقىي تۈركىستان تۇپراقلىرىدا ئېلىپ بېرىلغان مىللىي كۈرەشلىرىمىزنى، جىھادلىرىمىزنى بىلىۋالالايمىز. ئابدۇرېھىم ئۆتكۈننىڭ ئىزى ناملىق رومانى ئارقىلىق 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى بىلگەن بولساق، كېيىنكى ۋاقىتلاردا يازغۇچى زوردۇن سابىرنىڭ ئانا تۇپراق ناملىق ئەسەرلىرى ئارقىلىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشى ۋە ۋەيران بولۇشىدىن ئىبارەت بىر تارىخىي ۋەقەلىكلەرنى ھازىرغىچە بايان قىلىپ كەلدى ۋە بۇ تارىخنى بىز ئۇلاردىن ئۆگەندۇق. جۈملىدىن شەرقتە ئېلىپ بېرىلىۋاتقان كۈرەشلىرىمىز تا ھازىرغىچە قىلىپ كېلىۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندا بىر سىياسىي بولماستىن، ئاللا تائالا بىزگە پەرز قىلغان جىھاد ھەرىكىتى، بۇ شەرت. بۇندىن كېيىن تارىخىي شېئىرلىرىمىزنىڭ ياشلاردا بۇ زەيدىن يۈسۈپ باشلىقىدا بىر تۈركۈم جەڭگىۋار ۋەتەنسۆيەر خەلقلىرىمىزنىڭكى پەرزەنتلىرى ئۆزى بەدەل تۆلەپ ئۇ يەردە شېھىت بولدى ۋە بەزىلىرى غازى بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى ۋارىسلىرى بولغانلىرى ھەسەن مەخسۇم باشلىقىدىكى بىر تۈركۈم ئەزىمەتلەر ئافغانىستاننى ماكان قىلىپ، ئافغانىستاندا يەرلىشىپ، ئۆزىنىڭكى ئىدېئولوگىيىسى بويىچە بىر قىسىم ھەرىكەتلەرنى ئېلىپ باردى. بۇ ھەرىكەتلەر 2001-يىلغا كەلگەن ۋاقتىدا خەلقئارانىڭ سىياسىي ئېھتىياجى، يەنى خىتاي بىلەن چوڭ دۆلەتلەر ئارىسىدىكى كېلىشىملەر ئارقىلىق تېررورلۇق تەشكىلاتلار تىزىملىكىگە ئېلىندى. تېررورلۇق تەشكىلاتلار تىزىملىكىگە ئېلىنغان بۇ تەشكىلات 18 يىلدىن كېيىن، يەنى بۇ يىل 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ھۆكۈمىتى تېررورلۇق تەشكىلاتلار تىزىملىكىدىن ئېلىپ تاشلىدى. يەنى بۇ تەشكىلاتنى تېررورلۇق تەشكىلاتلار تىزىملىكىگە ئېلىپ قويغانلىقى ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئېلىپ بېرىلىۋاتقان پۈتۈن مىللىي كۈرەشلىرىنى خىتاي ھۆكۈمىتى يەنە بۇ تېررورلۇق ھەرىكەتكە مىليوندىن ئوشۇق خەلقئارا مۇمكىن. لېكىن يۇمشاق قوللۇق سىياسەت ئالماي، بارغانسېرى يەنە كۈچلۈك سىياسەت ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاينىڭ بۇنداق سىياسەت ئېلىپ بېرىشتىكى بىردىنبىر سەۋەب، خىتايدا، خىتاينىڭ يەنى ئىسلام دىنىغا بولغان ئۆچمەنلىكى ئەمەس. باشقا مۇسۇلمانلاردىن تىلى ياخشى بىلىدىغان تونۇپ يەتسە، تونۇپ يېتىشى مۇمكىن. تىلىدا پۈتۈن دۇنيادا ئىنتېرنېت كەلىمىسى تېخنولوگىيە. ئاۋازىڭىز كېتىپ قالدى، دوكتور. ئىنتېرنېت بىراز ئاجىز بولسا كېرەك. ئۈزۈلۈپ كەتتىمۇ، دوكتور؟ دوكتور توردىن چىقىپ كەتتىما؟ ھە، تور مەسىلىسىدىن بەلكىم ئۈزۈلۈپ قالدى بولغاي. ئۇنداق بولسا، جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىز كىرگەن بولسا، شۇنىڭدىن باشلىساق، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنىڭ قۇرۇلۇش جەريانى ۋە يىقىلىش سەۋەبلىرى ھەققىدە سۆز قىلىپ بېرىدۇ بىزگە. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاۋازىم بارمۇ؟ ئاۋاز بار، ئاۋاز بار. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ بۇ سۆھبەتتە قاتناشقانىڭلار، بۇ ئېكران يۈزىدە بار قېرىنداشلار ۋە كېلەلمىگەن بارلىق قېرىنداشلار ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇتلىغان ۋە تەبرىكلىگەن بارلىق مۇھاجىرەتتە ياشاۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ سالامى ۋە رەھمىتى بولسۇن. مەزلۇم شەرقىي تۈركىستان خەلقىگە ئاللا كۈچ-قۇۋۋەت، سەبرى-تاقەت ئاتا قىلسۇن. پات پۇرسەتتە خىتايدىن ئىبارەت بۇ يەر يۈزىنىڭ ئىپلاس جىنايەتچىسىنى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقىرىپ، شەرقىي تۈركىستان خەلقى ئۆز ئىگىلىكىنى ئۆزى باشقۇرالايدىغان بىر دۆلەت قىلىش، دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىش ئۈچۈن ئاللا تائالاچۇ بارلىق تىرىشچانلىقىمىزنى قوبۇل قىلسۇن ۋە ياردەم بەرسۇن. ئاللا ياخشىلىق ئۈستىدە قىلسۇن. ئامىن. تۆۋەندە شەرقىي تۈركىستاننىڭ بۇ ئىككى قېتىملىق قۇرۇلغان ھەرىكىتى بىزگە بىر تەجرىبە ساۋاق، بۇنىڭدىن كېيىن بۇنداق قىلماسلىقىمىز كېرەك دېگەن نەرسىنى ئۆگەتكەن بولسا، يەنە بىرى شەرقىي تۈركىستاننىڭ بۇ ئىككى قېتىملىق قۇرۇلغان بۇ ئىككى جۇمھۇرىيەت دۆلىتى، يەنى خىتايغا قەتئىي قۇل بولمايدىغانلىقىنى، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى قانداق قىلىشىدىن قەتئىينەزەر، بىز چوقۇم دۆلىتىمىزنى قۇرمىساق بولمايدۇ دېگەنچۇ بىر ئامانەتنى، بىر بېشارەتنى شەرقىي تۈركىستان خەلقىگە ئامانەت قويغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەتنى ئىسپاتلاپ بېرىپتۇ. قېرىنداشلار، بۈگۈن شەرقىي تۈركىستان تۇپرىقى خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىپ بېسىلىۋالغان 71 يىلنىڭ مابەينى خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستان خەلقى ئاز بولمىغان ئىزتىراپ ۋە ئېغىر كەچمىشلەرنى، ئېغىر ئىشكەنجە، زۇلۇملارنى باشتىن كەچۈردى. يەنى بۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدۇكى، بىر تۇپراق بىر ئادەم ئۈچۈن نەقەدەر مۇھىم نەرسە ئىكەنلىكىنى، ۋەتەن نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەردى بۇ نەرسە. شۇنىڭ ئۈچۈن ۋەتەننى دۆلەتكە ئايلاندۇرۇش، دۆلەتنى دۆلەت قىلىپ قۇرۇش ۋە دۆلەتنى ياشىتىش ئۈچۈن چوقۇم بىر ۋەتەنگە ئېھتىياجىمىز بارلىقىنى شۇ ھەممەيلەن تونۇپ يەتتۇق. شۇ شەكىلدە داۋا قىلىپ كېتىپ بارىمىز ئەمدى. خىتاي بۈگۈن قانچىكى قەبىھ ئۇسۇلنى قوللىنىپ، شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىش ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەۋجۇدىيىتىنى يوقىتىش ئارقىلىق شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنىڭ تۇپرىقىنى خىتاي تۇپرىقىغا قېتىۋېلىش ۋە بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان شۇ شەرقىي تۈركىستان دەپ ئاتايدىغان بىر ئاتالغۇنى يوقىتىش ئۈچۈن شۇ جىددىي ھەرىكەت قىلماقتا. بۇنداق ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستان داۋاسىدا ياشاۋاتقان، مۇھاجىرەتتە ياشاۋاتقان قېرىنداشلار، سىياسىي رەھبەرلەر ۋە دوستلار ۋە يىغىپ ئېيتقاندا بارلىق شەرقىي تۈركىستانلىقلار بۇ مەسىلىنى ناھايىتى جىددىي ئويلىشىپ، بۇنىڭدىن كېيىن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز نېمە ئۈچۈن 20-ئەسىرنىڭ باشلىرىدىن تارتىپ باشلانغان، تا 21-ئەسىرنىڭ بۈگۈنكى 20 يىللارغا كەلگەن چاغنىڭ ئۆزىدە خىتاي شەرقىي تۈركىستاندا كۈندىن كۈنگە جانلىنىپ، كۈچىيىپ، شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى يوقىتىۋېتىش، شەرقىي تۈركىستاندا بىرمۇ تۈرك تۇپراق ساھىبىنىڭ ئەسلى ئىگىلىرى بولغان ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك قاتارلىق تۈركىي خەلقلەرنى يوقىتىۋېتىش ئارقىلىق شەرقىي تۈركىستان جۇغراپىيىسىنى قېتىۋېلىش ئۈچۈن جىددىي ھەرىكەت قىلىۋاتقان بۈگۈنكى پەيتتە، بۈگۈنكى بۇ سەۋىيەگە قانداق بولۇپ كەپ قالدۇق؟ بىز بۇنىڭدىن كېيىن غەلىبە قىلىش ئېھتىمالىمىز بارمۇ، يوقمۇ؟ غەلىبە قىلىش ئېھتىمالىمىز بار بولسا قانداق بار، يوق بولسا قانداق يوق؟ بىزنىڭ بۇنىڭدىن كېيىن غەلىبە قىلىش ئېھتىمالىمىز ئىنشائاللا 100%. خىتاي بۈگۈن قانچە قەبىھ، ۋەھشىيلەرچە ئۇسۇلنى قوللىنىپ يوقىتىۋېتىمەن دېگەن بولسا، بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارالاشتۇرۇپ، يۇقىرىدا ئېيتىلغاندەك دۇنيانى ئىككىگە بۆلدى. بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسىدە دۇنيا بىر قۇتۇپقا ئايلىنىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ تۇپرىقىنى يۇتۇۋالغان بولسىمۇ خىتاي، فىزىكىي جەھەتتىن يۇتۇۋالغان بولسىمۇ، بېسىۋالغان بولسىمۇ، ئەمما روھىي ۋە مەنىۋى ئولاراق خىتاي شەرقىي تۈركىستان، بۇ شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ سىياسىي داۋانى، بۇ سىياسىي ھەرىكەتنى، بۇ سىياسىي روھنى، بۇ سىياسىي ئىرادىنى باسالمىدى خىتاي. بىز بۇنداق بىر پەيتتە چوقۇم بۈگۈن قىلىدىغان ئىشىمىز توغرا بولغان بىر دۆلەتچىلىك ئىدىيىسى، دۆلەتچىلىك روھى ۋە دۆلەتچىلىك ئۇسۇلى مېتودىنى قوللىنىپ، چوقۇم دۆلىتىمىزنى قۇرۇپ چىقىشىمىز ھەر قانداق نەرسىدىن مۇھىم ئىكەنلىكىنى تونۇپ يېتىشىمىز كېرەك. 33-يىلدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ كىچىككىنە بىر قىسقىغىنە دەرسلىك قىلىپ ئۆتۈپ كېتىمەن مەن. غوجام نىياز ھاجىم بىزنىڭ پېشۋا سىياسىي رەھبىرىمىز، بىر مۇجاھىد كىشى. مەمتىمىن بۇغرا رەھىمەھۇللا دىندا ئوقۇغان، ئاللا ياتقان يېرىنى جەننەت قىلسۇن، بۇ ھەرىكەتنى قوزغىغان سىياسىي رەھبەرلىرىمىز. سابىت ھاجى داموللام ھەم شۇنداق. بىز بۇ ئۈچ سىياسىي رەھبىرىمىزنىڭ بۇ دۆلەتنى قانداق قىلىپ ۋەيران قىلىۋەتكەنلىكى، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قانداق قىلىپ چۆكتۈرۈۋەتكەنلىكى، بۇنىڭ قانداق سەۋەب بولغانلىق نەرسىنى قىسقىغىنە توختىلىپ ئۆتىمەن. نېمە ئۈچۈن بۇنداق بولدى دېگەن چاغىڭىزدا، توغرا بولغان بىر دۆلەتچىلىك ئىدىيىسى يېتىلمىگەنلىكى ئۈچۈن، مېنىڭ ھەر قانداق ئەھۋالىسىدا مېنىڭ مىللىتىم قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ مۇشۇ مىللەت ئۆزى تۇتقان شۇ بىر ھاكىمىيەت بولۇشى لازىم، دۆلىتىمىز بولۇشى لازىم دېگەن ئۇقۇم ھەل بولمىغانلىقى ئۈچۈن، بۇ يەردە ئۇششاق-چۈششەك نىزالىنى نەزەردە تۇتۇپ، ئۇششاق-چۈششەك نىزالىغا چوڭ سىياسىي ھەرىكەتنى قۇربان بېرىۋېتىگلىك. غوجام نىياز ھاجى مۇشۇنداق قەھرىمان بىر زات. ئۇ زاتنى شېڭ شىسەي قىچقىرىپ ئاپىرىپ ئۈرۈمچىگە، سەن مەندىن نېمە ئىزدەيسەن دەيدۇ ئەمدى. مانا مەن كۆپ قېتىم توختالدىم، يەنە قېتىم توختىلىپ ئۆتەي. مەن زۇلۇم يوقالسا بولدى دەيدۇ. تامام، سەن يوقىتامسەن، يوقات. ئۇنداق بولسا شىنجاڭنىڭ ئۆلكىنىڭ مۇئاۋىن رەئىسى قىلىلىك دېسە ماقۇل دەيدۇ. سەن ئۈچۈن خەتەرلىك بولغان نەرسە نېمە دېگەن چاغدا ئەۋەتچۇ سابىت دەيدۇ. شۇ سابىتنى يوقاتمىساڭ، ساڭا چوڭ ياخشىلىق يوق دەيدۇ. مانا سېنى يىقىتىۋېتىدۇ دەيدۇ. شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى سابىت ھاجى داموللام ئېلان قىلىپ، قەشقەردە مەمتىمىن بۇغرا رەھىمەھۇللا يېڭىساردا، قەشقەردە بۇ جۇمھۇرىيەت قۇرۇلغان چاغنىڭ ئۆزىدە تەكلىپ قىلسا كەلمەيدۇ. ئاي، خوتەندىن باشلاپ تا يېڭىسارغا قىلغان پەتى بولاپ بولغان تۇپراق جۇمۇ ما يەردە. ئۇ يەردە خىتاي بارمۇ، يوقمۇ، ئۇ تارىخلاردا بەك نېمە ئەمەس. ئەمما بۇ يەردە ئاساسىي جەھەتتىن شۇ بىزنىڭ ئۇ يەردىكى ھەربىي كۈچىمىزغا، شۇ چاغدىكى شۇ سىياسىي كۈچىمىزگە تەڭ كەلگۈدەك ھەربىي كۈچ يوق يېڭىساردىمۇ. بۇ يەردە شۇنداق بىر ئېچىنىشلىق تراگېدىيە يۈز بەردىكى، غوجام نىياز ھاجىم سابىت ھاجى داموللامنى تۇتۇش، بۇنى تۇتۇپ شېڭ شىسەيگە ئاپىرىپ بېرىش ئۈچۈن يولغا چىقىدۇ ئۈرۈمچىدىن. قەشقەر تىترىكىگە چىقىپ، ئالدىغا ئادەم چىقارتىپ، غوجام نىياز ھاجىمنى قارشى ئالىدۇ. بۇ قوبۇل قىلمايدۇ. مەمتىمىن بۇغرا رەھىمەھۇللا يېڭىساردا تۇرۇپ، قىچقىسى كەلمەيدۇ. ئارقىسىدىن تۇڭگانلار قوغلاپ كېلىگلىك. ئەمدى بۇ يەر بىر نەرسە، مۇشۇ ئۈچەيلەن بىر قېتىم قوبۇل قىلىۋەتكەن بولسا، شۇنى ئېتىراپ قىلىپ، قانداقلا بولمىسا، بىز بۈگۈن ما دۆلىتىمىز بولسۇن، مانى ئېلان قىلىپ، قېشىدا بىر-بىرىمىزنىڭ قېشىدا يېقىندا تۇرۇپ تۇرىلى. ما مەسىلە ئەڭ ھەر قانداق نەرسىدىن بىزنىڭ كۆڭلىمىز قوبۇل قىلسۇن، قوبۇل قىلمىسۇن، بۇ ھەر قانداق نەرسىدىن مۇھىم دېگەن ئۇقۇم بولمىغاندىن كېيىن، ئاۋەدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى قىلسا ئۇنىمايدۇ غوجام نىزاجام. ئەمما ئۆلكىنىڭ رەئىسى، شىنجاڭنىڭ رەئىسى قىلسا ماقۇل دەپ قوبۇل قىلىدۇ. ما زېھنىيەتنى تۈزەتمىسەك بولمايدۇ. بۈگۈن ھالا بۈگۈنگە قەدەر بىر-بىرىمىز مۇشۇ خىزمەت قىلىۋاتقانلار، خىزمەت قىلىۋاتقانلارنى باشقىلار، باشقا مۇشۇ ئورتىدا داۋا قىلىۋاتقانلار بىرسى-بىرسىنى قوبۇل قىلمايدۇ مۇشۇ يەرگە كەلگىلىك. قۇرۇلتاينى خىتاي قوبۇل قىلغىلىق، مۇشۇ ئۇيغۇر قوبۇل قىلمىغىلىق. مائارىپنى خىتاي قوبۇل قىلغىلىق، مۇشۇ ئۇيغۇر قوبۇل قىلمىغىلىق. مۇجاھىدلىرىم شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى قوبۇل قىلغىلىق، مۇشۇ مىللەت ئۆزى قوبۇل قىلمىغىلىق. بۈگۈنكى ئۆلىمالارنىمۇ، باشقا تەشكىلاتلارنى، ھەممەيلەننى خىتاي قوبۇل قىلىپ، بۇنى دۈشمەن دەپ بېكىتىپ بولاغلىق. ئەمما بىزنىڭ ئۆزىمىزنىڭ شەخسىيەتلەر، بۇ داۋادىكى كىشىلەر، خىتاي قوبۇل قىلغانچىلار قوبۇل قىلمايدۇ. ما بىزنىڭ دوستىمىز، ما بىزنىڭ رەھبىرىمىز، ما بىزنىڭ ئىشىمىزغا كۆيۈنۈۋاتقان كىشىلەر دەپ قوبۇل قىلمايدۇ. بىز ئەمدى بۇ ئۆتمۈشتىكى ئېچىنىشلىق تارىخقا ئاساسەن، بۇ بىر پۇرسەت كېلىدۇ، قېرىنداشلار. چوقۇم بىز مۇستەقىل بولىمىز. چوقۇم ئاللا خىتايدىن ئىبارەت بۇ نىجىس ئىپلاس دۈشمەندىن بىزنى قۇتۇلدۇرىدۇ. ئەمما بىزنىڭ تۈزۈلۈشىمىز شەرت ماۋۇ. خىتاي بۈگۈن قەبىھ بىر جىنايەتنى ئۆتكۈزۈۋاتقان پەيتتە، يوقىتىۋېتىمەن دېگەن پەيتتە، بۈگۈنچۇ شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي داۋاسى دۇنيادا يالتىراپ چىقىۋاتىدۇ. بىز بۇ داۋانى، بىز قىلغان مۇددەت ئىچىدە بۇ داۋانى ئاللانىڭ يالغۇز قويمايدىغانلىقى، نى ياخشى ئىنسانلارنى بۇنىڭغا چىقىرىپ بېرىپ، بۇ داۋاغا ئىگە چىقىدىغانلىقتىن ئىبارەت بىر ھەقىقەتنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئەمدىكى ئىش، بىز بۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىشىمىز لازىم؟ بىز قانداق قىلىشىمىز كېرەك دەپ، بىرىنچى نەدىن باشلىشىمىز دېگەن چاغىمىزدا، شەرقىي تۈركىستاننىڭ توغرا ئىدىيىسىنى شەكىللەندۈرۈش ۋە بۇنىڭ خىزمەت قىلىۋاتقان شەخسلەرنى ئۆزىمىز قوبۇل قىلىشتىن ئىبارەت. ھەر قانداق ئەھۋال ئاستىدا بىز شۇ بىر-بىرىمىزنى قوبۇل قىلىپ، ئۇ ئۇچى، بۇ بۇچى دېمەي، بۇنىڭدىن كېيىن شۇ دەررۇ دۆلىتىمىزنى قۇرۇۋېلىشىمىز كېرەك. خىتاي بۇ مىللەتنى يوقىتىۋېتىش، تۇپراقنى بېسىپ بولدى، ئىشغال قىلىپ بولدى، مال-مۈلكىنى بۇلاپ ئېلىپ كېتىپ بارىدۇ. ئەنىڭ يەر ئاستى، ئۈستى بايلىقلىرىنىڭ ھەممىسىنى چۇ شەرقىي تۈركىستان مېنىڭ دېيەلمەيدۇ، شەرقىي تۈركىستان خەلقى. بۈگۈن ئەمدى شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ بىر نەرسىنى چۈشىنىش، ئويلاش، ئۆزىنىڭ كىملىكىنى چۈشىنىش ۋە ئويلاشتىن ئىبارەت ئەقەللىي ھوقۇقىغىمۇ، ئۆزىنىڭ روھىيىتىگىمۇ ئىگە بولالمايۋاتىدۇ. بىز بۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنى ئۆزىمىز ئېتىراپ قىلىپ، ئۆزىمىزنى ئۆزىمىز قوبۇل قىلىپ، دۇنياغا شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنى توغرا ئاڭلىتىش ئارقىلىق شەرقىي تۈركىستان داۋاسىنى ئۇيغۇر داۋاسى، قازاق داۋاسى، قىرغىز داۋاسىدىن چىقىرىپ، بۇنى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق داۋاسى، بۇ تۇپراق داۋاسى، ئىشغال داۋاسى، ئىشغالغا قارشى كۈرەش داۋاسى، مۇستەملىكىگە قارشى كۈرەش داۋاسى، زۇلۇمغا ۋە بۇلاڭچىلىق ۋە قاراقچىلىققا قارشى ئېلىپ بارغان كۈرەش بۇ. بۇنى ھەر بىر ياخشى ئىنساننىڭ قىلىشقا تېگىشلىك ئىشى بۇ. بۇ داۋا شۇنداق بىر ئۇلۇغ داۋاكى، ھەر قانداق بىر ئىنسان بۇ داۋادا ماڭسا، بۇ داۋانى قىلسا ياخشى ئادەمگە ئايلىنىدۇ. ئالىيجاناب ئىنسانغا ئايلىنىدۇ. ئەگەر مۇسۇلمان بولسا، بۇ داۋانى قىلسا، سالىھ، مۇتتەقى، مۇھسىن، ياخشى، تەقۋا بەندىگە ئايلىنىدۇ. بۇ داۋا ئىنسانىي ئولاراقمۇ ياخشى كىشىلەرنىڭ داۋاسى، ئىسلامىي بولىراقمۇ سالىھ مۇتتەقىلەرنىڭ داۋاسى. خىتاي يەر شارىدا پۈتكۈل ئىنسانىيەت ۋە ھاياتلىقنىڭ ئەڭ ئىپلاس، ئەڭ رەزىل دۈشمىنى. بۇ شەكىلدە تونۇشىمىز، بۇ شەكىلدە مۇئامىلە قىلىشىمىز، بۇ شەكىلدە خىتاينى چۇ دۈشمەن دەپ تونۇشىمىز شەرت. بۇنداق بىر نەپرەت، بۇنداق بىر روھ بىزدە شەكىللەنمەيدىكەن، بىز چۇ قانداق قىلىمىز؟ خىتايغا قارشى تۇرالمايمىز. بۇنىڭدىن كېيىن بىز بۇ داۋانىڭ مەنىۋى كۈچىنى، بۈگۈن بىزنىڭ قورال يوق، ئەسكەر يوق، قوللايدىغان دۆلەت بىناسى يوق. ئەمما خىتايچۇ غايەت زور دەرىجىدە بىئارام بولماقتا. نېمىدىن؟ خىتاي بۈگۈن 10 مىليون قەدەر ئىنساننى سوراقلىق. ئۇلار خىتايغا قارشى، خىتاينىڭ بۇرنىنى قاناتتىمۇ؟ خىتاينى ئۇردىمۇ؟ خىتاينى تىللىدىمۇ؟ باكا تۇماي ياشىسۇن، سەن بولمىساڭ ياشىيالمايمىز دەۋاتقان خەلقنى قىيىن قىستاق ئىسكەنجە بىلەن شۇ زۇلۇم قىلماقتا، ئۆلتۈرۈۋاتىدۇ، قىرىپ تاشلىماقتا. نېمە ئۈچۈن؟ مۇشۇ روھ، مۇشۇ ئىدىيەنىڭ كۈچىدىن ئاشۇنداق قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىدىيە، بۇ روھ ھەر قانداق نەرسىدىن كۈچلۈك ئىكەنلىكىنى تونۇپ يېتىشىمىز. بىز خىتاي ھەر قانچە كۈچەيگەن بولسىمۇ، غالجىرلاشقان بولسىمۇ، بىزنىڭ ئىرادىمىز، بىزنىڭ روھىمىز، بىزنىڭ شەرقىي تۈركىستاننى قۇتۇلدۇرۇش، شەرقىي تۈركىستان مۇستەقىل دۆلەت قۇرۇپ چىقىشنىڭ بۇ ئىرادىمىز ئالدىدا خىتاي يېڭىلدى. قورالى بولغان بولسىمۇ، كۈچى بولغان بولسىمۇ، دۇنيادا شۇ سەلتەنىتى بولغان بولسىمۇ، بىزنىڭ بۇ ئىرادىمىز، بىزنىڭ بۇ روھىمىز ھەر قانداق نەرسىدىن كۈچلۈك كەلدى. بۇنى بىز بۇنىڭدىن كېيىن سىياسىيلاشقان، ھەربىيلەشكەن سەۋىيەگىچە ئېلىپ بارىدىكەنمىز، خىتاي شەرقىي تۈركىستاندا ياشىيالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بارلىق قېرىنداشلار، بۇنىڭدىن كېيىن ھەر قانداق ئىختىلاپ، ئۇششاق-چۈششەك نەرسىلەر بولسا، چوڭ ما سىياسىي رەھبەرلىك قارىتىلىۋاتىمىز. مانى تاشلاپ قويۇپ، مۇشۇ ئورتىدا بار شەرقىي تۈركىستان داۋاسى قىلىۋاتقان بارلىق قېرىنداشلار، ئۇستازلارغىچۇ ھەممەيلەن ھەمكارلىشىپ، ماسلىشىپ، ما داۋانى كۈچلۈك شەكىلدە خەلقئارالاشتۇرۇش ئۈچۈن تىرىشىشىمىز لازىم. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئاللا رازى بولسۇن. ناھايىتى گۈزەل سۆزلىرى بىلەن ھەر قېتىمقىدەك يەنە بىزنى قايتىدىن بىر سىلكىشكە، كاللىمىزنى ئويغىنىشقا سەۋەب بولغان گەپلىرى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. دوكتور ھاجى قۇتلۇق قادىرى قايتا كىرگەن بولسا، ئابايقى سۆزنىڭ ئاخىرىنى داۋاملاشتۇرۇۋېتىپ، ئاندىن بىر فىلىم بار، شۇنى كۆرسەك دەپ ئويلىدىم. ئاز قالدى، ھەرقاچان سۆزنىڭ ئاخىرىغا كەپ قالغانتۇق. ئەگەردە ئاۋازى ئۇلانغان بولسا، باشلىۋېتەيلى، بولمىسا فىلىم كۆرىمىز. ئۇنداق بولسا، ھازىرلىق قىلىپ بولغۇچە بىز شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى يەسلىسى تەرىپىدىن تەييارلانغان بىزنىڭ مۇشۇ جۇمھۇرىيەت كۈنىمىزگە ئاتاپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ جۇمھۇرىيەت كۈنىنى چىن قەلبىدىن تەبرىكلەپ، بىر قىسقا فىلىم ھازىرلاپتۇ. ئۇنى بىر كۆرۈپ ئۆتەيلى، ئۇنىڭ كەينىدىن دوكتورنىڭ سۆزىنى ئاڭلايمىز. قېنى، مەرھەمەت. قۇتۇلۇش يولىدا شۇداي قاقتى بىزنىڭ قانىمىز. سەن ئۈچۈن ئەي يۇرتىمىز، بولسۇن پىدا بۇ جانىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ئاخىر قۇتۇلدۇردۇق سېنى. قۇتقۇزۇشقا قەلبىمىزدە بار ئىدى ئىمانىمىز. ئاتىلارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. نەسلى قالدى جەڭگىۋار، بىز ئۇنىڭ ئەۋلادى بىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، ھېچ ئۆلمىسۇن، گۈزەل. ماشائاللا، ماشائاللا. گۈزەل پەرزەنتلىرىمىزنى ھەقىقەتەن، بۇلارنى تەربىيەلىگەن ئاتا-ئانىسىغا، شۇنداقلا ئۇستازلىرىغا چىن قەلبىمىزدىن رەھمەت ئېيتىمىز. ھەقىقەتەن قايتا بىر پروگراممىنىڭ ئۇزۇنلۇقى چارچاتقان بولسىمۇ، مانا مۇشۇنداق قىسقا بىر پەرزەنتلىرىمىزنىڭكى قىسقا بولسىمۇ شۇنچىلىك ھاياجان بېرىدىغان بۇ تەييارلىغان بۇ روھىي كەيپىياتى ئىنساننى ھەقىقەتەن قايتىدىن بىر ئويغىنىشىمىزغا، تېخىمۇ بەك بىر روھلىنىشىمىزغا سەۋەب بولىدىكەن. ھەقىقەتەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ھەر بىر ئەجىر سىڭدۈرگەنلەرگە، نېمە دېگەن ئوماق، نېمە دېگەن گۈزەل ھازىرلىغان. ئاللاھ بۇلارنىڭكى ئەنە شۇ سەبىي قەلبلىرى بىلەن قىلغان ئارزۇ ئۈمىدلىرى، دۇئالىرىنى ئىجابەت قىلىپ، تېز پۇرسەتتە ۋەتىنىمىزدە مۇستەقىللىقىمىزنى قۇتلۇقلاشقا، تەبرىكلەشكە نېسىپ قىلسۇن دەپ بۇنى تىلەيمىز. ئۇنداق بولسا، ئاباي دوكتور ھاجى قۇتلۇق قادىرىدىن بىلەن تېلېفون ئالاقىمىز ئۈزۈلۈپ قالغانتى. ئەمدى شۇ كەلگەن يەردىن باشلاپ داۋاملاشتۇرغان بولساق، قېنى مەرھەمەت دوكتور. رەھمەت، ئابدۇللا ئەپەندىم. بىز نەگە كەلگەنتۇق؟ مەنمۇ تازا نېمە قىلالمىدىم. ئاي، تازا شېئىر بىر، ھە؟ ئاۋازىڭىز يەنە تۆۋەن بولۇپ قالدى. ھە، قانداق دەيمەن؟ يەنە ئابايقىدەك بىراز يا يېقىن كېلەمسىز ياكى ياق دەيمەن. ئانى تور پەقەت ياخشى ئەمەسكەن. ھە. زوردۇن سابىر ئەپەندىمنىڭ ئانا يۇرت رومانى ھەققىدە گەپ قىلىۋاتقانتىڭىز. ئەۋەت، يەنى ئانا يۇرت رومانىدا، يەنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ 40 جۇمھۇرىيىتىنىڭ ئالدى كەينىدىكى ۋەقەلەرنى بىزگە ناھايىتى ئەتراپلىق يورۇتۇپ بەرگەن. بۇ رومانلار ئارقىلىق، يەنى بىز شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش تارىخىنى ئەتراپلىق خەلقىمىز بۇنىڭدىن بەھرە ئالدى. بىرىنچى قېتىملىق جۇمھۇرىيەتلەر ۋە ئۇنىڭ ئالدىدىكى قۇرۇلغان قەشقەرىيە دۆلىتىدىن ئىبارەت بۇ دۆلەتلەر ھەققىدە خەلقىمىزنىڭكى يۈكسەك سىياسىي ئېڭى مۇجەسسەملەنگەنلىكى ئۈچۈن، كېيىنكى ۋاقىتلاردا شەرقىي تۈركىستان تۇپراقلىرىدا جەڭگىۋار ياشلىرىمىز نۇرغۇنلىغان پائالىيەتلەرنى ئېلىپ باردى. زەيدىن يۈسۈپ باشچىلىقىدىكى جەڭگىۋار ياشلىرىمىز، يەنى 1990-يىللاردا بارىندا، يەنى جىھاد ھەرىكىتىنى ئېلىپ بېرىپ، خىتاي مۇستەملىكىچىلىكىگە بولغان ئۆزلىرىنىڭكى سىياسىي مەيدانىنى ئىپادىلىدى. ئۇنىڭدىن كېيىنكى ئېلىپ بېرىلغان بىر قىسىم ۋەقەلەرنىڭ ھەممىسىدە، يەنى شەرقىي تۈركىستاندىكى ئېلىپ بېرىلغان ۋەقەلەرنىڭ ھەممىسىدە بىزنىڭ تارىخىي رومانلىرىمىز، يەنى شۇ تارىختا ئۆتكەن قەھرىمانلىرىمىزنىڭ ئىش ئىزلىرى بايان قىلىنغان داستانلار، شېئىرلار، رومانلار شەرقىي تۈركىستان مۇجادىلىسىنىڭكى، يەنى داۋام قىلىشىغا تۈرتكە بولدى. يىغىپ ئېيتقان ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى ناھايىتى بۇ قۇتسال تۇپراقنىڭ ساھىبى بولغان ئۇيغۇر خەلقىنىڭكى بۈيۈك ۋىجدانىي بۇرچى بولغانلىقى ئۈچۈن ھازىرغىچە ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ھازىرغىچە ئېلىپ بېرىلىۋاتقان بۇ سىياسىي كۈرەشلىرىمىزدە چەت ئەلدىكى سىياسىي تەشكىلاتلىرىمىز ئۆزىنىڭكى ئاكتىپلىقى ۋە جەڭگىۋارلىقى بىلەن كۆپلىگەن نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. بولۇپمۇ يېقىندىن بۇيان يەنە خەلقئارادا شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ يۇقىرى پەللىگە كۆتۈرۈلۈشىدە، بىزنىڭكى بۇ يەردىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى قاتارلىق سىياسىي تەشكىلاتلىرىمىز بۇنىڭدا ناھايىتى تۈرتكىلىك رول ئويناپ، دۇنيا مىقياسىدا يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى قايتىدىن باش كۆتۈردى. ئەمدى مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان خىتاينىڭ باستۇرۇش سىياسىتى بولسۇن، لاگېر مەسىلىسى بولسۇن، خەلقئارا نۇرغۇنلىغان قانۇنلارنى ھازىرلاش ئالدىدا تۇرىدۇ ۋە بۇنى ھازىرلاپ خىتايغا بىر ھېلىقى ھەرىكەت قىلىش ئالدىدا تۇرىدۇ. بۇ ھەرىكەتلەرنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىشتا، يەنى خىتاينىڭ بۇ يەردىكى زۇلۇمنى ھەل قىلىشتا تۈرتكىلىك رول بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلە. بۇنى بىز ھازىرغىچە ئېنىق بىلمەيمىز. يەنى خىتاي بىر ناھايىتى مۇستەبىت بىر دۆلەت. خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىپ، يەنى بۇ تۇپراقنى ئۆزىنىڭكى ئايرىلماس بىر قىسمى قىلىۋېلىشتىن ئىبارەت. بۇ ئۆزىنىڭكى بۈيۈك بىر نېمىسى. شۇڭلاشقا، ئابدۇللا، مېنىڭ ئاۋازىم كېلىۋاتامدۇ يا؟ كېلىۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. داۋام قىلىڭ، ئۇستاز. كېلىۋاتامدۇ؟ كېلىۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسى شۇنداق بىر مەسىلە. چەت ئەلدە ئېلىپ بېرىلىۋاتقان بۇ يەردە دېمەكچى بولغىنىم، كامېرادىن بىراز يىراق تۇرسىڭىز، بەك يېقىن بولدىڭىز كامېراغا. ئوخشىمىغان سىياسىي ئىدىيەلەردە پائالىيەت قىلىۋاتقان جەڭگىۋار ياشلىرىمىز بار. شۇنىڭ ئۈچۈن سىياسىي ئىنقىلاب بىلەن شەرقىي تۈركىستاننى ئەسلىگە كەلتۈرۈش ناھايىتى تەسكە توختايدىغان بىر مەسىلە. شۇنىڭغا بىزدە بەلگىلىك بىر ئەسكىرىي كۈچ بولۇشى كېرەك. دۇنيانىڭ باشقا يەرلىرىدە ياشاۋاتقان جەڭگىۋار ياشلىرىمىز ئۆزلىرىنىڭكى كۈرەش نىشانىسىنى، يەنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈشتىن ئىبارەت بۈيۈك نىشان قىلغان ھالدا ھەرقانداق بىر سىياسىي، يەنى قوراللىق ھەرىكەتلەرنى ئېلىپ بارسا، خەلقئارانىڭ ئالقىشىغا ۋە خەلقئارانىڭ قوللىشىغا ئېرىشىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى خەلقئارا بىزنىڭ ئېلىپ بېرىلىۋاتقان داۋايىمىزنىڭ ھەق داۋا ئىكەنلىكىنى، يەنى مۇستەملىكە بىلەن مۇستەملىكە قىلغۇچى ئوتتۇرىسىدىكى داۋا ئىكەنلىكىدىن ئىبارەت ھەق داۋا ئىكەنلىكىنى تونۇپ يەتكەنلىكى ئۈچۈن، ئامېرىكا ھۆكۈمىتى يېقىندا شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى، يەنى بۇ پارتىيىنى تەشكىلاتلار تىزىملىكىدىن ئېلىپ ئۆچۈرۈۋەتتى. يەنى بىزنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىمىزنىڭ ھازىرقى مۇستەقىللىق مەسىلىسىگە ئۆتكەنلىكتىن ئىبارەت بۈيۈك غايىمىزنى خەلقئارا تونۇپ يەتتى ۋە بۇنىڭغا دەستەك بېرىۋاتىدۇ. 30دىن ئوشۇق خەلقئارادىكى دۆلەتلەر، نوپۇسلۇق دۆلەتلەر بىزگە دەستەك بەردى ۋە بىزنىڭ مەسىلىمىزگە كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. يەنى كۆرۈپ تۇرغىنىمىزدەك، 28 يىلدىن بۇيان ئەزەربەيجاننىڭ قاراباغ مەسىلىسى ھەل قىلىنمىغان ئىدى. 44 كۈنلۈك ئەزەربەيجان خەلقىنىڭ قولىغا قورال ئېلىپ ھۇجۇم قىلىش ئارقىلىق، قانلىق جىھاد ئارقىلىق 28 يىل ھەل قىلىنمىغان مەسىلە 44 كۈننىڭ ئىچىدە ھەل قىلىندى. ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈشىمىزدە، تىبەتلەرنىڭ ھىندىستان ئەسكىرىي قوشۇنى ئىچىدە 10 مىڭ كىشىلىك ئەسكىرى بولغاندەك، بىزنىڭمۇ چەت ئەلدە شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى بولسۇن ۋە باشقا پارتىيىلەرنىڭ بولسۇن، ئۈممەتچىلىكنى ئاساس قىلىپ، يەنى دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ئىنقىلاب بېرىپ، كۈرەش جىھادى ئېلىپ بېرىۋاتقان غازاتچىلىرىمىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشتە ئۆزىنىڭ بۈيۈك مەسئۇلىيىتىنىڭ ۋە بۈيۈك ۋىجدانىي، ئىمانىي بۇرچىنىڭ بارلىقىنى تونۇپ يەتكەن ۋاقتىدا، بىزنىڭ سىياسىي پائالىيەتچىلىرىمىز بىلەن، چەت ئەلدىكى تەشكىلاتلىرىمىز بىلەن ئورتاق ھەمكارلاشقان ئاساسىدا، توغرا بولغان كۈرەش نىشانى بىلەن خىتايغا قارشى ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىش، خىتايغا قارشى پىلانلارنى بىرلىكتە پىلانلاشتىن ئىبارەت بۈيۈك نىشانلاردا سىياسىي تەشكىلاتلار بىلەن، چەت ئەلدىكى مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۆلىمالىرىمىز بىلەن، زىيالىيلىرىمىز بىلەن ھەمدەستەك بولغان ۋاقتىدا خىتايغا بولغان بىزنىڭكى كۈچىمىزنى ئاشۇرالايمىز ۋە شۇنداقلا خىتايغا بولغان تەھدىتىمىزنى ئەپ بارالايمىز. بىز ھازىرغىچە بولغان ئارىلىقتا نۇرغۇنلىغان بەدەللەرنى تۆلىدۇق. ئافغانىستاندا بولسۇن ۋە باشقا دۆلەتلەردە. ئەگەر مۇشۇ بەدەللەرنى خىتاينىڭ چېگرىسى بولغان ئەتراپتىكى دۆلەتلەردە شۇ بەدەللەرنى تۆلىگەن بولساق، شەرقىي تۈركىستان تۇپرىقىدىكى 5 مىليوندىن ئوشۇق خەلقىمىز بۈگۈنكىدەك بۇ لاگېر مەسىلىسى قالمىغان بولاتتى. شەرقىي تۈركىستانغا خىتاي كۆچمەنلىرى كۆپلەپ كۆچۈپ كىرمىگەن بولاتتى. شەرقىي تۈركىستانغا خىتاي كۆچمەنلىرى كۆپلەپ مەبلەغ سالمىغان بولاتتى. يەنى بىزنىڭ بۇ خىلدىكى قوراللىق ئىنقىلابلىرىمىز بىر-ئىككى كۈندە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرەلمىسىمۇ، ئەمما شەرقىي تۈركىستاننىڭ قوراللىق بىر ئەسكىرىي كۈچىدىن ئىبارەت بۇ كۈچنى كۆرسىتىش ئارقىلىق خىتايغا بېسىم ئىشلىتىش، شەرقىي تۈركىستاندىكى كۆچمەن سانىنى ئازايتىش، شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ بېسىمىنى ئازايتىشتىن ئىبارەت بۈيۈك غايىلىرىمىزنى ئاشۇرۇشقا تۆھپە قوشقان بولاتتى. ئەمما بۇ ياشلىرىمىز ھازىر دۇنيانىڭ باشقا يەرلىرىگە چېچىلىپ يۈرۈپ، يەنى كۈرەش نىشانىسى ئۇلارنىڭ قانداق بولارىنى نامەلۇم بىلمەيمىز. سىياسىي تەشكىلاتلىرىمىز بولسۇن ۋە مۇھاجىرەتتىكى باشقا پائالىيەتچىلىرىمىز بولسۇن، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈشتە، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئەمەلگە ئاشۇرۇشتا بىزنىڭ ئەسكىرىي بىر كۈچىمىزنىڭ شەكىللىنىشى ۋە بۇ كۈچلەرنىڭكى جانلىق پائالىيەتلەرنى ئېلىپ بېرىپ، خىتايغا مەلۇم دەرىجىدە تەسىر كۆرسىتەلەيدىغان كۈچكە يېتىش ئۈچۈن مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ بىر يەڭدىن باش چىقىرىپ، خەلقئارانىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈپ، دىپلوماتىك يوللار بىلەن بىر قىسىملارنىڭ قوللىشىنى قولىمىزغا كەلتۈرۈپ تۇرۇپ، كۈرەش نىشانىمىزنى سىياسىي ۋە قوراللىق ئارقىلىق ئېلىپ بېرىلغان ۋاقتىدا، ئەزەربەيجاننىڭ 28 يىلدىن بۇيان ئەمەلگە ئاشمىغان قاراباغ مەسىلىسىنىڭ 44 كۈنلۈك قوراللىق جىھاد قىلىش ئارقىلىق ئەمەلگە ئېشىشتىن ئىبارەت بۇ ئۈلگىنى بىز ئۈلگە قىلىپ تۇرۇپ، ئىنشائاللا، ئاللا تائالا نېسىپ ئېتىپ قالسا، بىزنىڭ شۇنداق بىر قوشۇنلىرىمىز شەكىللىنىپ، خىتايغا قارشى قوراللىق بىر كۈرەش ھەرىكەت ئېلىپ بېرىلغان ۋاقتىدا، 70 يىلدىن بۇيان ئەمەلگە ئاشۇرالمىغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش غايىمىز بەلكىم 70 كۈن ئىچىدە ئەمەلگە ئېشىشى مۇمكىن. شۇڭلاشقا چەت ئەلدە دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە، سۈرىيەدە بولسۇن، ئافغانىستاندا بولسۇن، ھەر يەردە ياشاۋاتقان، يەنى بۇ خىلدىكى، يەنى ئىمانى پاك، ۋىجدانى ساپ، ئۆزىنىڭ بۈيۈك غايىسى ئۈچۈن كۈرەش ئېلىپ بېرىۋاتقان ياشلىرىمىزنىڭكى بىزنىڭ سىياسىي تەشكىلاتلىرىمىز بىلەن، سىياسىي پائالىيەتچىلىرىمىز بىلەن ئورتاق بىر نىشان، ئورتاق بىر كۈرەش بىلەن مۇستەقىل شەرقىي تۈركىستاننى قۇرماي تۇرۇپ، ياخشى مۇسۇلمان بولۇشنىڭ ئېھتىماللىقىنىڭ يوقلۇقىنى، يەنى ياخشى مۇسۇلمان بولۇش ئۈچۈن ياخشى بىر دۆلەت قۇرۇشىمىزنىڭ، ياخشى بىر مىللەت بولۇشى كېرەكلىكىدىن ئىبارەت بۇ غايىمىزنى ئۇلارغا تونۇشتۇرۇپ، ئورتاق بىر يەڭدىن باش چىقارغان ۋاقتىدا بىز شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئەمەلگە ئاشۇرالايمىز. شەرقىي تۈركىستان مەسىلىسى شۇنداق بىر قوراللىق كۈچلەرنىڭ ئەسكىرىي كۈچ كەلگەن ۋاقتىدا خىتايمۇ تىنچلىق سۆھبىتىگە كېلىدۇ. بۇ يىل، مەسىلەن، 2-ئايدا ئېلىپ ئاتىدىغان بولساق، ئافغانىستان بىلەن ئامېرىكا، ئافغانىستاندىكى تالىبانلار بىلەن ئامېرىكا تىنچلىق كېلىشىمى ئىمزالىدى. ئىلگىرىكى ۋاقىتلاردا تالىبانمۇ تېررورلۇق نېمە دەيدۇ، تىزىملىك دەيدۇ. تىنچلىق كېلىشىمى، شەرقىي تۈركىستان مەسىلىسى، جۈملەمنى يىغىپ ئېيتسام، قانداق ۋاقتىدا ئەمەلگە ئاشىدۇ ۋە خىتاي ھۆكۈمىتى قانداق ۋاقتىدا ئۈستەل ئۈستىگە كېلىدۇ ۋە خەلقئارا بىزگە قانداق ۋاقىتتا ياردەم قىلىدۇ دېگەندە، بىر قولىمىزدا قورال، بىر قولىمىزدا قۇرئان كەرىم بولغان ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسى ئەمەلگە ئاشىدۇ دەپ قارايمەن. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت، دوكتور، ئاللا رازى بولسۇن، قىممەتلىك سۆزىڭىز ئۈچۈن. ياپونىيە كاگوشىما خەلقئارا ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ھاجى قۇتلۇق قادىرىنىڭ بۇ قىممەتلىك سۆزى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىزگە. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز داۋام قىلىۋاتىدۇ. ھەقىقەتەن، 3 سائەتتىن ئاشتى پروگراممىمىز داۋام قىلىۋاتقىلى. سەبرى قىلىپ، ناھايىتى قىزغىنلىق بىلەن كۆرۈۋاتقىنىڭلار، كۆرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە سىيەر نەشرىياتى باش مۇھەررىرى مۇھەممەد ئەلى ئەلى ئوغلى ئەپەندىمنى سۆزگە تەكلىپ قىلىمىز. ھەقىقەتەن كۆپ ساقلىتىۋەتتۇق. كەچۈرسىز، پروگراممىمىزنىڭكى جەريانى مۇشۇنداق بىراز بۈگۈن مېھمانلار جىق بولغاچقا. قېنى، مەرھەمەت. سىزنىڭكى بۈگۈن جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ ئۆرنەك ۋە ئىبرەتلىك تەرەپلىرى دېگەن ھەققىدە سۆز قىلىپ بېرىسىز. Esselamu Aleyküm. Aleyküm selam. Hayırlı akşamlar. Pek muhterem izleyiciler ve İstiklal TV'nin kıymetli hadimleri, hepinize özellikle böyle özel bir günde bu etkinliği düzenlemiş olduğunuzdan ve 3 saate kadar bizleri izleyen kıymetli izleyicilere de hasreten teşekkür ederim. Allah razı olsun. Allah razı olsun. Sesim geliyor inşallah. ئاۋازىڭىز كېلىۋاتىدۇ، ئاۋازىڭىز. ئۇيغۇرچە بىر داۋام قىلساق ئىنشاللا. Ben Türkçe'de sözleyeceğim diye düşünmüştüm ama Uygurca da olabilir. Onda bir sıkıntı yok. خوش، خوش. كۆپىنچە بۈگۈن مېھمانلىرىمىز، ئەلۋەتتە، يەرلىك قېرىنداشلىرىمىزمۇ كۆرۈۋاتىدۇ، ھەتتا ئەزەربەيجاندىنمۇ سالام بار، بىزمۇ سالام ئېيتىمىز قېرىنداشلىرىمىزغا. يەرلىك قېرىنداشلىرىمىزمۇ كۆرۈۋاتىدۇ. ئەمما كۆپىنچىسى خەلقىمىز بولغانلىقى ئۈچۈن ئۇيغۇرچە داۋام قىلساق. Uygurca sözledim. خوش. ئەمدى بىر ئىنساننىڭ ھاياتىدا كۈن دېگەن ۋاقىت بەلگىلەنگەن بىر زامان، بەلكى كۈننىڭ تۇغۇشى ۋە پېتىشى بىلەن ئوخشاش بولسىمۇ، بەللى ۋاقىتلارنىڭ، بەللى زامانلارنىڭ بىر مۇبارەك، بىر قۇدسىيەت ئەتفېتىشىنىڭ بىر سەۋەبى بار. بۇ سەۋەبكە قارىساق، بۇ سەۋەبنىڭ كۆپىنچىسى تارىخقا ئىگە. يەنى ھەتتا ھەم دىنىي بايراملىرىمىز بولسۇن، ھەم مىللىي بايراملىرىمىز، ھەممىسىنىڭ تارىختا بىر ھېكايىسى، تارىختىن كەلگەن بىر، ئۆز ئىپادىسىگە قىلساق، بىر ئەھمىيىتى ۋە قىممىتى بار. ئەمدى سۆزلەپ كەلسەك، 1930 يىلىدا قۇرۇلغان، قەشقەردە قۇرۇلغان، كېيىن 1944تە غۇلجىدا قۇرۇلۇپ، كېيىن 1945تىن 49غىچە شەرقىي تۈركىستان تارىخىنىڭ بەلكىم ئەڭ نۇقتىلىق ۋە مۇھىم بىر زامانغا ئىگە بولغان ئۇ ۋاقىتلارنىڭ جۇمھۇرىيەتلەرگە ئايلىنىپ ۋە خەلقئارادا تونۇلۇپ، بەلكىم ۋاقىتچە، بەلكىم بىر يىلدا ۋە ياكى 6 ئايدا ئاخىرىدا نەتىجىگە ئېرىشمىسىمۇ، بۇ ياشىنىپ كەتكەن ئەھۋالنىڭ بىزگە قارىتا بەلكىم بىر ئىككى دانە مۇھىم نېمىسى بار. ئىبرەتلىك ۋە ئۆرنەك ئالىنىدىغان قېتىملىق يوللىرى بار دەپ سۆزلەيمەن، باشلايمەن. ئەسلىدە 1933 يىلىدا، بىراز ئۆنچە نېمىدە ئۆتۈپ كەتكەن ياخشى ئەتكىنلىكلىرىنى كۆردۇك. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ، ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ سانجىقىدا، بايرىقىنىڭ ئەمبلېمىدا يازغان ئۇ تۆت ئاساسلىق ئىمگە بىزگە ناھايىتى مۇھىم بىر مېساج بېرىدۇ ئاساسەن. ئىسلامىيەت، ئازادىيەت، ئادالەت ۋە ئۇخۇۋەت. بۇ تۆت تېمىنى، تۆت مۇھىم، قۇرئاندىن ئالىنغان تۆت نۇقتىلىق ئاساسنى بىز ھاياتىمىزغا، ياشىغان ھاياتىمىزغا قارىتا بىر سۆزلەپ بەرسەك، بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرغان، تەشكىلاتنى ھازىرلىغان مەرھۇملارنىڭ، يەنى سابىت داموللام بولسۇن، ئەمىن بۇغرا بولسۇن، خوجا نىيازى بولسۇن، ھەممىسىنىڭ كۆز قارىشىنىڭ ئاساسىدا ئۇ خەلقنىڭ بەلكى مىڭلارچە يىلدىر ياشاپ كەتكەن ئىسلامىي ئىدىيەسىنى، ئىسلامىي بىر كۆز قارىشىنى ئاساس ئالغىنىنى كۆرسىتىدۇ. لېكىن بۇ ئىسلامىيەتكە كۆز قارىشى يالغۇز ئىسلام دىنىنىڭ ئاساسىي پىرىنسىپلىرىنى فورمال بىر شەكلى ئەمەس، ماھىيىتىگە ئاساستا سىڭدۈرۈلگەن بىر نىيەتكە ئىگە بولغىنىنى بىزگە كۆرسىتىدۇ. شۇنداقلاكى، ئارقىسىدىن كەلگەن ئىپادە ۋە ھۆررىيەت يا ئازادىيەت دىننىڭ ۋە ئىسلامنىڭ ياشىيىشى ئۈچۈن بىزگە لازىم بولغان ئەڭ قىممەتلىك بىر نەرسە بولغىنى ئەسلەندۈرىدۇ. نېمىشقا دەپ سوراق، ئىنسان ھۆر تۇغۇلغان بىر بارلىق ۋە ئۇنىڭغا ھۆررىيىتى، ياشايشى خۇدايىمنىڭ، يۈجە جانابى ھەقنىڭ ئۇنىڭغا ۋارلىق ئاساسى ئولاراق قويغان بىر جەۋھىرى. شۇنداق بولغاندىن كېيىن ھۆررىيەت بولمىسا، ھۆررىيەتنىڭ ۋە باغىمسىزلىقنىڭ ئاساسى بولمىسا، ئىنساننىڭ دىنىي ياشايشىمۇ بولمايدۇ. ئارقىسىدىن كېلىپ بۇ ياشايشنى ئادالەتكە تەسىس قىلمىسا، ئادالەتنىڭ ئاساسىنى قىلمىسا، بۇ ھۆررىيەتنى ۋە دىننى قولداپ ماڭدۇرالمايدۇ. چۈنكى ئادالەت بولمىغان يەردە دىننىڭ ۋە ھۆررىيەتنىڭ ئاساسىنى يولغا قويالمايمىز. پېكى، ئادالەتتىن بىز نېمە ئاڭلايمىز؟ ئادالەتنى قانداق چۈشىنىمىز؟ ئادالەت دېگەن ئاساسى ئېتىدال دېگەن بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئىنساننىڭ ھاياتىندا، ياشاش جەريانىدا ھەر خىل قانداق بىر ئىش قىلسا قىلسۇن، بۇنى مۆلچەملەپ، تەڭپۇڭلۇق ۋە ئاساسىغا مۇۋاپىق قىلىشنى ئاساس قىلىدۇ. بۇ دا ئۇسۇلنى بىزگە كۆرسىتىدۇ. تۈركچىدىمۇ ياخشى بىر گەپ باردۇر. ۋۇسۇلسۈزلۈگۈمۈز ئۇسۇلسۈزلۈگۈمۈزدەندۇر. يەنى بىر بەختلىككە، بىر باشارىغا ئىگە بولۇش بولمىغىنىنىڭ سەۋەبى ئۇنىڭغا قارىتا يول ماڭغان ئۇسۇلنى ياخشى تاللىيالمىغان دېگەن. بۇ ئادالەتمۇ بىزنىڭ ئۇسۇلىمىز ۋە زاتەن ھەممىمىزنىڭ بىلگەن ئاساس مۈلكنىڭ تەمەلى ئادالەتتۇر. دۆلەتنىڭ ئىگىسى بولاپ، دۆلەتنى قولغا ئېلىشى ئادالەتتە قىلىمىز. ئاخىرىدا ئۇخۇۋەت بار. مەن بۇ ئۇخۇۋەتتىن نېمىنى ھېس قىلدىم ۋە ياكى بۇ ئۇخۇۋەت بىزگە نېمىنى ھېس قىلدۇرىدۇ؟ ئۇ دۆلەتنى قۇرغان، ئۇ جۇمھۇرىيەتنى مۇداپىئە قىلغان ھەر خىل ئەر بولسۇن، ياش بولسۇن، بالا-ۋاقىلى بولسۇن، مىللەتلى بولسۇن، قىرغىز بولسۇن، قازاق بولسۇن، ئەگەردە بۇ مۇجاھىدە قىلغان ھەتتا خوتەن، ياركەنت، قەشقەر، ئۈرۈمچى، غۇلجا بولسۇن، ھېچبىر شەھەرنى نېمە قىلماي، تالادا قويماي، ھەممىسىدە بۇ مۇجاھىدىلەرگە قاتناشقان ھەممە ئادەمنى بىر جان، بىر جانان بىلىشنىڭ، بىر ئۇخۇۋەتنىڭ ئاساسى ئۇدۇر. چۈنكى ئۇخۇۋەتتە سىز ئۆزىنىڭ قېرىندىشىڭىزدىن تارتقان جاپاسىنى ئۆزىنىڭ جاپاسىڭىز بىلىسىز، ئۆزىڭىزنىڭ جانىنى ئۇنىڭ جانى دەپ بىلىسىز. شۇندى بۇ تۆت تېمىنى ئېلىپ، ئاساسىنى ئېلىپ قۇرغان بۇ دۆلەتنىڭ بىزگە قارىتا كەلگەن مېساژىما كۈنىمىزدە ئۇيغۇر مۇجادىلىسىندە بولسۇن، ئۇيغۇر داۋاسىندا بولسۇن، ئۇيغۇر دىياسپوراسىنىڭ قىلغان پۈتۈن ئىشلىرىدا بولسۇن، بۇ تۆت تېمىنى يېنىدىن بىز ئاساسلىق پىرىنسىپ قىلىشىمىز لازىم بىزگە. بۇ ئۇيغۇر مىللىتى مۇسۇلمان بىر مىللەت، دىننى ئاساس قىلغان بىر مىللەت، دىنىي ئاساسىي پىرىنسىپلىرىنى ئۇنىڭغا توغرا چۈشەندۈرۈشىمىز لازىم. بۇنى ھۆررىيەتنىڭ ئاساسى قىلىش بولغىنى بىلىشىمىز لازىم ۋە بۇ ئىشتا ئادىل بولاپ ۋە نىھايەتىندە بىر ئۇخۇۋەتلىكى تەسىس قىلىشى لازىم. ۋە بۇ ئۇخۇۋەت تەسىس قىلىشىندا دا ھەممەيلەن، ئۇستازلىرىمىز ئۆتەپ سۆز كەتتى. يەنى بىر 3-4 سائەتتىر ھەممىسى ئوخشاش گەپنى قىلدى. مىللىي بىرلىككە كېلىش لازىم، تارىختا قىلغان يەردە ئىبرەت ئېلىش لازىم. بۇ ئىبرەت ئېلىش نەتىجىسىندە كۈنىمىزدە بولۇۋاتقان تەشكىلاتلار ئارىسىدا بىر بىرلىك، ئىتتىپاقلىق بولۇش لازىم دەپ ناھايىتى مۇھىم نۇقتىلارنى دەپ ئۆتتى. ھەقىقەتەن بۇ مەسىلە مۇھىم. لېكىن بىز بۇ ئىتتىپاق بولۇشتا، بىللە يول ئېلىشتا بەلكىم بىر ئىككى دانە مەسىلە باركى، ئۇنى ئاتلاپ كېتىپتىمىز. بۇ دا مەسىلە شۇ، بىز ئىتتىپاقتىن يا بىرلىكتىن ھەممە ئادەم ئوخشاش ئىشنى قىلسۇن، ئوخشاش شەكىلگە كەلسۇن دەپ ھېس قىلىپمىزكەن. ئاشۇنداق بولمايدۇ. لازىم ئاتىسىنا ئىتتىپاقلىقمۇ شۇ ئەمەس. ئۆزىمىزنىڭ قولىغا قاراپ باقساق، بەش دانە بارماقلىرىمىز بار، بىر-بىرىگە ئوخشىمايدىغان بارماق، باشقا-باشقا خىلمۇ-خىل ئىشنى قىلىدۇ، لېكىن ئوخشاش تومۇردىن، ئوخشاش يۈرەكتىن، ئوخشاش مېڭىدىن چىقىدۇ. يەنى داۋادا بىرلىك بولسا، ئىدىيەدە بىرلىك بولسا، نىھايەتىندە مۇستەقىل بىر شەرقىي تۈركىستاننىڭ قۇرۇلۇشى ۋە ئىنسانىي جەھەتتىن ئىنسانلىق تارىخىندا بولاپ ئۆتكەن ئەھۋالدا بىر ئىنسان ئونۇرىغا، ئىززىتىگە ياراشار بىر سىستېما قۇرۇشتا ئىدىيەدە بىر بىرلىك بولسا، ئەمما پەرقلىق-پەرقلىق مېتودلار بولاپ كەتسىمۇ، ئۇنىڭغا بىز، «ۋاي، نېمىشقا مۇشۇنداق بىر يول تۇتتىڭىز، ما يول نېمىشقا ئانداق ئەمەس؟» دېيىشكە ھاجەت يوق. مىسالغا كەلسەم، بىزنىڭمۇ چوڭلىرىمىزدىن بولغان مەمەتئىمىن بۇغرانىڭ ھاياتىنى بۇ مەزگىلدە ئوقۇپ چىققان چاغدا بىز شۇنى كۆردۇك. مەمەتئىمىن بۇغرا، مىسالغا كەلسەك، مۇجادىلە ھاياتىندا تا مەدرەسە ئوقۇپ چىققان چاغدا، تالىپ بولغان چاغدا ۋە ئۆزى مۇجادىلە زامانىندا قوراللىق كۈرەش ئۈچۈن مۇجاھىد بولاپ قولغا قىلىچ ئېلىپ سوقاشقان ۋاقىتتىن تۇتۇڭ، مۇھاجىرەتكە چىقىپ، ئۇ يەردە شەرقىي تۈركىستان تارىخىنى يېزىپ چىققان، بۇ شەرقىي تۈركىستان تارىخىنى ھەممەيلەننىڭ ئوقۇپ چىقىشى ناھايىتى مۇھىم. ئابدۇللا خوجام، زاتەن نېمىنى، يالقۇن خوجام، ئۆزلىرىمۇ بىلىسىلەر، شۇ ۋاقىتتا ئىستىقلال تىۋىدە بۇنىڭ نېمىسى بار. ھەر ھەپتىدە بىر ئوقۇنۇشى بار، ناھايىتى مۇھىم. ئاللا رازى بولسۇن ئۆزلىرىدىن. كېيىن تۈركچىگىمۇ ئۆرۈلدى، چېۋرىلدى. ئابدۇللا خوجام قىلدى. ھە، شەرقىي تۈركىستان تارىخىنى يازغان ۋاقىتتىن تۇتۇڭ. ئاخىرىدىن 1943تە يول چىقىپ، ئۆزى ئۈرۈمچىگە بېرىپ، شەي، ئۈرۈمچىدە، چۇڭكىڭگە بېرىپ، ئۇ يەردە خىتايلارنىڭ ئالدىدا تۇرۇپ، ئۇ خىتاينىڭ ئالدىغا تۇرغان چاغدا مەسئۇد سەبرى بايقوزى، ئىسا ئەپەندىلەر، ئۈچ ئەپەندىلەر ھەرىكىتىنى يولغا قويغان چاغدا، ئۇ مىللىي تەشكىلاتنى قۇرۇپ، ئۇ يەردە ئۇ جۇڭگونىڭ مەملىكىتىندە، يەنى خىتاينىڭ مەملىكىتىندە شىنجاڭ ئەمەس، شەرقىي تۈركىستان بولۇشى لازىم دەپ نېمە بەرگەن گەپ، لېكسىيە بەرگەن گەپ، مېموراندۇم قىلىپ قويغان گەپ. ھە، بولدى، بولمىدى، ئارقىسىدىن 1945تە مەملىكەتكە قايتىپ، ئىلى غۇلجا ھەيئىتىنىڭ كەلگەن 44 جۇمھۇرىيەت قۇرغانلار بىلەن بىرلىشىپ ھۆكۈمەت قۇردى. بۇمۇ نىھايەتىندە ئەلمەدە 49دا كوممۇنىستلارنىڭ بېسىمىدىن چىقىپ، ئىككىنچى مۇھاجىرەتكە چىقتى. نىھايەتىندە پۈتۈن بۇ ھەرىكەتلەرنى تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدە خەلقئارا جەھەتتىن بۇ داۋانىڭ تونۇلۇشى ئۈچۈن مۇجادىلە قىلدى. بىز شۇنى كۆردۇك ھەسرىتىنىڭ ھاياتىدا. ئىستەر كىتاب ئوقۇپ مەكتەپتە تالىپ بولۇڭ، ئىستەر جىھادقا چىقىپ مۇجاھىد بولۇڭ، ئىستەر تارىخچى بولۇڭ، ئىستەر سىياسەتچى بولۇڭ، ئىستەر خەلقئارا گېزىتى، ژۇرنال، نېمە بولسىڭىز بولۇڭ. قايسى يولدا ماڭسىلا ماڭ، قايسى مېتودنى تاللىسىلا تاللايلى، لېكىن ھەدەپ بىر، غايە بىر بولغاندىن كېيىن مەسىلە يوق. ئىشتە بىز مانا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بولسۇن، شەرقىي تۈركىستان دىياسپوراسى بولسۇن، خىزمەت كۆرگەن، يول ماڭغان پۈتۈن تەشكىلاتلار، پۈتۈن مۇجاھىدلار، پۈتۈن خىزمەت قىلغان ئىنسانلاردا بىلىمىزكى، ھەممىسىنىڭ نىيىتى ياخشى، غايە بىر، لېكىن مېتودلا پەرقلىق بولۇشى مۇمكىن، سىستېما پەرقلىق بولۇشى مۇمكىن. بىر ئارىغا كېلەلمەيدىغان دەپ بىر مەسىلە يوق. بەلكىم ھەر دەم بىر ئارىغا كېلىشكە ھاجەتمۇ يوق. لېكىن مەسىلە بولغان نەرسە، ئەسكىلەرنىڭ ياخشى بىر گېپى بار. زەھمەت بەرمەسۇن. مەسىلە ھەر ئادەم ئۆزىنىڭ يولىدا ياخشى بولغان نەرسىنى ئەڭ سۈپەتلىك شەكىلدە ئىشلەپ چىقسۇن دەپ ئويلىساق بولىدۇ. ئەڭ ئاخىرىدا سۆزنى ئۇزارتماي، بەلكىم ئىبرەتلىك ئەھۋالدىن بىر نەرسىنى دەپ ئۆتكۈزۈپ تۈگىتەي سۆزلىرىمنى. بولۇپمۇ ياشلارغا، تۈركىيەدە ئوقۇپ چىققان ياشلارغا مېنىڭ بىر تەۋسىيەم بار. نېمە بولسا بولسۇن، بۇ تارىخ بىزگە شۇنى كۆرسەتتىكى، بىر مىللەت ئۆز ئىچىدە، ئۆزىنىڭ ئەھۋالىدا كۈچلۈك بولمىغان چاغدا، ئۆزىنىڭ پۇتى تۆپىسىدە قىيام قىلالمىغان چاغدا، تىك تۇرالمىغان چاغدا، تۈركچىدە بىر گەپ بار، «Taşıma suyla değirmen dönmüyor.» باشقا يەرلەردىن كەلگەن دىش كۈچلەردىن ۋە يا ياردەم ئالغان ۋە يا باشقا-باشقا مىللەتلەر ۋە دۆلەتلەرنىڭ كۆز قارىشىنىڭ يول قويغانغا بىر مالزېمە بولۇشتىن قەتئىينەزەر، ئۆزىنىڭ كۈچىگە تايانمىغان، ئۆزى ئۆزىنى يېتىشتۈرمىگەن بىر مىللەت بولساق، كى ياشىغان تارىخ بۇنى كۆرسىتىدۇ. يەنە ئاخىرىدىن باشقا دۆلەتلەرنىڭ، باشقا خەلقئارا چەت ئەلنىڭ سىياسىتىندە ۋە يا ئۇلارنىڭ سىياسىي ئورۇنلىرىدا بىر ئويۇنچى بولۇپ قالىدىغان ئەھۋالىمىز چۈشۈپ قالىدۇ. بۇندىن قۇتۇلۇشنىڭ يېگانە يولى ئۆزى ئۆزىمىزگە، ئۆزىمىزنىڭ كۈچىگە تايانغان ئۈچۈن ھەممە ئادەم ئوقۇغان ئوقۇشتا، ئىقتىسادچى ئىقتىسادچە، باشقا-باشقا ئىشلار قىلغان ھەممەيلەننىڭ كىم نېمە قىلسا قىلسۇن، ئۇ ئىشنى ياخشى قىلىشنىڭ يولىنى تېپىش ۋە مۇجادىلىنى مۇنداق قىلىش لازىم. چۈنكى بىر دۆلەتتە، تۈركىيەدىمۇ بار، جۇمھۇرىيەتنى قۇتلىغان چاغدا جۇمھۇرىيەتكە خىزمەت قىلىش مەسىلىسىندە ھەر كىم، ھەر بىر بالا، بىر ئانا، بىر دادا، بىر سىياسەتچى، بىر يازار، بىر ئىقتىسادچى ۋە STK باشلىقلىرى ۋە ياكى يول باشچىلار، رەھبەرلەر كىم بولسا بولسۇن. ھەر كىم نېمە ئىش قىلىۋاتقان بولسا، ئۇ ئىشنى تۈنۈگۈندىن تېخىمۇ ياخشى بىر سەۋىيەگە، ئورۇنغا كۆتۈرۈش ئۈچۈن مۇجادىلە قىلسا، كۈرەش قىلسا ۋە ياخشى ئۇسۇلنى تاللاپ قىلسا، بۇ ھەقىقەتەن جۇمھۇرىيەتكە قۇتلاش ۋە جۇمھۇرىيەتتىن ئىككىنچى بىر جۇمھۇرىيەت، ئۈچىنچى بىر جۇمھۇرىيەت قۇرۇشقا ئىنشائاللا بىزگە يېقىن بىر تارىختا بىر مۇژدە بېرىدۇ دەپ چۈشىنىمەن ۋە ئىنانىمەن. ھەممەيلەنگە رەھمەت. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۇستاز مۇھەممەد ئەلى ئەلى ئوغلىدىن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سىيا نەشرىياتى باش مۇھەررىرى جۇمھۇرىيەتلىرىمىزنىڭ ئۆرنەك ۋە ئىبرەتلىك تەرەپلىرىنى ھەم قىسقا، ھەم ناھايىتى مېغىزلىق شەكىلدە چۈشەندۈرۈپ بەردى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، ئۆزىمىز ھەر ساھەدە كۈچلۈك بولمىساق، دېگىنىڭىزدەك ئاشۇنداق خەتەرلىك ئەھۋاللارغىمۇ چۈشۈپ قېلىشىمىز مۇمكىن. يۇقىرىدىكى ئۇستازلارمۇ سۆزلەپ ئۆتكەندەك، بۈگۈنكى دۇنيادىمۇ ماھىر بولغان، مەيلى سىياسەت جەھەتتىن بولسۇن، ھەممە جەھەتتىن ماھىر بولغان كىشىنىڭ ئوينايدىغانلىقىنى، بۇ سىياسەتنى سۆزلەپ ئۆتكەن بولدى دوكتور ئەركىن ئەكرەممۇ. ھەم مۇئمىن بولۇش، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ھەم بىزنىڭ دىنىمىز ھەم ئىككى كۈنى ئوخشاش بولۇپ قالغان ئىنساننىڭ زىيانى ئىچىدە ئىكەنلىكىنى دېگەن. ئەلۋەتتە، بۈگۈنىمىز تۈنۈگۈنىمىزدىن ياخشى بولمايدىكەن، مەيلى ھەر قانداق ساھەدە، مەيلى ئوقۇغۇچى بولايلى، مەيلى قايسى ساھەدە تىجارەتچىمىز بولسۇن، ئالغا ئىلگىرىلەپ ماڭمايدىكەنمىز، زىيان ئىچىدە بولغانلىقىمىز ئېنىق. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەسلەتمىڭىز ناھايىتى جايىدا بولدى. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىزنى يەنە بىر ئاز روھلىنىش، كەلگۈسىنىڭ ئۈمىدلىرى بولغان، ئۈمىدلىرىمىز بولغان ئۆسمۈرلىرىمىزنىڭكى شۇنچىلىك كىچىك يېشىغا قارىماستىن بىزلەرنى، چوڭلارنى، داۋادا كېتىۋاتقانلارنى، بىزنى تېخىمۇ بەك روھلاندۇرۇش ئۈچۈن ھازىرلانغان تاڭ نۇرى ئۆسمۈرلىرى تەلىم-تەربىيە مەركىزى ئوقۇغۇچىلىرى تەرىپىدىن پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىنى قۇتلۇقلاپ، چىن قەلبىدىن مۇبارەكلەپ ھازىرلىغان قىسقا فىلىمنى كۆرۈپ ئۆتىمىز، يەنە داۋام قىلىمىز. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمنىڭ جۇمھۇرىيەت بايرىمىغا مۇبارەك بولسۇن! ئەي ۋەتەن! ئەي ۋەتەن، يۈرەكنى باققان ۋەتەن! ئەي ۋەتەن، تومۇردا ئاققان ۋەتەن! ھەر كېچە ئاي بولۇپ ئاسمىنىمدا، ھەر سەھەر تاڭ بىلەن ئاتقان ۋەتەن! ئاتامنىڭ دىنىنى يېتەكلىگەن، ئانامنىڭ تىلىدا داستان ۋەتەن! باھاردەك ھەر پەسىل چېچەكلىگەن، قىشمۇ ياز باغلىرى بوستان ۋەتەن! ئەتىمىز ئۆستەڭگە شەرەپ ياپار، مۇستەھكەم تاغلارغا قالقان ۋەتەن! ئىزىمىز شەنىڭنى سوراپ تاپار، مۇستەھكەم تاغلارغا قالقان ۋەتەن! ئەسسالامۇ ئەلەيكۇم! ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئادالەتنىڭ نامايەندىسى بولۇۋاتقان ئەزىز ۋىجدان ساھىبلىرى. ئەسسالامۇ ئەلەيكۇم، جۇمھۇرىيەت كۈنىدە ئۆز ۋەتىنىدە تەبەسسۇم قىلالماي، خوش مۇبارەك دېيەلمەي، يۈرەك باغرى قان بولسىمۇ، دۇئا زىكرىنى تىلدىن چۈشۈرمىگەن قەھرىمان ئۇيغۇر خەلقىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەركسۆيەر ئەزىز ئۇيغۇرلىرىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا زۇلۇمغا قارشى تۇرۇۋاتقان جەڭگىۋار ئۇيغۇرلىرىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەركسۆيەر ئەزىز ئۇيغۇرلىرىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ۋەتىنىنىڭ مۇستەقىللىقى، ھۆرلۈكى ئۈچۈن جېنىنى، مېلىنى پىدا قىلىپ مۇجادىلە قىلىۋاتقان سۆيۈملۈك ئۇيغۇرلىرىم. خوش كەلدىڭ، ئۈزۈلمەس ئىرادىمىزنىڭ نامايەندىسى جۇمھۇرىيەت كۈنىمىز. خوش كەلدىڭ، بىزگە ئۈمىدۋارلىق بېغىشلىغان جۇمھۇرىيەت كۈنىمىز. خوش كەلدىڭ، ئەجدادلىرىمىزنىڭ مىراسى جۇمھۇرىيەت كۈنىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن ئەجدادلىرىمىز شەرقىي تۈركىستاننىڭ بىپايان ئاسمىنىدا ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى لەپىلدەتكەن كۈندۇر. بۈگۈن ئەجدادلىرىمىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ كۆك ئاسمىنىدا ئەرك كەپتىرىنى پەرۋاز قىلدۇرغان كۈندۇر. بۈگۈن ئەجدادلىرىمىز جۇمھۇرىيىتىمىزنى بىزگە مىراس قالدۇرغان كۈندۇر. بىز ئەجدادلىرىمىزنىڭ بۇ مىراسىغا چوقۇم ئىگە چىقىشىمىز كېرەك. قېنى، ھۇزۇرۇڭلاردا بىزنىڭ ناخشىمىز. گۈزەل ناخشىمىز ھەر ياننى ساداسى يايرىتىپ جاننى، بولۇپ جور كاككۇك بۇلبۇللار. قېزىپ قاي باغ بوستانلار. ھەقىقەتەن يەنە بىر قېتىم روھلاندۇق. ئاللا رازى بولسۇن بۇ پەرزەنتلىرىمىزنى تەربىيەلىگەن ئاتا-ئانىلىرى، شۇنداقلا ئۇستازلىرىدىن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. يەنە بىر قېتىم ھاياجانلاندۇردى. شۇنداقلا مەيلى مائارىپ جەمئىيىتىنىڭكى، يەسلىسىنىڭكى ئوماق ئۆسمۈرلىرى بولسۇن ياكى تاڭ نۇرى تەلىم-تەربىيە مەركىزىنىڭكى بۇ گۈزەل ئوقۇغۇچىلىرىنىڭكى تەييارلىغان، خەلقىمىزگە سۇنماقچى بولغان، ھازىرلاپ تەييارلىغان بۇ پروگراممىسىنى ئىستىقلالدىكى مەيلى سىنغا ئېلىش جەھەتتىن بولسۇن، مۇشۇنداق گۈزەل ئىشلەپ ھۇزۇرۇڭلارغا سۇنغان بارلىق قېرىنداشلىرىمىزدىن، خىزمەتداشلىرىمىزدىنمۇ كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ھۇزۇرۇڭلاردا. خوش، ئۇنداق بولسا داۋام قىلساق، نۆۋەتتە سەلچۇق ئۇنىۋېرسىتېتى تارىخ پەنلىرى دوكتورانتى، دوكتورانت ئابدۇرېھىم دۆلەت ئەپەندى بىلەن، ئەپەندىم بىزگە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىسلامىي ۋە مىللىي كىملىكنىڭ بىرلىكى دېگەن تېمىدا بىزگە قىسقا بىر سۆز قىلىپ بەرمەكچى. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم. بۈگۈنكى مۇبارەك قۇتلۇق جۇمھۇرىيەت كۈنۈڭلارنى ۋە كۈنىمىزنى چىن قەلبىمدىن قۇتلۇقلايمەن. مەن بىراقلا سۆزۈمنى باشلاپ كېتەي. مەن بىرىنچى جۇمھۇرىيەتتىن راست، يەنى 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىدىن مۇنداق بىر مىراس ئېلىشىمىز لازىم دەپ ئويلايمەن. يەنى بىزنىڭ بۇ جۇمھۇرىيىتىمىز بىزگە، بىز ئەزەلدىن ئېتىقاد قىلىپ كەلگەن بىزنىڭ ئۇلۇغ دىنىمىز، يەنى ئىسلامىي كىملىك بىلەن ئۆزىمىزنىڭ مىللىي كىملىكىنى ناھايىتى ئورگانىك مۇجەسسەملەشتۈرگەن، باغلىغان بىر ناھايىتى چوڭ بىر تەجرىبىدىن ئىبارەت. ئەمەلىيەتتە بىز ئۇيغۇرلار ئىسلامنى قوبۇل قىلغاندىن كېيىن، ئۆزىمىزنىڭ مىللىيلىكى بىلەن دىنىي كىملىكىمىزنى ناھايىتى ياخشى ماسلاشتۇرۇپ، يۇغۇرۇپ كەلگەن. قاراخانلار دەۋرىدە ئۆتكەن بىزنىڭ بۈيۈك ئالىمىمىز يۈسۈپ خاس ھاجىپنىڭ قۇتادغۇبىلىكمۇ ئەمەلىيەتتە بىر ئىسلامىيلىق بىلەن بىر مىللىيلىقنىڭ بىزنىڭ ئىلمىي ساھەدىكى بىر يۇغۇرۇلغان سەمەرىسى دېيىشكە بولىدۇ. بۇ نېمىشقا سۆزلەيمىز دېگەن ۋاقىتتا، بۈگۈنكى كۈندە، كېيىنكى ۋاقىتلاردا بىزنىڭ ۋەتەندە ۋە چەت ئەلدە بىزنىڭ خەلقىمىزنىڭ دىنىي چۈشەنچىسىدە مۇشۇ ئىسلامىيلىق بىلەن مىللىيلىك بىر خىل قارىمۇ قارشى قۇتۇپلارغا ئوخشاش بىر خاتا چۈشىنىش بىر قىسىم دىندار قاتلامدىكى كىشىلەرنىڭ ئىدىيىسىگە تەسىر قىلدى. ۋە بۇ ئىدىيەنىڭ تۈرتكىسىدە نۇرغۇنلىغان ھېلىقى ئەگرى، زىيانلىق يوللارنى مېڭىپ قالدۇق. مەن بۈگۈن قىسقا ۋاقىت ئىچىدە بۇ ھېلىقى مىللىيلىكنىڭ ئەمەلىيەتتە ئىسلامدا رەت قىلىنىدىغان نەرسە ئەمەس، بەلكى تەكىتلىنىدىغان ۋە بىر مۇھىم ئورۇنغا ئىگە ئىكەنلىكىنى قىسقىچە سۆزلىمەكچى. ئەڭ ئاۋۋال ئىسلام مىللەتنى ئېتىراپ قىلمايدۇ، ئىسلامدا مىللەت دەيدىغان نەرسە يوق. بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى بەزى قاتلام كىشىلەر ئارىسىدا ھازىرمۇ بار. بىرىنچىسى، بىر ئايەتتىن باشلايدۇ. ئاللا قۇرئانى كەرىمدە مۇنداق بىر ئايەتنى نازىل قىلغان. قومه ليبين لهم. بۇنىڭ مەنىسى، ئاللا مەلۇم بىر قەۋمگە، ئۇلارغا پەيغەمبەر ئەۋەتكەن ۋاقىتتا قەۋمنىڭ تىلى بىلەن سۆزلەيدىغان قەۋمنى ئەۋەتتى. يەنى ئۇلارغا ھەقىقەت بايان قىلىپ بېرىش ئۈچۈن. بۇ يەردە قەۋم كەلدى. بۇنىڭ مەنىسى، بۇ يەردىكى قەۋم، چوقۇم بۇنى بىر ئوچۇق قىلىۋېتىش لازىم، ئۈممەت مەنىسىدە ئىشلىتىلگەن ئەمەس. يەنى ئورتاق تىلدا سۆزلەيدىغان بىر كىشىلەر توپىغا قارىتىلغان. يەنى مېنىڭ بۇ ئايەتنى نەقىل كەلتۈرۈش ئارقىلىق دېمەكچى بولغىنىم، ئاللا بىر مىللەتنىڭ كىملىكىنى بېكىتكەن ۋاقىتتا ياكى بىر توپ كىشىلەرنى بىر مىللەت دەپ ئاتىغان ۋاقىتتا تىلنى ئالاھىدە بىر بەلگە قىلىپ سۆزلىدى. ئوخشىمىغان مىللەتلەرنىڭ تىلغا، ئورتاق جۇغراپىيەگە، ئورتاق تارىخىي كەچۈرمىشكە ئىگە كىشىلەر توپلىمى. مانا مۇشۇنداق ئايەت ناھايىتى ئېنىق تۇرغان ئەھۋال ئاستىدا ئىسلامدا مىللەت يوق دېيىش ئەمەلىيەتتە ئاللا مەن ياراتتىم، بار دەپ تۇرغان بىر ئوبيېكتىپ مەۋجۇتلۇقنى ئىنكار قىلغانلىقتىن ھېچقانداق پەرقى يوق. ئەمدى ئىككىنچى جەھەتتىن، بىر ئادەم مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭ ئىسلامىي مەجبۇرىيىتىنىڭ رامكىسى مېنىڭچە مۇنداق بولىدۇ. بىزنىڭ نۇرغۇن ئايەتلەر، ھەدىسلەر شۇنى ئېنىق كۆرسىتىپ بېرىدۇكى، بىزنىڭ ياخشىلىق قىلىش پىرىنسىپىمىز ئەڭ ئاۋۋال يېقىن كىشىلەردىن باشلىنىدۇ. بىز ياخشىلىقنى بىر ماددىي ياخشىلىق ۋە مەنىۋى ياخشىلىق دەپ ئىككىگە بۆلەيلى. ماددىي ياخشىلىق دېگىنىمىز باشقىلارغا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىشكە ئوخشاش. بۇنىڭدا بىز كونكرېت ئايەت ھەدىسلەرنى كەلتۈرۈپ يۈرمىسەم ھەممىمىز بىلىمىز. نۇرغۇنلىغان زاكاتقا مۇناسىۋەتلىك، سەدىقىگە مۇناسىۋەتلىك ئايەت ۋە ھەدىسلەردە ئەڭ ئاۋۋال يېقىنىدىن باشلاش كېرەكلىكى ھەققىدە ئىنتايىن كۆپ ھەدىسلەر بار. يەنى زاكىتىڭنى ئەڭ ئاۋۋال يېقىن كىشىلىرىڭدىن باشلا دەيدۇ. مەسىلەن، ئىسلام فىقھىسىدە مەلۇم بىر رايوندا زاكات توپلانغان بولسا، چوقۇم ئاۋۋال شۇ رايوندىكى، ئاندىن باشقا رايوندىكى كىشىلەرگە كېلىدۇ. شۇ رايوندا زاكاتقا ئېھتىياجلىق كىشىلەرنىڭ ئېھتىياجى قاندۇرۇلماستىن، باشقا رايونغا يۆتكەلسە، بۇ توغرا بولمايدۇ. يەنى جائىز بولمايدۇ. شەرئىي نۇقتىدىن ئېيتقاندا بۇ. مەسىلەن، قوشنىدارچىلىق ھەققىدىكى، قوشنىدارچىلىق دېگىنىمىز، ھەممىمىز بىلىمىز، ئىسلامدا ئىنتايىن تەكىتلەنگەن. ھەتتا ساھابىلەر ھىجرەت قىلىپ مەدىنىگە كەلگەندىن كېيىن، مۇشۇ قوشنىدارچىلىق پەيغەمبىرىمىزنىڭ تەكىتلىرىنى ئاڭلاپ، قارىغاندا شۇ كېيىن ئۆلۈپ قالساق، قوشنىمىزغا مىراس قالدۇرىدىغان ئوخشايمىز دەپ قاراپ قالغان. يەنى قوشنىدارچىلىق ئۇ قەدەر تەكىتلەنگەن. شۇنىڭدىمۇ بىز قوشنىغا ياخشىلىق قىلغان ۋاقىتتا قانداق ياخشىلىق قىلىمىز دەپ سورىغان سوئالغا، ئاۋۋال ئىشىككە ساڭا كىمنىڭ يېقىن بولسا، شۇنىڭدىن باشلايسەن دېگەن. يەنى ياخشىلىق قىلىشنىڭ مانا مۇشۇ ئوخشاپ كەتكەن مەزمۇندىكى بارلىق ھەدىسلەرنى يىغقان ۋاقىتتا، ئەگەر ئۇنى بىر ئېغىز جۈملىگە يىغىنچاقلاش توغرا كەلسە، مەركەزدىن ئەتراپقا تارايدۇ. سىز ئۆزىڭىزنىڭ ئۆيى ئوت كەتسە، ئاۋۋال ئۆزىڭىزنىڭ ئۆيىدىكى ئوت سىز. ھەرگىز سىز ئۆيىڭىزدىكى ئوتنى تاشلىۋېتىپ، باشقا بىر مەھەللىگە بېرىپ، ئۇ يەردە ئوت ئۆچۈرمەيسىز. ئۇنداق قىلىش سىزنىڭ ئەڭ دەسلەپتە ئادا قىلىدىغان بىر مەجبۇرىيىتىڭىزنى تەرك ئەتكەنلىك بىلەن ئوخشاش. ئانىڭدىن كېيىن بىر مەنىۋى ياخشىلىق قىلىشنىڭ گېپىنى قىلدۇق. ئەمەلىيەتتە ئەمدى بىزنىڭ دىنىمىزدە بەلكىم بىر ئىنساننىڭ بىر ئىنسانغا قىلالايدىغان ئەڭ چوڭ ياخشىلىقى بەلكىم ئۇنىڭغا ئىسلامنى دەۋەت قىلىش، ئۇنى ھەق يولىغا باشلاش مۇمكىن. باشلاش ھېسابلىنىشى مۇمكىن. مۇشۇ نۇقتىدىن ئېيتقاندىمۇ، ئاللا قۇرئانى كەرىمدە ئەڭ دەسلەپتە نازىل قىلغان ئايەتلەرنىڭ بىرى، ئى پەيغەمبەر، سەن ئەڭ ئاۋۋال ئۆزۈڭنىڭ ئەڭ يېقىن كىشىلىرىنى ئاگاھلاندۇرغىن. ئۇرۇق-تۇغقانلىرىڭنى باشلىغىن ئاگاھلاندۇرۇشنى دەپ شۇنداق دېگەن. بۇنىڭ مەنىسى، يەنى سېنىڭ مەنىۋى ياخشىلىقىڭ، يەنى ئىسلامىي دەۋىتىڭمۇ ئەڭ ئاۋۋال باشقا كىشىلەردىن ئەمەس، بەلكى ساڭا ئەڭ يېقىن بولغان ئەتراپىڭدىكى كىشىلەردىن باشلانسۇن دېگەن. دېمەك، بىزنىڭ ھەتتا مائارىپ ئىسلاھاتىمىز، دىنىي تەربىيەلىرىمىز ۋە باشقا جەھەتتىكى بارلىق مەدەنىيەت ھەرىكەتلىرىمىز ئەڭ ئاۋۋال ئۆزىڭىزنىڭ ئەتراپىدىن باشلانسۇن. ئەڭ ئاۋۋال ئۆزىڭىزنىڭ مىللىتىدىن باشلانسۇن. خىزمەتنى ئاۋۋال ئۆزىڭىز مىللىتىگە قىلىڭ دېگەن ئاددىيلاشتۇرۇلغان دەپ ئويلايمەن. خوش. ئەمدى ئۈچىنچى بىر مۇھىم نۇقتا، ئىسلامدا ناھايىتى مۇھىم بىر پىرىنسىپ بار، يەنى سىلە رەھىم دەيدىغان بىر ئۇقۇم بار. ئەمدى شۇنى ئاۋۋال ئوچۇق قىلىۋېتىش لازىم. سىلە رەھىم بىزنىڭ ئۇيغۇر تىلى ئىستېمالىمىزدا باشقىلارغا رەھىم-شەپقەت قىلىش ياكى باشقىلارغا ياخشىلىق قىلىش دەپ چۈشىنىلگەن. بۇ ھېلىقى دىنىي ئاتالغۇ نۇقتىسىدىن چۈشەندۈرگەن ۋاقىتتا توغرا ئەمەس. بۇ يەردىكى سىلەتۇر رەھىمنىڭ مەنىسى، بۇ يەردىكى رەھىم، رەھىم-شەپقەتتىكى رەھىم ئەمەس، بەلكى بالىياتقۇ دېگەن مەنىدە. بۇ يەردىكى سىلە دېگەن باغلىنىش. بۇنىڭ مەنىسى، ئۇيغۇرچە تەرجىمە قىلساق، ئەگەر ئوبرازلىقراق دېسەك، بالىياتقۇداش دېگەنلىك. يەنى ئۇرۇق-تۇغقاندارچىلىق. سىلە رەھىمنى ئۇلاش دېيىلگەن ۋاقىتتا ئۇرۇق-تۇغقانچىلىقتا چىڭ تۇرۇش ۋە ئۇرۇق-تۇغقان ئۈزۈۋەتمەسلىك دېگەن مەنىدە. ھەتتا ئۇرۇق-تۇغقانچىلىق ھەققىدە ئۇ قەدەر كەسكىن ھۆكۈملەر باركى، ئىمام بۇخارى بىلەن مۇسلىم ئورتاق رىۋايەت قىلغان بىر ھەدىستە، سىلە رەھىمنى ئۈزۈپ قويغۇچىلار جەننەتكە كىرمەيدۇ دېگەن. يەنى دوزاخقا كىرىدۇ دېگەن. بۇ ھەقىقەتەن كىچىك ئىش ئەمەس. ئەمدى سىلە رەھىمنى ئەگەر بىز ئۇرۇق-تۇغقانچىلىق دەپ قارىغان ۋاقتىمىزدا، مېنىڭ چۈشەنچەمچە، بۇنى سەل كېڭەيتسەك، بىز ئەڭ ئاۋۋال مىللىتى بىلەن ئۇرۇق-تۇغقان. يەنى بىز تارىخىمىز نۇقتىسىدا ئەمەس، بىيولوگىيەلىك ئەڭ ئۆزىمىزنىڭ مىللىتى بىلەن ئۇرۇق-تۇغقان. ئەڭ ئاۋۋال ئۆزىنىڭ يېمەسلىكمۇ سىلە رەھىمنى ئۈزۈپ بىر چەك دەپ ئېيتىش خاتا ئەمەس. ئەمدى تۆتىنچى نۇقتا، ئىسلام قانۇنشۇناسلىقى نۇقتىسىدىن بىر ئىككى نۇقتىنى بىر چۈشەندۈرۈش لازىم. چۈنكى بىز بەزى ۋاقىتتا بەزى سىياسىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي ھۆكۈملەرنى شەخسىي ئىبادەتكە مۇناسىۋەتلىك ھۆكۈملەرگە ئوخشاش تۇراقلىق، ئۆزگەرمەس، شەرتسىز دەپ چۈشىنىمىز. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. بەلكىم ئىسلامدىكى نۇرغۇن ئىبادەتلەرنى چوڭ جەھەتتىن ئىككىگە ئايرىش مۇمكىن. بىرسى خۇسۇسىي ئىبادەتلەر. كۆپىنچىسى بۇ ئاللا بىلەن ئىنسان ئارىسىدىكى ناماز ئوقۇش، قۇرئان تىلاۋەت قىلىش، روزا تۇتۇش دېگەنگە ئوخشاش ئىبادەتلەرنى كۆرسىتىدۇ. مانا بۇ خىل ئىبادەتلەردە بېكىتىلگەن ھۆكۈملەر، مەسىلەن، نامازنى كۈندە بەش ۋاقىت ئوقۇش، قىبلىگە قاراش، تاھارەت ئېلىش، تاھارەت ئېلىشتىكى ئۇششاق تەپسىلاتلارنىڭ ھەممىسى ئاساسەن شەرتسىز بولىدۇ. يەنى چوقۇم شۇنداق قىلىسىز، ئۇنداق قىلمىسىڭىز، ئۇنىڭ باشقىچە شەكلى يوق. مەسىلەن، بىز بەش ۋاق نامازنى بەش ۋاق ئوقۇيمىز. ھەرقانچە تەقۋادارلىقىمىز تۇتۇپ كەتكەن ۋاقىتتىمۇ بەش ۋاقىتنى بىز 10 ۋاق قىلىۋالىمەن دېسەك توغرا بولمايدۇ. بىز ئۇنى نەپلى ناماز ئارقىلىق قىلىمىز. ئەمما سىياسىي، ئىقتىسادىي ئىبادەتلەر بار. مەسىلەن، ھىجرەت قىلىشقا ئوخشاش، ئۇرۇش قىلىشقا ئوخشاش. مانا بۇلار پۈتۈنلەي تاشقى شەرت-شارائىتنىڭ پىشىپ يېتىلىش، يېتىلمەسلىكى بىلەن ئىنتايىن زىچ مۇناسىۋەتلىك. مەسىلەن، ھىجرەت قىلىش دېگەن بىر بۇيرۇقنى كۆرسەك، قۇرئاندىن ياكى ھەدىستىن، بۇ پۈتۈنلەي شەرتسىز ئىجرا قىلىنىدۇ. خۇددى ناماز ئوقۇش دېگەن ھۆكۈم قانداق ئىجرا قىلىنغان بولسا، مۇشۇ ھىجرەت قىلىشقا ئوخشاش ياكى بېرىپ ئۇرۇش قىلىشقا ئوخشاش بۇ ھۆكۈملەرمۇ شەرتسىز ئىجرا قىلىنىدۇ دەپ چۈشىنىۋېلىش توغرا ئەمەس. ئەگەر ئۇنداق بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى ۋاقىتتا ھىجرەت قىلىش ئۈچۈن پۇرسەت كۈتمىگەن بولاتتى. ئەڭ دەسلەپتە، زۇلۇم ئەڭ ئېغىر ۋاقىتلاردا ھىجرەت قىلىش ئۈچۈن يېڭى يۇرتلارنى ئىزدىگەن ۋە شۇ يەرلەرگە كەتكەن بولاتتى. ئەمما ئۇنداق قىلمىدى. يەنى ھىجرەت قىلىشنىڭ پۇرسىتى پىشىپ يېتىلگەن ۋاقىتتا شۇ ئىشنى قىلدى. يەنى بۇ تاشقى شەرت-شارائىت بىلەن، ئانىڭدىن كېيىن شۇ ئىشنى قىلىشنىڭ پايدىسىنى دەڭسەش بىلەن، يەنى نەتىجىسىنى دەڭسەش بىلەن ئانىڭدىن كېيىن قارار قىلىنىدۇ. مەلۇم مەزگىل ھىجرەت قىلىش ياكى مەلۇم مەزگىل قىلماسلىق. بۇلار ھېلىقى خۇددى ناماز ئوقۇش، ئوقۇماسلىققا ئوخشاش ئۆزگەرتكىلى بولمايدىغان، مىدىرلاتقىلى بولمايدىغان تاشقا ئوخشاش ھۆكۈملەر ئەمەس. مانا مۇشۇ خىل ئۇقۇملار خاتا چۈشىنىلگەنلىكى ئۈچۈن، ھېلىقى مۇشۇ مەزمۇندىكى ئايەت ھەدىسلەرنىڭ خاتا چۈشەندۈرۈلۈشى، خاتا ئىستېمالى سەۋەبىدىن بىزنىڭ ھېلىقى دىنىي چۈشەنچىمىزدە، بولۇپمۇ بەزى ياشلارنىڭ دىنىي چۈشەنچىسىدە مىللەت ئۈچۈن خىزمەت قىلىش دېگەن ئىبارىمۇ ئۇلارغا بىر خىل سەزگۈر كېلىدىغان، ئۇنى خاتا چۈشىنىۋالىدىغان. مىللەت ئۈچۈن خىزمەت قىلىش دېگەنلىك دىن ئۈچۈن خىزمەت قىلماسلىق دېگەن مەنىدە چۈشىنىلىپ قالىدىغان بولدى ۋە بىلىپ بىلمەي مانا بۇ خىل چۈشەنچە ھېلىقى خىتايلارغا كەتمەن چاپقاندەك، خىتايلارنىڭ مەنپەئەتىگە خىزمەت قىلىدىغان بىر چۈشەنچىگە ئايلىنىپ قالدى. ئەسلى بۇنىڭ نىيىتىنىڭ قانداق بولۇشىنى نەزەرگە ئالمىغان تەقدىردىمۇ، نەتىجە ئېتىبارى نۇقتىسىدىن ئېيتقان ۋاقىتتا، ھېلىقى بىزگە ئەكەلگەن زىيىنىنى قەتئىي سەل قاراشقا بولمايدۇ. ئەمدى ئاخىرقى ھېساب، ئاخىرقى ھېلىقى مېنىڭ يىغىنچاقلايدىغىنىم ۋە مېنىڭ ئۈمىدىم، بىزنىڭ دىنىمىز پۈتۈن تارىختىن ھالقىغان، يەنى زاماندىن ھالقىغان، ماكاندىن ھالقىغان، مىللەتتىن ھالقىغان ئۇنىۋېرسال، يەنى ئالەمشۇمۇل ھەقىقەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان بىر دىن. ئەمما بۇ ئالەمشۇمۇل ھەقىقەتلەرنى ھەر قايسى قەۋملەر، مىللەتلەر، جامائەتلەر ئۆزىنىڭ مەۋجۇت بولغان ماددىي تاشقى شەرت-شارائىتلىرى، سىياسىي، ئىجتىمائىي ئەھۋالى دېگەنگە ئوخشاش كونكرېت ئەھۋاللارغا ئاساسەن ئەڭ زور دەرىجىدە ئومۇمىي پىرىنسىپلارغا ۋە يادرولۇق قىممەت قاراشلارغا رىئايە قىلغان ئاساستا ئۆزىنىڭ باشقىلاردىن بىراز پەرق قىلىنىدىغان بىر ئىسلامىي تەجرىبىسىنى يارىتىدۇ. تارىختىن بۇيان مۇشۇنداق بولۇپ كەلدى. بۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇنداق بولىدۇ. ئىسلامنىڭ پۈتۈن جاھانغا ماس كېلىدۇ. بۇ ۋاقىتتىن ھالقىغان دېگەنلىك ھەرگىزمۇ ئافرىقىدا ياشىغان بىر قەۋم ئىسلامنى ئىجرا قىلغاندا قىلىدىغان ئىشلارنىڭ ھەممىسى، خۇددى سىياسىي، ئىقتىسادىي ئىسلاھاتقا ئوخشاش مۇنداق ئىشلىرىدىن باشلاپ، بىزگە ئوخشاش مۇستەملىكە ئاستىدا ياشاۋاتقان، پۈتۈن ئېسىيادا ئۆزىنىڭ مەۋجۇتلۇقى ۋە ئەركىنلىكىنى قوغلىشىش بولغان بۇنداق بىر مىللەتنىڭ قىلىدىغان ئىشلىرى بىلەن تەرتىپ جەھەتتە، مۇھىم بىلىدىغان ئىشلىرىنىڭ نۇقتىسىدا پەرقلىق بولۇشى پۈتۈنلەي نورمال ئەھۋال. ھەتتا بۇ ئىسلامنىڭ تەلىپى. مەن سۆزۈمنى مۇشۇ يەردە يىغىنچاقلاي. بارلىق قېرىنداشلارغا رەھمەت ئېيتىمەن. ئاللاھقا ئامانەت. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ناھايىتى دەل ۋاقتىدا پۈتكۈزدىڭىز. كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت سىزگە. خوش، ئۇنداق بولسا، نۆۋەتتە يەنە بىر مېھمىنىمىز نۇرىددىن ئىزباسار كىردى ھەرقاچان. شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرى جەمئىيىتى باش كاتىپى دوكتورانت نۇرىددىن ئىزباسار ئەپەندىم بىزگە شەرقىي تۈركىستان تارىخى ۋە 1944-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ماھىيىتى ھەققىدە سۆز قىلىپ بەرمەكچى. ۋاقتىڭىز قىس، پروگرامما ئاخىرىغا بولۇپ قالدۇق. قېنى، مەرھەمەت، ئۇنداق بولسا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئالدى بىلەن سىزگە رەھمەت ئېيتىمەن. 3 سائەتتىن بۇيان ناھايىتى جاپالىق خىزمەت قىلىۋاتىسىز. ئاللا رازى بولسۇن. ھەم ئىستىقلال تېلېۋىزىيەسىگىمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بىز ئۈچۈن شەرەپ. پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭ تارىختا قۇرۇلغان ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ جۇمھۇرىيەت كۈنىنى تەبرىكلەيمەن. ھەممىمىزگە مۇبارەك بولسۇن، غۇرۇر بىلەن تەبرىكلەيمەن. ۋاقتىم قىس بولغانلىقى ئۈچۈن مەن تېمىلارنى ئىككىگە بۆلۈپ سۆزلىمەكچى. بىرىنچىسى، شەرقىي تۈركىستان تارىخىدىكى بەزى، بولۇپمۇ ئىشغال دەۋرى تارىخىمىزدىكى بەزى بۇرۇلۇش نۇقتىلىرى. تارىخ بۇ كەسىپ، تارىخ بۇ، تارىخ دەۋاتقان بىز بۇ رامكىدىكى بۇ پەن نۇرغۇن سىياسىي، ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي جەھەتلەرنى ئېلىپ ئېيتقاندا، دۇنيادىكى دۆلەتلەر، شەخسلەر ۋە ئىدېئولوگىيە تەرىپىدىن كۆپ قوللىنىلغان بىر پەن ياكى بىر ئىلىم. كۆپىنچە ۋاقتىدا دۆلەت ئىدېئولوگىيەسى ياكى مەلۇم كۆز قاراشتىكى كىشىلەر تارىخنى مەلۇم نۇقتىدىن كۆرۈپ، مەلۇم نۇقتىدىن ئىزاھلايدۇ ۋە شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىزنىڭ بۇ ئانا ۋەتىنىمىز خىتايلار تەرىپىدىن ئىشغال قىلىنغاندىن كېيىن، خىتايلارنىڭ كۆزى بىلەن قارىلىپ، بىز تارىخ جەھەتتىن كۆپ بۇرمىلىنىپ كەتتۇق. ۋە ئەپسۇسكى، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدە ۋە سىرتىدا شەرقىي تۈركىستانلىقلاردىن تەركىب تاپقان بىر تارىخ مېتودى، ئاكادېمىك ئۇسۇلدا بىر تارىخ مېتودى شەكىللەنمىدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، خاتا تارىخ، تولۇق بولمىغان تارىخ، ئىنسانلارنىڭ توغرا بولمىغان بەزى ئىدېئولوگىيەلىك مەنبەلەرگە شەكىللىنىپ قېلىشىغا سەۋەب بولۇپ قالدى. ئەمدى شەرقىي تۈركىستان تارىخىغا قارايدىغان بولساق، خىتايلار بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ تارىخىنى مەلۇم رامكا ئىچىگە كىرگۈزۈپ قويغانلىق. مەسىلەن، ئۇيغۇرلار 840-يىلى ئورخۇن دەريا ۋادىسىغا كۆچۈپ كەلگەن. مەسىلەن، بىز بۇ يەردە يوغان بىر چېكىنىشكە قالىمىز. بۇ يوغان بىر چېكىنىشكە قالغاندىن كېيىن بىزنىڭ كاللىمىز شۇ يەردە دەرھال توختايدۇ ۋە بىز بۇ چېكىنىشتىن قۇتۇلالمايمىز. ئەمەلىيەتتە تارىختا ئۇنداق ئىش يوق. تارىختا شەرقىي تۈركىستان ئەڭ دەسلەپكى دەۋرلەردىن باشلاپ تۈرك قەبىلىلىرىنىڭ ئەڭ ئاساسلىق ياشاپ كەلگەن، بىزنىڭ يارىلىشتىن كېيىن بىزنىڭ مۇشۇ ئاكادېمىك ئۇسۇلدا تەتقىقات ئېلىپ بارغاندىن ئۇسۇل شەكلىدىمۇ شەرقىي تۈركىستاننىڭ تۈرك قەبىلىلىرىنىڭ ئەڭ قەدىمكى ئانا ماكانى ئىكەنلىكىنى بىز بۇ يەردىن كۆرۈۋالالايمىز، تارىخىي ئاكادېمىك مەنبەلەردىن. ۋاھالەنكى، خىتايلار بىزنى بۇ يەرگە كۆچۈپ كەلگەن، سىرتتىن كۆچۈپ كەلگەن دەيدۇ ۋە ھەتتا ئاخىرىدا دەيدۇكى، ئۇيغۇرلار تۈرك ئەمەس دەيدىغان يەرگىچە كېلەلەيدۇ. ۋە بۇ بىر قىسىم توغرا بولمىغان ئىدېئولوگىيەدىكى بەزى ئېقىملارنىمۇ ئۆزىگە جەلپ قىلالايدىغان بىر نەرسە. شۇڭا شەرقىي تۈركىستان تارىخىغا قارايدىغان بولساق، 1759-يىلدىن كېيىن پەيدا بولغان بۇ ئىشغالدىن كېيىن شەرقىي تۈركىستانلىقلار ئۆزىنىڭ ئەسلى تارىخىغا نىسبەتەن چۈشەنچىسى ئىزچىل تولۇق بولماي كەلدى. مەسىلەن، 1759دىن كېيىن 1884تە بىر قېتىم سىستېما ئۆزگەردى شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغاندىن كېيىن ۋە شەرقىي تۈركىستاننىڭ خىتاي سىياسىتىدىكى ياكى خىتاي مەركەزلىك ھاكىمىيەتتىكى شەرقىي تۈركىستاننىڭ ئورنى ئۆزگەردى. ئۇنىڭ ئالدىدا ۋاسسال بىر دۆلەت، ۋاسسال بىر دۆلەت ھالىتىدىكى بىر شەرقىي تۈركىستان 1884-يىلى شىنجاڭ دېگەن نام بىلەن تىرناق ئىچىدە خىتاينىڭ بىر ئۆلكىسىگە ئايلاندۇرۇۋېلىندى. ئۇنىڭ كەينىدىن 1911-يىلى بىر سىستېما ئۆزگەردى. مانجۇلار تەختتىن چۈشكەندىن كېيىن ئۇ يەرگە مىلىتارىست خىتايلار ھاكىم قىلىشقا باشلىدى. ئارقىدىن ئۈچ مىلىتارىست خىتاي كەلدى. ئۈچ مىلىتارىست خىتايدىن كېيىن گومىنداڭ كەلدى. گومىنداڭدىن كېيىن كومپارتىيە كەلدى. خىتاي كومپارتىيىسى. قارايدىغان بولساق، بۇ سىستېما ئالمىشىش جەريانىدا خىتايلاردا ئۆزئارا توقۇنۇش پەيدا بولغىنى يوق. پۈتۈن سىستېما ئىنتايىن راۋان ئالماشتى خىتايلاردا. ئەمما بىز پۈتۈن بۇ سىستېمىلارنىڭ ئىچىدە بىز بۇ يەردە بىر تىقىلىپ قالدۇق بۇ يەردە. يەنى ئەڭ ئاخىرقى سىستېما قانداق ئالماشتى؟ گومىنداڭ كومپارتىيەگە شەرقىي تۈركىستاننى ناھايىتى تىنچ ئۇسۇل بىلەن ئۆتكۈزۈپ بەردى. بۇ ئۆتكۈزۈپ بېرىشكە قارايدىغان بولساقمۇ، شەرقىي تۈركىستاننىڭ تارىخىي دەۋرىدە داۋام قىلىپ كېلىۋاتقان بۇ جەرياندا خىتاي بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى مۇناسىۋەتنى چوڭقۇر بىلىۋېلىشتا بەك مۇھىم تارىخىي ئەھمىيەتكە ئىگە. ۋە بۇندىن كېيىنكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىمىزمۇ خىتايلارنىڭ ئۆزىنىڭ ئىچىدە قانلىق كۈرەش قىلىپمۇ، شەرقىي تۈركىستانغا مەسىلىسى كەلگەن ۋاقتىدا بۇنى خىتايلارنىڭ تىنچ بىر شەكىلدە ئۆتكۈزۈپ بېرىشى، ھېچقانداق قان تۆكمەستىن، خىتاينىڭ مەنپەئەتىنى ئەڭ ئاساسىي ئورۇنغا قويۇپ تۇرۇپ بۇنى ئۆتكۈزۈپ بېرىشى، بۇ بىزنىڭ تارىختا كاللىمىزغا، يەنى سىياسىي كېلەچىكىمىزدە تارىخىي تەجرىبە بولۇش سۈپىتى بىلەن بىزنىڭ ئەڭ ياخشى شەكىلدە بىر يەرگە يېزىپ قويىدىغان بىر نەرسىمىز. چۈنكى تارىخ كۆپىنچە ئەھۋال تەكرارلىنىدۇ. ئەجدادىمىز قانداق بولغان بولسا، ئەجدادىمىزدىن كېلىۋاتقان مەدەنىيەت، كۈلتۈرەل، ئىدېئولوگىيە، ھەممە نەرسىسى بىزگىچە كېلىگلىك. خىتايلارمۇ شۇنداق. شۇنداق بولغاندىكىن، بىر مىللەتنىڭكى مۇئامىلىسىدىكى ئومۇمىي سىياسىي مۇئامىلە، يەنى داۋرىنىش تۈرىچە، داۋرىنىش شەكلىدىكى ئۇسۇللىرى ئاساسەن ئوخشاپ كېتىدۇ. تارىختا شارائىتلار ئۆزگەرگەن بولسىمۇ، ئىنسانلارنىڭكى بۇنىڭغا بولغان قىلغان مۇئامىلىسى ئاساسەن ئوخشاش بولىدۇ. شۇڭا بىز ئىزچىل تۈردە بىرىنچى جۇمھۇرىيەتنىمۇ شۇنداق، ئىككىنچى جۇمھۇرىيەتنىمۇ شۇنداق، تامامىنى بىر مۇستەقىل دۆلەت قىلىپ قۇرۇپ، داۋامىنى شەكىللەندۈرەلمەي قالدۇق. يەنى تەجرىبىلەرنىڭكى رەسمىي بىر شەكىلدە ئاكادېمىك تارىخچىلىق ئۇسۇلى بويىچە تەجرىبىلەرنىڭ بۇ يەردە ئوتتۇرىغا قويۇلۇشى ۋە بۇ تەجرىبىلەرنىڭكى كېلەچەكتىكى ھەرىكەت يۆنىلىشىمىزدە ئىش بېشىغا قويۇلۇشى. شۇڭا ئومۇمىي شەرقىي تۈركىستان تارىخىغا نىسبەتەن ئېلىپ ئېيتقاندا، بۇنىڭدا ئاكادېمىك تارىخچىلىقنىڭ، يەنى قۇلاقتىن ئاڭلىغان ياكى رومانلاردىن ئاڭلىغان ۋە ياكى باشقىلاردىن ئاڭلىغان ياكى ئاڭلىغاندىن ئاڭلىغان تارىخچىلىقتىن، بۇنىڭدىن كېيىن بىز شەرقىي تۈركىستاندا شەرقىي تۈركىستانلىق تارىخچىلاردىن بىر گۇرۇپپا تارىخچى چىقىشى كېرەككى، بۇ يەردە بىر رەسمىي ئاكادېمىك ئۇسۇلدا، ئاكادېمىك مېتودتا بىر شەرقىي تۈركىستاننىڭ تارىخى يېڭىباشتىن ئويلىنىشى كېرەك. بۇ مېنىڭ دېمەكچى بولغان بىر سۆزۈم. شۇڭا بۇ يەردە تارىخقا نىسبەتەن شەكىللەنگەن مەلۇم ئىدېئولوگىيەنى ئاساس قىلىپ تۇرۇپ، ئاندىن تارىخقا قاراش توغرا ئەمەس. تارىخنى بىلگەندىن كېيىن، تارىختىن ئېلىنغان دەرسلەر بىلەن ئاندىن ئىدېئولوگىيە شەكىللىنىشى كېرەك ئەسلى. توغرىسى بۇ. ھازىر ئۆتكۈزۈلۈۋاتقان خاتالىق نەرسە نېمە دېگەندە، بۇرۇن شەكىللىنىپ بولغان ئىدېئولوگىيە بىلەن تارىخقا قاراش. بۇ خىتايلاردىن يۇققان بىر نەرسە. خىتايلار كوممۇنىست قاراشى بىلەن، يەنى ئىشغال قارىشى بىلەن شەرقىي تۈركىستانغا قارىغانلىقى ئۈچۈن ئۇلارنىڭكى ئىدېئولوگىيەسى شەرقىي تۈركىستان تارىخىغا تەسىر كۆرسىتىدۇ. تارىخ يېزىلىشىغا يەنى. ئەمدى ئىككىنچى مەسىلىگە ئۆتسەك، ئىككىنچى جۇمھۇرىيەت مەسىلىسى. شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان، 1944-يىلى قۇرۇلغان، غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى. بۇ جۇمھۇرىيەتنى ياخشى چۈشىنىش ئۈچۈن بىرىنچى جۇمھۇرىيەتتىن ئازراق سۆز قىلىشقا توغرا كېلىدۇ. بىرىنچى جۇمھۇرىيەت تامامەن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مىللىي ئىمكانلىرىدىن تەركىب تاپقان، تامامەن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئۆزىنىڭ كۈچىدىن ئوتتۇرىغا چىققان بىر جۇمھۇرىيەت. بۇنى ئەينى ۋاقىتتىكى ياپونىيەنىڭ ئىستىخبارات دوكلاتلىرى بولسۇن ياكى رۇسىيەنىڭكى ياكى باشقا دۆلەتلەرنىڭ ئىستىخبارات دوكلاتلىرى بولسۇن، ھەممىسىدە بىرىنچى جۇمھۇرىيەتنىڭ تامامەن شەرقىي تۈركىستانلىق مىللىي ئىمكانلىرىدىن پايدىلىنىپ، ئۆزلىرىدىن ئۆزى كۈچلىنىپ چىققان بىر تاشقى ياردەمنىڭ ئىنتايىن ئاز ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ۋە بۇ يەردە بايام ئابدۇقادىر ياپچان چوڭىمىز ناھايىتى، ئاقساقالىمىز ناھايىتى توغرا دېدى. بۇ يەردە بىزنى، بىرىنچى جۇمھۇرىيىتىمىزنى يىقىتىۋاتقان نەرسە تاشقى كۈچنىڭكى ۋە ياكى ئىدېئولوگىيەنىڭ سەۋەبىدىن بولغان نەرسە ئەمەس. ئىدېئولوگىيەنىڭ قۇربانى دەيدىغان بىر نەرسە ئەمەس. بايام بىرەيلەننىڭ گېپىنى ئاڭلاپ قالدىم. ئىدېئولوگىيەنىڭ قۇربانىدىن زىيادە بۇ يەردە شەرقىي تۈركىستاندا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيدا بولغان دۆلەتنىڭ ئىچىدىكى دۆلەتچىلىك ئەنئەنىسىنىڭ يا دۆلەتچىلىك سىستېمىسىنىڭ شەكىللەنمىگەنلىكىدە پەيدا بولغان بىر بوشلۇق ۋە بىر ئۇ يەردە بىر پەيدا بولغان كىچىك ئىشنىڭ چوڭ ئىشنى بۇزۇۋېتىشى. ئابدۇقادىر ياپچان ئۇستازىمىز ناھايىتى توغرا ئىزاھلاپ بەردى بۇنى. بۇ يەردە ئىككىنچى جۇمھۇرىيەتكە كەلگەندە، ئىككىنچى جۇمھۇرىيەتكە كەلگەندە شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كاللىسىدا نۇرغۇن مەسىلە بار. مەسىلەن، كىشىلەر باشتىلا شۇنداق دەپ بىر ھۆكۈم قىلىۋېتىدۇ ئىككىنچى جۇمھۇرىيەتكە. بۇ ئىككىنچى جۇمھۇرىيەتنى رۇسلار قۇرغان. يەنى ئىككىنچى جۇمھۇرىيەتنى رۇسلار قۇرغان دەپلا باشتا بىر نۇقتىنى قويۇۋېتىدۇ. بۇ ئاكادېمىك تارىخچىلىقتا بۇ ئۇيغۇن ئەمەس. ئىككىنچى جۇمھۇرىيەتنى رۇسلار قۇرغان دېيىش ئۇيغۇن ئەمەس. رۇسلار ئەلۋەتتە ئىنتايىن چوڭ كۈچلۈك تەسىرى بار ئىككىنچى جۇمھۇرىيەتتە. ۋە ھەتتا ھەل قىلغۇچ دەرىجىدىكى تەسىرى بار. ئەمما رۇسلار قۇرغان دېيىش بۇ يەردە ئىككىنچى جۇمھۇرىيەتتىكى بىزنىڭ ئەجدادىمىزنىڭ قىلغان بۇ كۈرەشلىرىنى، ئەجدادىمىزنىڭ دۆلەتچىلىك ئەنئەنىسىدىكى بۇ ئىرادىسىنى، مىللىي دۆلەت ئىرادىمىزنى بۇ يەردە يوققا سانىغانلىق بىلەن ئوخشاش. چۈنكى بۇ يەردە تارىخىي ھەقىقەتلەر، تارىخىي پاكىتلار ئۇنداق ئەمەس. بۇنى قانداق بىلىمىز دېسەك، ئىككىنچى جۇمھۇرىيەتكە نىسبەتەن كىشىلەرنىڭ كاللىسىدا شۇ نەرسە ئېنىق ئەمەس. بىرىنچى جۇمھۇرىيەتتە سابىت داموللام، مۇھەممەد ئىمىن بۇغرا، خوجانىياز ھاجى ۋە تۆمۈر گېنېرال قاتارلىق ھەممەيلەننىڭكى كىمنىڭ كىم ئىكەنلىكى ئاساسەن ئېنىق ئەمدى. كىم، كىم ئۇ بۇ يەردە؟ ھەممەيلەن ئاساسەن بىلىنىدىغان كىشىلەر. ئەمدى ئىككىنچى جۇمھۇرىيەتكە كەلگەن ۋاقتىدا بۇ يەردە ئىنسانلارنىڭ كاللىسىدا ھەم ئەلىخان تۆرىگە نىسبەتەن، ھەم ئەخمەتجان قاسىمىگە نىسبەتەن، ھەم باشقا كىشىلەرگە نىسبەتەن بىر ئېنىق بىر نەرسە مەۋجۇت ئەمەس. چۈنكى بىرىنچى سەۋەب نېمە دېگەندە، مەنبەلەر تولۇق ئەمەس. مەنبەلەر تولۇق ئەمەس، بۇ مەنبەلەرنىڭ ئەڭ ئاساسلىق مەنبە رۇسىيەدە. ۋە رۇسىيە تېخى بۇ مەنبەلەرنىڭ نۇرغۇنلىرىنى ئاچمىدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىككىنچى جۇمھۇرىيەتكە نىسبەتەن ئىنسانلارنىڭ كاللىسىدا نۇرغۇن سوئاللار مەۋجۇت. كىم كىم ئۇ بۇ يەردە زادى؟ ئەلىخان تۆرە كىم ئۇ؟ ئەخمەتجان قاسىمى كىم ئۇ؟ ۋە باشقىلار كىم ئۇ؟ ئوسمان باتۇر كىم ئۇ؟ قازاقلار، ئۇيغۇرلار دېگەن بۇ ئەينى ۋاقىتتىكى ھازىر تارتىشىۋاتقان بۇ مەسىلىدىكى نېگىز زادى نېمە ئەينى ۋاقىتنىڭ تارىخىي شارائىتىدا؟ شۇڭا بۇنى بىلىۋېلىش ئۈچۈن بىز ئاكادېمىك تارىخچىلىق ئۇسۇلى بويىچە ئالدى بىلەن ئېلىخان تۆرەمنى تونۇپ چىقىشىمىز كېرەك. شۇڭا مەن بۇ قېتىمقى لېكسىيە، مۇشۇ قېتىمقى يىغىندا، مۇشۇ قېتىمدا ئېلىخان تۆرىنى بىر، ئېلىخان تۆرىگە نىسبەتەن بەزى سوئاللار بولۇشى مۇمكىن باشقا ئىنسانلارنىڭ كاللىسىدا. مەن شۇ ئېلىخان تۆرىنىڭ كىم ئىكەنلىكىنى بۇ يەردە بىر ئىزاھلاپ ئۆتۈشنى ئارزۇ قىلىمەن. ئېلىخان تۆرە كىم ئۇ؟ ئېلىخان تۆرە 1885-يىلى 3-ئاينىڭ 21-كۈنى بۈگۈنكى قىرغىزىستاننىڭ توقماق دېگەن يېرىدە تۇغۇلغان. قىرغىزىستاننىڭ توقماق دېگەن يېرىدە تۇغۇلغان. كىچىكىدىن باشلاپلا ئائىلىسى بىر دىنىي ئائىلە، ئۆلىما بىر ئائىلە بولغانلىقى ئۈچۈن كىچىكىدىن باشلاپلا ئەرەبچە، فارسچە ۋە تۈركىيە تۈركچىسى كىچىكىدىنلا ئۆگىنىپ بولغان. توقماقلىق كىچىكىدىنلا مۇھىم تىللارنى ھەممىسىنى ئۆگىنىپ بولغان. ئاتىسىنىڭ ئىسمى شاكىرخان. شاكىرخان توقماقتىكى ئەينى ۋاقتىدىكى ئەڭ چوڭ نەقشىبەندى تەرىقىتىنىڭ بىر پىرى. ۋە داۋاملىق شاكىرخان داۋاملىق توقماق بىلەن كاشغەر ئوتتۇرىسىدا بېرىپ كېلىپ، دىنىي تەلىم-تەربىيە بېرىدىغان بىر دىنىي زات ۋە دىنىي بىر ئالىم. شاكىرخان يەنى ئەلىخان تۆرەنىڭ ئاتىسى. ئەلىخان تۆرەنىڭ ئالىمخان تۆرە ۋە ساتتارخان تۆرە ئىسىملىك ئىككى قېرىندىشى بار، ئاكىسى، ئىككى ئاكىسى بار. يەنى ئالىمخان تۆرە ئاكىسى، ساتتارخان تۆرە ئىنىسى، ئەلىخان تۆرە بالىنىڭ ئوتتۇرانچىسى. ئىككىنچى بالا. ۋە خالپاشا ۋە ئايپاشا ئىسمىدە ئىككى سىڭلىسى بار ئەلىخان تۆرىنىڭ. ۋە ئەلىخان تۆرە 1902-يىلى، 1902-يىلى ئاكىسى ئالىمخان تۆرە بىلەن بىللە مەككىگە ئوقۇشقا ئەۋەتىلىدۇ. ئاۋۋال ئىستانبۇلغا كېلىپ، ئىستانبۇلدىن مەككىگە بېرىپ، مەككىگە ئوقۇشقا ئەۋەتىلىدۇ. مەككىدە بۇ يەردە ئاساسلىق ئەرەبچە، ئىسلامىي بىلىملەر ئۆگىنىشتىن سىرت، مەككىنىڭ ئۆزىدە ئەينى ۋاقىتتىكى مەككە ئوسمانلى ئىمپېراتورىيىسىگە تەۋە بولغان يەر بولغانلىقى ئۈچۈن، دەرستىن سىرتقى ۋاقىتلاردا ئوسمانلى ئىمپېراتورلۇقىنىڭ شۇ ۋاقىتتىكى ئەسكىرىي قىشلاقلىرىغا بېرىپ، شۇ يەردە ھەربىي تەلىم-تەربىيە ئالىدۇ. ھەربىي تەلىم-تەربىيە ئالىدۇ. ۋە بۇ بەك مۇھىم. چۈنكى بۇ يەردە ئېلىنغان ئەسكىرىي تەلىم-تەربىيە كېيىن شەرقىي تۈركىستاندىكى ئىنقىلابتا قانداق بىر ئەسكىرىي تەدبىر ئېلىپ بېرىش كېرەكلىكى بىلەن مۇناسىۋەتلىك ئىنتايىن مۇھىم قارارلارنى ئالالايدىغان دەرىجىدە بىر بىلىم شەكىللەنگەنلىك ئەلىخان تۆرىنىڭ كاللىسىدا. ئەلىخان تۆرىنىڭ كاللىسىدا. ۋە بۇ ھايات ھېكايىسى ئەلىخان تۆرىنىڭ ئۆزى يازغان تارىخى مۇھەممەدى دېگەن كىتابىدا ناھايىتى ئېنىق يېزىقلىق. بىز ئەلىخان تۆرەمنى ياخشى تونۇمايمىز. تۈركىستان قايغۇسى دېگەن كىتابلىرى چىقتى ۋە باشقا كىتابلىرى چىقتى. ئەمما ھايات زادى ئەلىخان تۆرەم كىم؟ بۇنى بىلمەي، ھەققىدە يامان گۇمانلار ھەتتا بەزى كىشىلەر تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلماقتا. شۇڭا ئەلىخان تۆرەمنى ياخشى تونۇشىمىز كېرەك. ئەلىخان تۆرە 3 يىل مەككىدە ئەرەبچە، ئىسلامىي ئىلىملەر ۋە ئوسمانلى تۈركچىسى، ئەينى ۋاقتىدىكى ۋە ئەسكىرىي تەلىم-تەربىيەگە ئائىت بىلىملەرنى ئالغاندىن كېيىن، ئاندىن بۇخاراغا قايتىدۇ. 3 يىل ئۇ يەرگە قايتىدۇ. 1905-يىلى بۇخاراغا قايتىدۇ. بۇخارادا شۇ ۋاقتىدا، بۇخارادا ئەمىر ئالىمخان مەدرىسى دېگەن مەدرىسىدە كۈنىمىزدىكى بىر يۈكسەك لىسانس سەۋىيەسىدىكى بىر بىلىمنى ئۇ يەردە ئېلىشقا داۋام قىلىدۇ. ۋە بۇ يەردە ئۇزۇن يىل داۋام قىلىدۇ بۇ بۇخارادىكى ئىلمىنى. ناھايىتى ئۇزۇن يىل بۇ يەردە ئۆگىنىش قىلىدۇ. بۇخارا ئەينى ۋاقتىدا مۇھىم. نېمىشقا ئاۋۋال مەككىگە بارىدۇ، ئاندىن كېيىن بۇخاراغا بارىدۇ دېگەندە، بۇخارا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ تۈركىستاندا ۋە دۇنيادا ئىسلامىي ئىلىملەرنى ئۆگىنىشتە ھالەتتىكى ئەڭ مۇھىم مەركەزلەرنىڭ بىرسى ئىدى بۇخارا. ۋە بۇخارادا بۇ ۋاقتىدا ھەم ئىراننىڭ تەسىرى بىلەن، ھەم شۇ ۋاقتىدىكى يەرلىك بەزى تەسىرلەر بىلەن بىر شىئە سۈننىي توقۇنۇشى مەۋجۇت ئىدى بۇخارادا. ۋە ئېلىخان تۆرە شۇ ۋاقىتتا، ياش ۋاقتىدا بۇخارادىكى شىئە سۈننىي توقۇنۇشتا سۈننىي ئوقۇغۇچىلارنىڭ لىدېرى بولۇپ، ئۇ يەردە خېلى مۇھىم بىر شەخسكە ئايلىنىدۇ. ئاشۇ مەدرىسە ۋاقتىدىن باشلاپلا. مەدرىسە ۋاقتىدا. ۋە 1913-يىلى بۇخارادا پۈتۈن يۈكسەك ئوقۇشىنى تاماملاپ، بۇخارادا 1913-يىلى ھەممىسىنى تاماملايدۇ. يەنى ئالىي مەكتەپ سەۋىيەسىدە، يۈكسەك لىسانس سەۋىيەسىدىكى، نورمال تۈركىيە ئاسپىرانتلىق سەۋىيەسىدە ئوقۇشىنى تاماملاپ، ئۆزىنىڭ مەملىكىتى بولغان توقماققا قايتىدۇ. بۇ ۋاقىتتا ئېلىخان تۆرە 28 ياش. 28 ياش ۋاقتىدا قايتىدۇ. 1916-يىلى غەربىي تۈركىستاندا رۇسلارغا قارشى، يەنى غەربىي تۈركىستاننىڭ تامامىدا رۇسلارغا قارشى ئېلىپ بېرىلغان بۇ كەڭ كۆلەملىك ئىسيانغا قېتىلىپ، بۇ يەردە تۇتۇش بۇيرۇقى چىقىرىلدى ئېلىخان تۆرىنى، ئىسيان مەغلۇپ بولغاندىن كېيىن، ۋە بۇ يەردە كاشغەرگە قاچىدۇ. بىرىنچى قېتىمدا كاشغەرگە قېچىشى بۇ، 1916-يىلى. ئاندىن كاشغەرگە كەلگەندىن كېيىن ئۇزۇن ئۆتمەي، رۇسىيە، چار رۇسىيە ئۆكتەبىر ئىسيانى سەۋەبىدىن كوممۇنىستلارنىڭ قولىغا ئۆتىدۇ، موسكۋا، سانكت پېتېربۇرگ. ئاندىن ئېلىخان تۆرە بەلكىم ئەمدى ئەھۋال ئۆزگەرگەن بولۇشى مۇمكىن دەپ، ئۆزىنىڭ يۇرتىغا قايتىپ كېتىدۇ. 1916-يىل، 17-يىل ئۇزۇن ئۆتمەيلا قايتىپ كېتىدۇ. ئاندىن قايتىپ 2 يىلدىن كېيىن، بەلكىم دەيدۇ بۇ سوۋېت كوممۇنىستلارنىڭكى بەرگەن ۋەدىلىرىگە قارىتا، بەلكىم بۇ يەر ئۆزگىرىشى مۇمكىن، بەلكىم بۇ يەرگە بىر ئادالەت كېلىشى مۇمكىن دېگەندەك ۋەدىلەرگە ئىشىنىپ قايتقان بولسىمۇ، 2 يىل ئىچىدە سوۋېتلارنىڭ، يەنى كوممۇنىستلارنىڭ قىلغان ئەتكەنلىرىگە قاراپ، بۇ يەرنىڭ ھېچبىر شەكىلدە ئۆزگەرمەيدىغانلىقىنى كۆرۈپ، 1919-يىلى يەنە بىر قېتىملىق ئىسيانغا قېتىلىپ قالىدۇ. ۋە ئىسيانغا قېتىلىپ قېلىپ، يەنە قاچىدۇ كاشغەرگە. ئىككىنچى قېتىم قېچىشى بۇ. كاشغەرگە ئىككىنچى قېتىم قاچىدۇ. ئەمما كاشغەرگە كېلىپ قارىسا، كاشغەرنىڭ ئەھۋالى، شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالى تېخىمۇ بەربات. دەيدىكى كىتابىدا، كاشغەرنىڭ ئەھۋالى بۇخارانىڭ ئەھۋالىدىن 100 ھەسسە ناچار ئىكەن دەيدۇ. ئەينى ۋاقتىدىكى ئەھۋالنى دەيدۇ. ۋە دەيدىكى، ئۇ قەدەر ئاز خىتاي ئەسكىرى، بۇ قەدەر ئاز خىتاي ئەسكىرى بۇ يەردە تۇرۇقلۇقكەن، نېمە ئۈچۈن بۇ قانداق ياخشى پۇرسەتتە، مۇشۇنداق تارىخىي ياخشى پۇرسەتتە نېمە دەپ بۇ خىتايلارنى قوغلاپ چىقالمايمىز بۇ يەردىن دەيدۇ. ئەمما ئۆزىگە بۇ گېپىنى ئاڭلىتىدىغان ئادەم تاپالمايدۇ. 1918-19-يىللىرى. 1920-يىلنىڭ ئاخىرىغا كەلگەندە، سوۋېتلەرنىڭ بىر قاتار سىياسەتلىرى ئۆزگىرىشكە باشلىغاندىن كېيىن، تەكراردىن قايتىدۇ يەنە سوۋېت ئىتتىپاقىغا، توقماققا قايتىدۇ. ئەمما ئۇ يەردە 1920-يىلدىن كېيىن ئۇلار، يەنى سوۋېتلەر، رۇسلار غەربىي تۈركىستاندا دىن چەكلەشكە باشلايدۇ. يەنى پۈتۈن جامىلەردە، پۈتۈن مەسچىتلەردە دىنىي تەبلىغ قىلىشنى چەكلىگەندىن كېيىن، توقماقتا ئىماملىق قىلىۋاتقان ئەلىخان تۆرىگىمۇ بېسىم كېلىشكە باشلايدۇ. دىنىي تەبلىغ قىلمايسەن دەپ بېسىم قىلىدۇ ۋە ئۆزىگە ئىشلەشكە ھەتتا مەجبۇرلىنىدۇ. بىزنىڭ تەبلىغىمىزنى قىلىسەن جامىلەردە، مەسچىتلەردە، بىزنىڭ سىياسەتلىرىمىزنى قىلىسەن، يەنى كوممۇنىزمغا خىزمەت قىلدۇرىسەن دىننى دېگەن نەرسىنى قىلغاندىن كېيىن، ئەلىخان تۆرە بۇنى قوبۇل قىلمايدۇ. ۋە قوبۇل قىلماي، ئاندىن تۈرمىگە كىرىدۇ. تۈرمىگە كىرىپ، شۇ ۋاقىتتا تۈرمىگە سولانغاندىن كېيىن، ئاندىن تاشكەنتتىكى بىر چوڭ لاگېرغا، تاشكەنتتە بىر لاگېر بار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇ لاگېرغا ئېلىپ كېتىلىپ، شۇ لاگېردىن ئاندىن سىبىرىيەگە سۈرگۈن قىلىنىش تەييارلىق قىلىۋاتقان ۋاقتىدا، بىر قېتىملىق تاماق يېيىش ۋاقتىدىكى ئەسكەرلەرنىڭ ئالمىشىش ۋاقتىدىن پايدىلىنىپ، ئۇ يەردىكى لاگېردىن قاچىدۇ ئەلىخان تۆرە. شۇ قاچقانچە، قاچ، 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 ئاخىرى غۇلجىغا كېلىدۇ ئەلىخان تۆرە. ئۇ ۋاقتىدا، غۇلجىغا كەلگەن ۋاقتى 1930 ئەتراپى. 1930. ئاندىن كېيىن، 1937-يىلغا كەلگەن ۋاقتىدا يەنە غۇلجىدا داۋاملىق تۇرىدۇ. ئاندىن غۇلجىدا، بىرىنچى جۇمھۇرىيەت ئاغدۇرۇلغاندىن كېيىن شەرقىي تۈركىستاندا غۇلجىدىمۇ تۇرۇش ئىمكانىيىتى بولماي، چۈنكى رۇسلارنىڭ تەسىرى ھەممە يەردە كۈچىيىدۇ. غۇلجىدا تۇرۇش ئىمكانىيىتى بولماي، كۇچاغا قاچىدۇ. كۇچادا بىر مەزگىل تۇرغاندىن كېيىن كۇچادىمۇ تۇتۇلۇپ، كۇچادىن ئاپىرىپ ئاقسۇدىكى بىر تۈرمىگە قامىلىدۇ. بۇ ۋاقىت، كەلگەن ۋاقتى 1930، بۇ ۋاقىت 1935 ئەتراپى. 1935تىن 1938گىچە بولغان ئارىلىقتا 3 يىل، 3 يىل ئېلىخان تۆرە تۈرمىدە تۇرىدۇ، ئاقسۇدا تۈرمىدە. ئاقسۇدا تۈرمىدە تۇرۇپ، شېڭ شىسەي رۇسىيەدىن يۈز ئۆرۈگەندىن كېيىن، رۇسىيە بىلەن مۇناسىۋەتلىك ياكى سوۋېت ئىتتىپاقى بىلەن مۇناسىۋەتلىك تۇتۇلغان جىنايەتچىلەرنى قويۇۋېتىش توغرۇلۇق بىر ئىشلار بولۇپ، ئۇ يەردە ئېلىخان تۆرە يەنە تۈرمىدىن قويۇپ بېرىلىدۇ. توغرىسى، ئوغلى بېرىپ ئۇنى تۈرمىدىن ئەچىقىدۇ. ئاندىن غۇلجىغا قايتىدۇ. غۇلجىغا قايتقاندىن كېيىن، ئېلىخان تۆرە ئۇ يەردە تېۋىپلىق قىلىدۇ غۇلجىدا. تېۋىپلىق قىلىپ، ئۇ يەردە ھاياتىنى شۇنداق، چۈنكى تېۋىپلىقتىن بىلىمى بار. ھەم دىنىي جەھەتتىن بىلىم بولغاندىكىن دەرھال قىسقا ۋاقىت ئىچىدە غۇلجىدا، ناھايىتى قىسقا ۋاقىت ئىچىدە يۈز ئابرۇيى ئۆسىدۇ. ھەم غۇلجىدىكى بەيتۇللا مەسچىتىدە ئىماملىق قىلىشقا باشلايدۇ. غۇلجىدىكى بەيتۇللا مەسچىتىدە. ۋە 1940-يىلنىڭ ئاخىرىغا كەلگەن ۋاقىتتا بۇ شېڭ شىسەينىڭكى سىياسىتىنىڭ ئۆزگىرىشى، بولۇپمۇ 1943-يىلى كەلگەن ۋاقىتتا، ئېلىخان تۆرە غۇلجىدىكى بەيتۇللا جامىنى مەركەز قىلىپ، بۇ ۋاقىتتا شەرقىي تۈركىستاننىڭ قۇتۇلۇشى ئۈچۈن شۇ ۋاقىتتىكى كىشىلەرنىڭ، شۇ ۋاقىتتىكى ئىلغار پىكىرلىك كىشىلەر بىلەن بىرلىشىپ، بۇ يەردە قۇرتۇلۇش جەمئىيىتى دەپ بىر جەمئىيەت قۇردى. مەركىزى غۇلجىدىكى بەيتۇللا جامى، بەيتۇللا جامىسى. ۋە بۇ يەردە مەخپىي ھالدا شەرقىي تۈركىستاننىڭ قانداق قىلىپ قۇتۇلۇشى توغرۇلۇق بۇ يەردە بىر مەخپىي تەشكىلاتتىن بىرنى قۇرىدۇ. قۇرتۇلۇش جەمئىيىتى بۇنىڭ ئىسمى. ۋە بۇ يەردە قۇرتۇلۇش جەمئىيىتىنىڭ قۇرۇلغان تارىخى 1944-يىلى 4-ئاينىڭ 9-كۈنى. 4-ئاينىڭ 9-كۈنى. ئاندىن كىشىلەر بۇ، بولۇپمۇ مۇشۇ ئۆلىما، زىيالىي ۋە شۇ ۋاقىتتىكى تىجارەتچى دېگەن كىشىلەر مەخپىي ھالدا شۇ ۋاقتىدا ئېلىخان تۆرەمنىڭكى ئەتراپىغا جەم بولۇشقا باشلايدۇ. ئەمدى كېلەيلى رۇسىيە بىلەن ئېلىخان تۆرىنىڭ مۇناسىۋىتىگە. 1944تىن كېيىن گېرمانىيە بىلەن رۇسىيەنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ ئۇرۇش باشلانغاندىن كېيىن، شېڭ شىسەي سوۋېت ئىتتىپاقىدىن يۈز ئۆرۈيدۇ. يۈز ئۆرۈپ، پۈتۈنلەي سوۋېتنىڭكى ئەسكەرلىرىنى، خادىملىرىنىڭ ھەممىسىنى شەرقىي تۈركىستاندىن چىقىرىۋېتىدۇ. چىقىرىۋەتكەندىن كېيىن بۇ ۋاقتىدا رۇسىيەنىڭ شۇ ۋاقىتتىكى خىتايلارغا قارشى، تېخى كومپارتىيەنىڭ ئېنىق، خىتاي كومپارتىيىسىنىڭ ئېنىق ھاكىمىيەتكە كېلىشى تېخى ئېنىق ئەمەس. ياپونىيەنىڭ تېخى تەسلىم، ياپونىيە تەسلىم بولغان، بىرىنچى دۇنيا ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى تۈگىمىگەن ۋاقىت. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە ئۆزىگە نىسبەتەن شەرقىي تۈركىستاندا بىر ئىسيان چىقىرىپ، بۇ ئارقىلىق گومىنداڭنى ياكى شېڭ شىسەينى قىستاش پىلانىنى ئوتتۇرىغا قويۇپ، كۆپ قېتىم ئېلىخان تۆرىنى ئىزدەپ كېلىشكە باشلايدۇ. ئېلىخان تۆرىنى ئىزدەپ كەلگەندىكىن، ئېلىخان تۆرە زاتەن رۇسىيەنى ئەڭ ياخشى تونۇيدىغان ئادەم. شەرقىي تۈركىستاندا ئەگەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە رۇسىيەنى ئەڭ ياخشى تونۇيدىغان كىم ئۇ دېيىلسە، ئۇ ۋاقىتتا ئېلىخان تۆرە دەپ جاۋاب بەرسەك بولىدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنداق بولغانىكەن، بىر قېتىم، ئىككى قېتىم، ئۈچ قېتىم، كۆپ قېتىم ئىزدەپ كەلگەندىن كېيىن، شەرقىي تۈركىستان ئىنقىلابىنى قوزغاش توغرۇلۇق، شۇ يەردە بىر ئىسياننى باشلىتىش توغرۇلۇق كۆپ قېتىم ئىزدەپ كەلگەندىن كېيىن، ئاندىن ئەڭ ئاخىرىدا قۇرتۇلۇش جەمئىيىتىدىكى كىشىلەر مۇزاكىرە قىلىش ئارقىلىق ئاندىن ئېلىخان تۆرەننى قايىل قىلىدۇ. قايىل قىلىپ، رۇسىيە ياردەم بېرىدىغان ۋە ئىنقىلاب باشلىنىدىغان بولىدۇ. ئىنقىلاب باشلىنىدىغان بولىدۇ. شۇنىڭ بىلەن 1944-يىلى 9-ئايدا ئىنقىلاب باشلىنىدۇ ۋە ئىنقىلاب باشلانغاندىن كېيىن، ئاۋۋال غۇلجىنىڭ شەھەر ئىچى، ئاندىن كېيىن پۈتۈن ئەتراپتىكى يەرلەرگىچە كېڭىيىدۇ. كۆپ قېتىم ئۇرۇشلار بولىدۇ. كۆپ قېتىم ئۇرۇشلار بولىدۇ ۋە خىتايلارنىڭكى كۈچلىرىگە نىسبەتەن ئەڭ مۇھىم ئۇرۇش غۇلجىنىڭكى مۇداپىئە ئۇرۇشى بولىدۇ بۇ ۋاقتىدا. غۇلجىنى مۇداپىئە قىلىش ئۇرۇشى. ۋە غۇلجىنى مۇداپىئە قىلىش ئۇرۇشىدا رۇسلار ئۆزىنىڭكى ئەمەلىيەتتە ئۆزىنىڭكى مەيدانىنى بىر قېتىم ئاشكارىلايدۇ. دەيدۇكى، خىتايلارنىڭ كۈچى كۈچلۈك، سىلەر قورغاسقا چېكىنىڭلار دەيدۇ. ئەمما ئېلىخان تۆرە ئاشۇ ھېلىقى مەككىدىكى ۋاقتىدا ئالغان ئەسكىرىي تەلىم-تەربىيەسى ۋە ئىستراتېگىيەلىك كۆز قاراشلىرى بويىچە غۇلجىنى تاشلاپ چىقىۋەتمەيدۇ. ۋە چىقىۋەتمىگەندىن كېيىن خەلق ئاندىن كېيىن رەسمىي تۈردە ئېلىخان تۆرىگە ئىشىنىشكە باشلايدۇ. ۋە ئاشۇ ئەتراپتىكى كىشىلەرمۇ، قۇرتۇلۇش جەمئىيىتىدىكى كىشىلەرنىڭ ھەممىسىمۇ ئېلىخان تۆرىگە ئىشىنىپ، ئۇنى داۋاملىق تېخىمۇ ياخشى قوللاشقا باشلايدۇ. ۋە ئېلىخان تۆرە ناھايىتى ياخشى بىر ئۇسۇل قوللىنىپ، خىتايلارنىڭكى غۇلجا مۇھاسىرىسىنى ناھايىتى ياخشى بىر شەكىلدە يېڭىدۇ. غۇلجا مۇھاسىرىسىنى يېڭىدۇ. يەڭگەندىن كېيىن ئاندىن شىمالىي يۆنىلىشتە، شەرقىي يۆنىلىشتە ۋە جەنۇبىي يۆنىلىشتە شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسى ئۈچ يۆنىلىشتە خىتايلارغا قارشى ھۇجۇم قىلىشقا باشلايدۇ. بۇ ھۇجۇمدىن كېيىن بىر جەنۇب تەرەپتە ئاقسۇغا بارىمىز. شىمال تەرەپتە ئېلىخان تۆرىگە ئوسمان باتۇر ئېلىخان تۆرىنىڭ ئوتتۇرىسىدىكى كۆرۈشۈش بولغاندىن كېيىن بۇلار ھەمكارلاشقانلىقىنى بىلدۈرىدۇ ۋە ئوسمان باتۇر ئالتاي ۋىلايىتىنىڭ ۋالىيسى بولىدۇ. ۋە شەرق تەرەپتىمۇ شەرقىي تۈركىستان ئارمىيەسى ماناس دەرياسىنىڭ بويىغىچە كېلىدۇ. بۇ يەردىكى ماناس دەرياسىنىڭ بويىغىچە كەلگەن ۋاقتىدىمۇ قازاق قەبىلىلىرىنىڭ بۇ يەردىكى رولى ئىنتايىن مۇھىم. رولى بەك مۇھىم. ئالتايدىمۇ شۇنداق قازاق قەبىلىلىرىنىڭ رولى بەك مۇھىم. شەرقىي تۈركىستاننىڭ بۇ يەردىكى بۇ ۋاقىتتىكى پۈتۈن مىللىي كىملىكىگە نىسبەتەن پۈتۈن بىر شەرقىي تۈركىستان مىللىي كىملىكى بىلەن ھەرىكەت ئېلىپ بېرىلغان بۇ ۋاقتىدا. ۋە كېيىن ئىش بۇزۇلىدۇ ئاندىن. ۋە ئازراق ۋاقىت ئۆتكەندىن كېيىن بۇ ئاقسۇدا قورال-ياراغ يېتىشمىگەندىن كېيىن ئاقسۇدىكى ئۇرۇشتا خىتايلارغا قارشى بىر قېتىم ئاقسۇ شەھىرىنى ئالىدۇ، كەينىدىن خىتايلار بۇ ئاقسۇ شەھىرىنى قايتۇرۇۋېلىپ، بۇ قورال-ياراغ يېتىشمىگەندىن كېيىن ئاندىن رۇسلاردىن قورال-ياراغ ياردەم تەلەپ قىلغان ۋاقىتتا، ئۇ ۋاقىتتا ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاياغلاشقان بولدى، 1945-يىلى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاياغلاشتى دېگەن باھانە بىلەن رۇسلار ئەمدى ياردەم قىلالمايدىغانلىقىنى، ئەمدى ياردەم قىلالمايدىغىنى، شۇڭا ئەمدى ئۇرۇشنى توختىتىش كېرەكلىكىنى، خىتايلار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش كېرەكلىكىنى دەيدۇ. ئەمما ئېلىخان تۆرە بۇنىڭغا قوتۇلمايدۇ. ئېلىخان تۆرە قوتۇلمايدۇ. رۇسىيەدە ئۇ ۋاقىتتا رۇسىيەنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئىچىدە جۇمھۇرىيەتنىڭ ئىچىگە، ھۆكۈمەتنىڭ ئىچىگە كىرگۈزۈۋەتكەن كىشىلىرى، شۇ ئەتراپتىكى كىشىلەر ئاندىن بەزى سۆز-چۆچەكلەر تارقىتىشقا باشلايدۇ. جۇمھۇرىيەتنىڭ ئىچىدىكى ھۆكۈمەتنى بۆلۈش توغرۇلۇق. چوقۇم رۇسىيەنىڭ ياردىمى بولماي تۇرۇپ ياكى رۇسىيەنىڭ گېپىنى ئاڭلىماي تۇرۇپ، بۇ ئىشنىڭ ئەمەلگە ئاشمايدىغانلىقىنى، ئېلىخان تۆرىنىڭ قەتئىي ۋە مەزمۇت بىر شەكىلدە ئارقىسىدا تۇرماي، ھۆكۈمەت ئىككىگە بۆلۈنۈپ كېتىدۇ، ھۆكۈمەتنىڭ ئىچىدىكى كىشىلەر ئىككىگە بۆلۈنىدۇ. بىر قىسمى ئاخىرغىچە ئۇرۇش قىلىشنى تەشەببۇس قىلغان بولسا، يەنە بىر قىسمى خىتايلار بىلەن سۆھبەت ئېلىپ بېرىش، رۇسىيەنىڭكى دېگەنلىرىنى، رۇسىيەنىڭ دېگەنلىرىنى قىلىش توغرۇلۇق ئىككىگە بۆلۈنۈپ كېتىدۇ. ئاساسەن، دېگۈدەك ئىككىگە بۆلۈنۈشنىڭ سەۋەبى رۇسىيەنىڭ ئاياغىدىن ئەۋەتكەن ئادەملىرى ئاساسلىق بۇنى ئوتتۇرىغا قويۇشقا باشلايدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن ئاقىۋەتتە بۇ ھۆكۈمەت ئىككىگە بۆلۈنىدۇ. ئاندىن ئېلىخان تۆرە بۇ 11 ماددىلىق بىتىمگە ئىمزا قويۇشقا قەتئىي قارشى تۇرىدۇ. ئېلىخان تۆرە بۇ شەرقىي تۈركىستاندىكى ئىنقىلابنىڭ رۇسىيەنىڭ باشتا ۋەدىسىگە ئاساسەن ۋەدە بەرگەن، ئاشۇ ۋەدە بويىچە شەرقىي تۈركىستاننىڭ تامامىنىڭ مۇستەقىل بولۇشى ئۈچۈن، خىتايلارنىڭ شەرقىي تۈركىستان تامامەن يوق قىلىنىشى ئۈچۈن بۇ ۋەدىنىڭ ئەمەلگە ئاشۇرۇش كېرەكلىكى، رۇسىيەنىڭ سۆزىدە تۇرۇش كېرەكلىكىنى دېگەن بولسىمۇ، ئەمما رۇسىيە ئاللىقاچان ئۇ يەردە خىتاي كومپارتىيىسى بىلەن ياكى خىتاي بىلەن ئەينى ۋاقىتتىكى كېلىشىم تۈزەپ بولغۇلۇق ۋە بۇ يەردە ئاندىن ئۆزىنىڭ ئادەملىرى بىلەن ئىشنى ئېلىپ مېڭىش ئۈچۈن ئېلىخان تۆرەمنى بۇ يەردىن ئېلىپ كېتىدۇ. شەرقىي تۈركىستاندىن ئېلىپ كېتىدۇ. ئاندىن بولغان ئىشلار ھەممىمىزگە ئايان. ئېلىخان تۆرە ئېلىپ كېتىلىدۇ. ئاندىن بىر ھەيئەت بېرىپ ئۈرۈمچىدە خىتايلار بىلەن مۇزاكىرە قىلىنىدۇ. مۇزاكىرە قىلىپ 11 بىتىم تۈزۈلىدۇ. 11 بىتىم تۈزۈلۈپ يەنە كېلىشەلمەي غۇلجىغا قايتىپ كېتىدۇ ئەۋەتكەن ھەيئەت. ئاندىن كومپارتىيە، خىتاي كومپارتىيىسى خىتايدا غەلىبە قىلغاندىن كېيىن، خىتاي كومپارتىيىسىگە باغلىنىش توغرۇلۇق تالاش-تارتىشلار بولىدۇ. ئۇ تالاش-تارتىشلاردىن كېيىن ئەخمەتجان قاسىمىلارنىڭكى ئايروپىلان ۋەقەسىدە ۋاپات بولغانلىقىنى، ۋاپات بولغانلىق ئىشى دېيىلىدۇ. تېخى ھالا بۇ ئىشنىڭ توغرا ياكى ئەمەسلىكىنى بىلمەيمىز. چۈنكى مەنبە يوق قولىمىزدا. رۇسىيە بۇ مەنبەنى تېخى ئاچقىنى يوق. ئەخمەتجان قاسىمىلار ھەقىقەتەن ئايروپىلان ۋەقەسىدە ۋاپات بولدىمۇ ياكى باشقا ئۇسۇلدا ۋاپات بولدىمۇ، بىز بۇنى بىلمەيمىز. بىز بۇنى بىلمەيمىز. شۇنىڭ بىلەن بۇ جۇمھۇرىيىتىمىز شۇ شەكىلدە تارىخ سەھنىسىدىن چىقىدۇ. تارىخ سەھنىسىدىن چىقىدۇ. ئېلىخان تۆرىنىڭ قورغاسقا، يەنى تۇتۇلۇپ، غۇلجىدىن تۇتۇلۇپ، قورغاسقا ئاپىرىلغان ۋاقتى 1946-يىلى 6-ئاينىڭ 13-كۈنى. ۋە قورغاسقا ئاپىرىلغاندىن كېيىن بىر مۇددەت قورغاس تۇتۇلىدۇ. چۈنكى بىز ئېلىخان تۆرە جۇمھۇر رەئىسىنى ئېلىپ كەتتۇق. خەلقنىڭ بۇنىڭغا نىسبەتەن ئىنكاسى قانداق بولىدۇ ياكى ئەسكەرلەرنىڭ بۇنىڭغا نىسبەتەن ئىنكاسى قانداق بولىدۇ دەپ كۆزىتىدۇ ئاۋۋال رۇسلار. ئەمما بىر ھەپتە كۆزەتسە چوڭ بىر ئىش بولمىغاندىن كېيىن ۋە رۇسلارنىڭ ئادەملىرىمۇ ئاساسەن بۇ ئىشنى بېزىپ تۇرۇپ بولغاندىن كېيىن ھېچقانداق ئاۋاز بولمىغاندىن كېيىن بۇنىڭغا قارشى، ئاندىن رۇسلار ئېلىخان تۆرىنى رەسمىي ئۇسۇلدا ئايروپىلان بىلەن نەزەربەند ئاستىدا تاشكەنتكە ئېلىپ كېتىدۇ. ئېلىخان تۆرەمنى. ئېلىخان تۆرەم تاشكەنتكە ئاپىرىلغاندىن كېيىن، تاشكەنتتە بىر ئۆيدە نەزەربەند ئاستىغا ئېلىنىدۇ. نەزەربەند ئاستىغا ئېلىنىپ، تاكى ھاياتىنىڭ ئاخىرىغىچە، 1976-يىل 2-ئاينىڭ 28-كۈنىگىچە نەزەربەند ئاستىدا ئۆتىدۇ. نەزەربەند ئاستىدا ئۆتىدۇ. شۇنىڭ بىلەن ئېلىخان تۆرىنىڭ ئاساسلىق ھايات نېمىسى بۇ. ئەگەر بەك ۋاقىت چەكلىمىسى بولغانلىقى ئۈچۈن بەك تەپسىلىي توختىلالمىدىم. ئېلىخان تۆرىگە نىسبەتەن كىشىلەرنىڭكى كاللىسىدا ھەر خىل گۇمانلارنىڭ، ھەر خىل نەرسىلەرنىڭ بولۇشى بۇ توغرا ئەمەس. تارىخىي ھەقىقەتكە ئۇيغۇن ئەمەس. ئەجدادىمىزنىڭ قۇرغان بۇ تىرىشچانلىقلىرىغىمۇ تارىخقا نىسبەتەن ئاكادېمىك ئۇسۇلدا ئوتتۇرىغا قويۇپ چىققان ئىسپاتلار بىلەن سۇنغان ۋاقتىمىزدىمۇ ئۇيغۇن ئەمەس. شۇڭا ئېلىخان تۆرىنى ياخشى چۈشىنىش، ياخشى بىلىش، بىرىنچى جۇمھۇرىيەتنىڭ، ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش ماھىيىتىگە نىسبەتەن ئېلىپ ئېيتقاندا، بۇ بەك ئىنتايىن مۇھىم بىر كىشىدۇر ئېلىخان تۆرە. شۇڭا مۇشۇنچىلىك توختىلاي، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ۋاقىتمۇ بەك سوزۇلۇپ كەتتى. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. ۋاقتىمىز بولسا ھەقىقەتەن تېخىمۇ كۆپ ئاڭلاشقا تىرىشاتتۇق. ئەمما لېكىن سىز دېگەندەك باشقا مۇشۇ كىتابلاردىن كۆرۈۋېلىشنى تەۋسىيە قىلىمىز. ھەقىقەتەن بىر، ئەمدى ھەقىقەتەن مېنىڭ بولۇپمۇ مۇشۇ يۈرىكىمنى ئېچىشتۇرىدىغان بىر نەرسە شۇ ۋاقىتتىكى ئەمدى ئۇلارغا بىر، ئۇ ۋاقىتتىكى خەلقىمىزگە بىر جىنايەت ئارتقانلىق ئەمەس. بىر دۆلەتنىڭكى جۇمھۇر رەئىسى يوقاپ كەتسە، ئەپ كېتىلسە، شۇ ۋاقىتتا ھېچقانداق بىر خەلقنىڭكى چىقىپ، بۇ نەگە كەتتى دەپ ئۇنى سۈرۈشتە قىلماسلىقى، ئىگە چىقماسلىقى ھەقىقەتەن ئادەمنى ئېچىندۇرىدىغان بىر مەسىلە. ئايرىم سۆھبەت بولۇشقا تېگىشلىك مەسىلە بۇ، شۇ ۋاقىتتىكى نېمىلەرنى ئەمدى سۆھبەت قىلىش ئۈچۈن. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا سىزگىمۇ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى دوكتور ئالىمجان بۇغدا ئەپەندىم پروگراممىمىزدا ھازىر قەھرىمانماراشتىن قاتنىشىۋاتىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن ئۆزىگە بۇ كېچىدە زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن. ئۆزى 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش جەريانى ۋە ئاساسى ھەققىدە، ئاساسىي قانۇنى ھەققىدە بىزگە قىسقا قىلىپ سۆزلەپ بېرىدۇ. ئەلۋەتتە، كىتابمۇ يازدى، كىتابلىرى ھەققىدە مۇشۇ ئىستىقلالدىمۇ سۆھبەت ئېلىپ باردۇق. ۋاقتىمىز ھەقىقەتەن ئەڭ ئاخىرقى سۆز قىلغۇچى بولۇپ كەلدىڭىز، ئاباي بىر دەرسىڭىز بولۇپ قالغانلىقى ئۈچۈن چىقىپ كېتىپ قالدىڭىز. ئەمدى سىزگە سۆزنىڭ خىتامى ھەم ئەڭ قىسقىسى، ئەڭ مېغىزلىق يېرى سىزگە قېلىپ قالدى. قېنى، مەرھەمەت. رەھمەت. ئەۋۋەل پۈتۈن خەلقىمىزنىڭكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەت بايرىمىنى تەبرىكلەيمەن. ئىنشائاللا، مۇشۇ غەيرىتىمىز بىلەن، مۇشۇ ئۆزىمىزنىڭكى دەۋلەتكە بولغان ئىنتىلىشىمىز بىلەن ئەڭ قىسقا زاماندا تەكرار جۇمھۇرىيىتىمىزنى، دەۋلىتىمىزنى قولىمىزغا ئېلىشىمىزنى جانابى ئاللا مۇۋەپپەق قىلسۇن. تا مۇشۇ سائەتكىچە ئېكران بېشىدا بۇ پروگراممىنى تەرتىپ قىلغان ۋە ئىزلەپ كەلگەن پۈتۈن قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. شىمدى بىز شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلەرنى خاتىرىلەش پروگرامما ئېلىپ بېرىۋاتىمىز. بۇنىڭدىن 87 يىل بۇرۇن قەشقەردە شەرقىي تۈركىستاننىڭكى تامامىنى، پۈتۈنلەي تامامىنى ئۆز ئىچىگە ئالغان مۇستەقىل بىر جۇمھۇرىيەت قۇرۇلدى. بىز تارىخىي ماتېرىياللارغا قارىساق، بۇ جۇمھۇرىيەت دەۋلىتىنىڭكى مەيلى ئەسكىرىي جەھەتتىن بولمىسۇن، مەيلى ئىدارىي شەكلىي جەھەتتىن بولمىسۇن، ناھايىتى مۇكەممەل، مۇستەقىل، ھېچقانداق چەت ئەل كۈچلىرىگە تايانمىغان، ھېچقانداق بىر ئىمپېرىيالىست كۈچلىرىگە تايانمىغان ئۆزىنىڭكى ئېتىقادى، ئۆزىنىڭكى مىللىي قىممەت قارىشى ۋە دىنىي قىممەت قارىشىغا ناھايىتى ئۇيغۇن ۋە مودېرن دۇنيادا مۇكەممەل بىر دۆلەت قۇرغانلىقىنى كۆرۈۋالالايمىز. يەنى بۇنى تارىخىي ماتېرىياللاردىن كۆرۈۋالالايمىز. ئۇ قەدەر قىيىن شارائىتلارنىڭ ئىچىدە بۇ قەدەر مۇكەممەل بىر دۆلەتنى قىسقا ۋاقىت ئىچىدە قۇرۇپ چىقىش ھەقىقەتەن قىيىن. شىمدى بىز بۇ دۆلەتنى ئىككى جەھەتتىن نېمە قىلىش لازىم، يەنى مەسىلىنى كۆرۈش لازىم. بىرىنچىسى بۇنىڭكى ئەسكىرىي قىسمى، ئىككىنچىسى بۇنىڭكى تەشكىلىي قىسمى. يەنى بىر تەرەپتە خىتاي بىلەن، ئىشغالچىلار بىلەن ھۇجۇم قىلغان ئەسكىرىي گۇرۇپپىلار بار، ئۇرۇش قىلغان. يەنە بىر تەرەپتە بۇ دۆلەتنى، يەنى بۇ قوراللىق ھەرىكەتنى بىر دۆلەتكە ئايلاندۇرۇپ، بىر ھاكىمىيەتكە ئايلاندۇرۇپ، ئۇ تېررىتورىيەنى مۇستەقىل بىر دۆلەت قىلىش ئۈچۈن ھەرىكەت قىلغان، زېھنىي ھەرىكەت قىلغان بىر گۇرۇپ بار. يەنى ئىككى گۇرۇپ بىر-بىرى بىلەن ماسلاشقان ئاساستا ھەرىكەت قىلىپ ماڭغانلىق ئۈچۈن ۋە قىسقا مۇددەت ئىچىدە شەرقىي تۈركىستاندا، شەرقىي تۈركىستاننىڭكى تامامىنى ئۆز ئىچىگە ئالغان مۇستەقىل بىر دۆلەت قۇرالىدى بۇ يەردىن. چۈنكى ئەگەر مۇشۇ ئىككى تەرەپ، يەنى ھەم ئەسكىرىي جەھەتتىن، ھەم ھېلىقى فىكرىي جەھەتتىن ئەگەر بىر بىرلىك ساقلىغىلى بولمىسا، بۇ دۆلەتنى مەيدانغا چىقىرىش بەك قىيىن. كۆپ، نۇرغۇن دۆلەتلەرنى كۆرىمىز، نۇرغۇن يەرلەردە ئىشغالچى كۈچلەرگە قارشى مۇجادىلە بەرگەن، ئۇرۇشقان كىشىلەرنى كۆرىمىز، مۇجاھىدلارنى، ئۆزىنىڭكى دۆلىتىنى قۇرۇش ئۈچۈن. ئەمما لېكىن بۇ ئىككى گۇرۇپ ئارىسىدا، يەنى ئوقۇغان، يەنى مەسىلىنى فىكرىي جەھەتتىن، ئىلمىي جەھەتتىن دۇنيا سىياسىتىنى ياخشى بىلگەن بىر گۇرۇپ بار. بۇلار ئايرىم بىر يەردە گەپ، ھەرىكەت قىلىدۇ، ئايرىم بىر تەرەپتىن گەپ قىلىدۇ. ئەمما رەسمىي جاننى پىدا قىلىپ ئۇرۇشقانلار باشقا بىر تەرەپتىن ھەرىكەت قىلىدۇ، باشقا تەرەپتىن گەپ قىلىدۇ. بۇ ئىككىسى بىر يەرگە كەلمىگەن چاغدا ئۇ دۆلەت قۇرماق بەك قىيىن. شۇڭا 33تىكى بىز جۇمھۇرىيەتكە قارىساق، مەسىلەن، مەيلى خوجا نىياز ھاجىمنىڭكى 1931دە باشلاتقان خىتايغا قارشى ھەرىكىتى، مۇجادىلىسى، ئۇنىڭ سىرتىدا مۇھەممەد ئەمىن بۇغرا ھەزرىتىمنىڭكى خوتەندە باشلاتقان ئەسكەرىي ھەرىكەت، مۇستەقىللىق ھەرىكىتى، ئۇنىڭدىن كېيىن قوراللىق ھەرىكىتى، ئۇنىڭدىن كېيىن مەيلى ئالتاي تەرەپلەردە شەرىپخان تۆرەم قاتارلىق قازاق قېرىنداشلىرىمىزنىڭكى قوراللىق ھەرىكەتلىرى، مەيلى ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن يۈسۈپجان ۋە ياكى تېمۇر سىجاڭ ۋە ياكى ئوسمان ئەلى قاتارلىق، يەنى نۇرغۇن نېمىدە، مەيلى موڭغۇلمۇ بار بۇنىڭ ئىچىدە. يەنى سەككىز، توققۇز دانە خىتايغا قارشى شەرقىي تۈركىستاندا قوراللىق ھەرىكەت قىلغان گۇرۇپپىلار بار. يەنى بۇلارنىڭكى ھەممىسىنىڭكى نىشانى ئاخىرقى ھېسابتا خىتايدىن، خىتاينىڭ زۇلمىدىن، خىتاينىڭ ئىشغالىيىتىدىن قۇتۇلۇپ، مۇستەقىل بىر شەرقىي تۈركىستان دۆلىتى قۇرۇپ چىقىش ئىدى. بۇلارنىڭ ھەممىسىنىڭكى مەقسىتى مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئاينى ۋاقىتتا بۇ ئىشنىڭكى، دۆلەت قۇرۇشنىڭكى پىكرىي ئاساسىنى بولسا قەشقەردە، مەسىلەن، ھاجى قۇتلۇق شەۋقى قاتارلىق مۇنەۋۋەر، ھەم چەت ئەلدە ئوقۇغان، ھەم شەرقىي تۈركىستاندا ناھايىتى ئۆزىنى ياخشى يېتىلدۈرگەن ۋە شۇنىڭ بىلەن بىرگە ئوتتۇرا ئاسىيادىن، ئۆزبېكىستاندىن، قىرغىزىستان، قازاقىستاندىن ۋە ھەتتا تا باشقۇردىستاندىن ۋە ھەتتا تۈركىيەدىنمۇ كەلگەن مۇنەۋۋەر زاتلار بار. مۇشۇلارنىڭ ھەممىسى بىر يەرگە كېلىپ، ئەمدى مۇشۇنداق قوراللىق ھەرىكەت قىلىنىۋاتىدۇ. مۇشۇ قوراللىق ھەرىكەتنى قانداق قىلىپ بىر دۆلەتكە ئايلاندۇرىمىز دەپ، ناھايىتى ياخشى، پۇختا تەييارگەرلىك قىلىپ، ۋە قوراللىق ھەرىكەت قىلغانلار بىلەن ياخشى مۇناسىۋەت قۇرۇپ، يەنى بۇ قوراللىق ھەرىكەتنىڭ بىر نەتىجىسى دەۋلەت قۇرۇش بولۇش لازىم دەپ، مۇشۇ ئاساستا ناھايىتى ياخشى بىر ھەمكارلىقنىڭكى بولغانلىقىنى كۆرەلەيمىز. مەسىلەن، ئۇ ۋاقىتتا، مەسىلەن، نەشر قىلىنغان شەرقىي تۈركىستان ھاياتى، دەۋلەت قۇرۇلغاندىن كېيىن نەشر قىلىنغان ئەركىن تۈركىستان گېزىتلىرىگە ۋە ئىستىقلال مەجمۇئەسى ژۇرنىلىغا قارايدىغان بولساق، بۇ يەردىكى خەۋەرلەر ۋە بۇ يەردە يېزىلغان ماقالىلەر، بۇلارنىڭ ھەممىسى، يەنى بىر دەۋلەت قۇرۇش ئۈچۈن ئېلىپ بېرىلغان قوراللىق ھەرىكەت ئىكەنلىكىنى ۋە ھەممەيلەننىڭ مەقسىتىنىڭكى شەرقىي تۈركىستاندا مۇستەقىل بىر دەۋلەت قۇرغانلىقىنى، قۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلغانلىقىنى كۆرەلەيمىز. يەنى بۇ ئىككى گۇرۇپ بىرلىكتە ھەرىكەت قىلمىسا، يەنى دەۋلەت قۇرۇش ناھايىتى قىيىن. بۇ بۇنىڭكى بىر تەرىپى. ئۇنىڭدىن كېيىن بىز شەرقىي تۈركىستاندىكى قۇرۇلغان دەۋلەتكە قارايدىغان بولساق، مەسىلەن، بۇنى ھېلىقى ئەسلىدە ئۆينىڭ ئىچىدە ئولتۇرۇپ دەۋلەت قۇرۇش ياكى بولمىسا ئۈستەلنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ دەۋلەت قۇرۇش بولغان بولسا، ئەسلىدە شۇ ئىستىقلال جەمئىيىتىنى قۇرغانلار، مەسىلەن، بىز مەسئۇل بولىمىز، بىز باشلىق بولىمىز ياكى بولمىسا بىز رەئىس بولىمىز دەپ، رەئىسلىكنى ئۆزىنى ئۆزى سايلاپ ئىچىدىن، دۇنياغا ياكى بولمىسا بىز شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى، دەۋلەتنى قۇردۇق، رەئىس مەن، ئۇ بۇ دەپ مۇنداق قىلسا بولاتتى. مەسىلەن، بۇ شۇنداق قىلغانلىق. دەيلىككى، مەسىلەن، بۇ ئىشنىڭكى، بۇ ئىشقا جان پىدا، جان بېرىۋاتقان، جېنىنى، قېنىنى بېرىۋاتقانلار، ئۇرۇش قىلىۋاتقانلار، خىتايغا قارشى جىھاد قىلىۋاتقانلار، ئىنقىلاب قىلىۋاتقانلار. ئۇنىڭ ئۈچۈن بىز، يەنى بۇ ئىشنىڭكى بېشى بولغان خوجا نىزاجىم بىلەن ئالاقىمىزنى ياخشىلىشىمىز لازىم دەپ، توختىماي خوجا نىزاجىم بىلەن ئالاقە قىلىپ تۇرۇۋالغان. يەنى خوجا نىزاجىمنىڭكى بۇ 33تە قۇرۇلغان دەۋلەت بىلەن ناھايىتى قاتتىق يېقىن ئالاقىلىرى بار. يېزىشقان خەتلىرى، مەسىلەن، بۇنىڭ ھەممىسى گېزىتتە يېزىلغانلىق يەنى. ۋە ئۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئېلان قىلىنغان چاغدا خوجا نىزاجىمنى تا باشتىن تارتىپ، ھەتتا ئەبەدىي جۇمھۇر باشلىقىمىز، جۇمھۇر رەئىسىمىز دەپ مۇشۇ شەكىلدە، يەنى ناھايىتى ئەقىللىقلىق بىلەن مەسىلىنى ھەل قىلغانلىق. يەنى بۇ يەردە ھېچقانداق بىر ئوتتۇرىدا ياكى سەن باشلىق بولدۇڭ، سەن يا ئۇ بولدۇڭ، يا بۇ بولدۇڭ دېگەن بۇنداق بىر نېمە يوق. يەنى ئۇنى كۆرەلمەيمىز بۇ يەردە. پەقەتلا بەزى ئۆزئارا جەڭگى جېدەللەر بار، ئەمما لېكىن، مەسىلەن، خوجا نىزاجىممۇ بۇنىڭغا ياخشى قاراغلىق دەسلەپكى مەزگىلدە. مەسىلەن، دەۋلەتنى ئېلان قىلىشنى كېچىكتۈرگۈلۈك نېمىشقا دېگەن چاغدا گېزىتلەرگە قارىساق، يەنى خوجا نىزاجىم، مەسىلەن، ئاشۇ پۈتۈن ھېلىقى ئۇرۇش، يەنى قوراللىق خىتايغا قارشى ھەرىكەت قىلغان، پۈتۈن قوراللىق ھەرىكەت قىلغان ھەممەيلەننىڭكى ھېلىقى ماقۇللۇقىنى، بەيئىتى دەيمىز، يەنى ئاپپىلاپ، ئۇنىڭدىن كېيىن جۇمھۇرىيەتنى ئېلان قىلغانلىق. مەسىلەن، تا شۇ 8-، 9-ئايدىكى گېزىتنىڭ خەۋىرىگە قارىغان چاغدا، مەسىلەن، جېڭ شۇرېن ھۆكۈمىتى خوجا نىزاجىمنى ئاشۇ شەرقىي تۈركىستان دەۋلىتىنىڭكى رەئىسى دەپ قوبۇل قىلىپ، ھەتتا نېمە بېرىگلىك، يەنى ھەدىيە، قورال ھەدىيە بېرىگلىك. ۋە ئۇ خەۋەرگە قارىساق، ھەتتا نەنجىن ھۆكۈمىتىنىڭمۇ ئۇ خوجا نىزاجىمنىڭكى جۇمھۇر رەئىس، شەرقىي تۈركىستاننىڭكى رەئىس بولغانلىقىنى قوبۇل قىلغانلىق خەۋىرى بار. مەسىلەن، بۇلارنىڭكى بەيئىتىنى ئېلىغلىق، بۇلارنىڭ ماقۇللۇقىنى ئېلىغلىق. ئۇنىڭدىن ئالغان. يەنى ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئاشۇ ئالتايدا قوراللىق ھەرىكەت قىلغان، جىھاد قىلغان ئاشۇ قازاق خەلقىنىڭمۇ ۋەكىللىرىنىڭكى ماقۇللۇقىنى ئالغان. شۇنىڭ بىلەن بىرگە موڭغۇل بىرلىكلىرى بار. ئۇلارنىڭكىمۇ ماقۇللۇقىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن قەشقەردە تۇرۇۋاتقان مەيلى قىرغىز، مەيلى ئۆزبەك قوشۇنى ۋە ھەتتا شەيدىكى، نېمىدىكى، خوتەندىكى مۇھەممەد ئەمىن ھەزرىتىمنىڭ بىلەنمۇ ياخشى مۇناسىۋەت قۇرۇپ، ھەممەيلەننىڭكى ماقۇللۇقىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن رەسمىي شەرقىي تۈركىستان دەۋلىتىنىڭكى جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنى ئېلان قىلغان ۋە خوجا نىزاجىم شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى ئەبەدىي رەئىسى بولاپ سايلانغان. بۇ دۆلەتنى قۇرغاندىن كېيىن پەقەتلا بىر ئېلان قىلىپ قويۇش ئەمەس، رەسمىي مۇشۇ مودېرن، مۇشۇ زامانىۋى دۇنيادا قۇرۇلغان يېڭى جۇمھۇرىيەتلەر قۇرۇلۇپ، مەسىلەن، تۈركىيە بۇنىڭ بېشىدا، تۈركىيەگە ناھايىتى جىق نېمە قىلىدۇ. يەنى تۈركىيەدەك بىر دۆلەت قۇرۇپ، يەنى مۇشۇنداق شۇ ئىسمىنى جۇمھۇرىيەت دەپ نېمە قىلىشىمۇ ئاساسەن بۇ سەۋەبى. شۇنداق ھېلىقى ھەرىكەت قىلىپ، مۇشۇ رەسمىي بىر دۆلەت بولسۇن دەپ، مەسىلەن، دۆلەتتە بار بولۇشقا تېگىشلىك بولغان ھەممە نەرسىنى ناھايىتى مۇكەممەل بىر شەكىلدە تۈزۈپ چىققان، مەسىلەن، ئۇ ۋاقىتتا. مەسىلەن، ئۇ ئىستىقلال جەمئىيىتى، ئىستىقلال ژۇرنىلىدىكىگە قارىغانساق، مەسىلەن، ئاساسىي قانۇننى يېزىپ چىقتى. ناھايىتى مۇكەممەل بىر شەكىلدە 30 ماددىلىق. بۇ ئاساسىي قانۇندا، مەسىلەن، ھېلىقى دۆلەتنىڭكى ئىدارە شەكلى، ئۇنىڭدىن كېيىن ھەر بىر مىنىستىرلىقلارنىڭكى ۋەزىپىلىرى ناھايىتى تەپسىلىي، ناھايىتى ياخشى بىر شەكىلدە ھازىرلانغان بىر ئاساسىي قانۇننى كۆرەلەيمىز. مەسىلەن، ھازىرقى نۇرغۇن دۆلەتلەردە، مەسىلەن، تېخى نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ئاساسىي قانۇنى ياخشى يېزىلىپ بولالمىغلىق. ھالا نۇرغۇن تارتىش، نۇرغۇن ھېلىقى نېمىلەر بار. ئاساسىي قانۇنىمىز. ئۇ ۋاقىتتىكى 1933تىكى ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنىغا قارىساق، ناھايىتى ياخشى، يەنى ھەم ئىسلامىي ئۆزىمىزنىڭكى ئېتىقادىي قىممەت قارىشىدىن ۋاز كەچمىگەن، مىللىي ۋە ئۆرپ-ئادەتلىرىمىزنى ۋە شەرقىي تۈركىستاندىكى باشقا مىللەتلەرنىڭ، مۇسۇلمان بولمىغان مىللەتلەرنىڭمۇ ھەق-ھوقۇقىنى قوغدىغان ئاساستا ناھايىتى ياخشى بىر ئاساسىي قانۇننىڭكى ھازىرلانغانلىقىنى بۇ يەردە كۆرۈۋالالايمىز. ناھايىتى ياخشى بىر ئاساسىي قانۇن ئوتتۇرىغا قويغانلىق. شۇنىڭ بىلەن بىرگە، مەسىلەن، ئۇ يەردىكى ۋەزىپە ئالغان مىنىستىرلار بولمىسۇن، ئۇلارنىڭكى ھەممىسى ناھايىتى لاياقەتلىك، ئاشۇ ئۆزىنىڭكى ئىشىدا ناھايىتى پۇختا، ياخشى يېتىشكەن كىشىلەرنى شۇ نېمىگە مىنىستىر قىلىپ تەيىنلىگەن. ئۇنىڭدىن كېيىن قىسقا ۋاقىت ئىچىدە پۇل چىقاردى. ئۇنىڭدىن كېيىن پاسپورت چىقاردى. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بانكا قۇردى، مەسىلەن، ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە. يەنى بىز دەيمىزكى، بۇ 3-4 ئاي ئىچىدە بۇنى ناسىل قانداق قىلىپ بولدى بۇ نېمىنى دەپ. يەنى ئۇ ۋاقىتتا ئۇ قەدەر پۇختا تەييارگەرلىك قىلدىكى، ۋە بۇ تەييارگەرلىكنىڭكى نەتىجىسىدە ھالا بۈگۈن بىز ئىشتە ئۇ ۋاقىتتىكى شۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى بايرىقىنى، گېربىنى ۋە بۇنىڭدىن نېمە قىلىۋاتىمىز، كۆتۈرۈپ، ئۆزىمىزگە ئىپتىخار بىلەن ئۆيلىرىمىزگە ئېسىپ، ھەممە يەردە جانلاندۇرۇپ كېلىۋاتىمىز. يەنى بۇ شەكىلدە قارىساق، 33تىكى جۇمھۇرىيەتنىڭكى مۇستەقىل، ھېچقانداق بىر كۈچكە تايانمىغان، ئۆزىنىڭكى ئەقلى، ئىدراكى، ئۆزىنىڭكى مۇجاھىدانە غەيرىتى بىلەن بۇ دۆلەتنى قۇرۇپ چىقتى. ئەمما لېكىن ئۇ ۋاقىتلاردا ئىمپېرىيالىست دۆلەتلەر مەيلى ئەنگلىيە ماڭا ھىندىستاننى ئىشغال قىلىپ تۇرۇۋاتقان، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيانى ئىشغال قىلغان سوۋېت ئىتتىپاقى، بۇلار، يەنى بۇ يەردە بىر مۇستەقىل بىر دۆلەتنىڭكى چىققانلىقىدىن ناھايىتى قاتتىق بىئارام بولدى. شۇنىڭ بىلەن بىرگە، خوجا نىياز ھاجىمنى ئەتراپىغا جاسۇسلارنى ئېۋەتىپ، توختىماي مۇشۇ سوۋېت ئىتتىپاقى بىلەن ھەمكارلىشىش لازىملىقىنى ۋە بۇ دۆلەتنى قۇرغانلارنىڭ ئىچىدە ئوتتۇرا ئاسىيادىن كەلگەنلەرنى خىتايغا، نېمىگە، رۇسىيەگە قايتۇرۇپ بېرىشقا ناھايىتى قاتتىق قىستاپ، ئاخىرقى ھېسابتا، ئەپسۇس، مۇشۇ ئىككىنچى، ئۈچىنچى ئاي ئەتراپىدا خوجا نىياز ھاجىمنى ئالداپ، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئورتىدىن قالدۇرۇشقا ئىمزا ئاتقۇزدى. بۇ يەردە ئەسلىدە بىز مەيلى ئۇ ئاساسىي قانۇن ۋە ياكى ئۇ ۋاقىتتىكى خەۋەرلەرگە قارىساق، بىز مەيلى رۇسىيە بىلەن، مەيلى نەنجىن ھۆكۈمىتى بىلەن ئالاقىمىزنى ياخشىلايمىز دېگەن سۆزلەر بار. يەنى بۇلار خەلقئارا ۋەزىيەتنىمۇ ياخشى مۇھاكىمە قىلىغلىق، ياخشى چۈشىنىگلىك. ئەمما لېكىن باشقا دۆلەتلەر بىزنىڭكى ئۇ يەردە مۇستەقىل بىر دۆلەت قۇرۇشىمىزنى خالىمىدى. ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن، شۇ ھەققى بولمىغان ئاساستا رۇسىيە ئەسكەر ئەۋەتىپ، قورال بىلەن ياردەم قىلىپ، كىچىككىنە زاتەن شۇ قەشقەر، يېڭىشەھەردە بىر ئاز نېمە قاپ قالغانتى، تۇڭگانلار. شۇ تۇڭگانلارنى كۈشكۈرتۈپ، ئۇنىڭدىن كېيىن شېڭ شىسەينى دەستەكلەپ، شۇ ئارقىلىق 1933تە قۇرۇلغان جۇمھۇرىيىتىمىزنى ئوتتۇرىدىن قالدۇرۇۋاتقان بولدى. ئەمما لېكىن خوجا نىياز ھاجىمنىڭكى رۇسىيە بىلەن ئېلىپ بارغان 12 ماددىلىق ئۇ كېلىشىمنى ئۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭكى مىنىستىرلىرى، پارلامېنتو 12 ماددا بىلەن قوبۇل قىلمايدىغانلىقىنى بايان قىلدى. يەنى ئوچۇق بىر شەكىلدە. ۋە بۇ ئاساستا قاپ قالدى. يەنى دېمەك ئىستىگىنىم بۇ يەردە، يەنى بۇ بىر دەۋلەت قۇرۇپ چىقىش ئۈچۈن ھەم قوراللىق ھەرىكەت، ھەم فىكرىي، زېھنىي، ئىلمىي، سىياسىي ھەرىكەت، بۇ ئىككىسى بىر-بىرىگە ماسلىشىپ، ياخشى ماڭغان چاغدا، چوقۇم بىر دەۋلەت قۇرۇش مۇمكىن. ئەگەر بۇ ئىككى گۇرۇپ بىرسى بىرسى بىلەن ھەمكارلاشمىغان چاغدا بۇ بەك تەس بولىدۇ. نۇرغۇن دەۋلەتلەر، نۇرغۇن مىللەتلەر قىرىلىپ كەتتى مۇشۇ ئىككى گۇرۇپنىڭكى بىرلىشەلمىگەنلىكىدىن. بىزدە بۇ ئىككى گۇرۇپ بىرلەشكەنلىك جەھەتتىن ئەڭ قىسقا ۋاقىت ئىچىدە بىر دەۋلەت قۇرۇپ چىقالىدۇق. يەنە بىر مەسىلە، ئەمدى مۇشۇ ئەتراپتىكى دەۋلەتلەر بىلەن بولغان سىياسىي ئالاقە ئىشلىرىنىمۇ ناھايىتى ياخشى، دىپلوماتىك ئىشلىرىنى ناھايىتى ياخشى ئېلىپ بېرىش لازىم ۋە باشقا دەۋلەتلەردىن ئۆزىنى قوللايدىغان، ئۆزىنى دەستەكلەيدىغان، ھەمكارلىشىدىغان كۈچلەرنىمۇ تېپىش كېرەك. چۈنكى پەقەت يالغۇز ئۆزى مەن مۇستەقىل بولدۇم دېگەن بىلەن بۇ ئىشنى خەلقئاراغا ۋە باشقا دەۋلەتلەرگە تونۇتماق بەك تەس. يەنى ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ مۇجادىلىمىزدە بۇ تارىخىي ئۆتمۈشىمىزدىن ياخشى ساۋاقلارنى، تەجرىبە ساۋاقلارنى يەكۈنلەپ، ئىنشائاللا بۇنىڭدىن كېيىنكى قۇرىدىغان دەۋلىتىمىزدە بۇلارنىڭ ھەممىسىنى يەكۈنلەپ، ناھايىتى ياخشى، پۇختا تەييارگەرلىك قىلىپ ھەرىكەت قىلىشىمىز لازىم دەپ قارايمەن. بۇ مەيلى 44-يىلدىكى قۇرۇلغان ئىككىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى دەۋلىتى بولمىسۇن، مەيلى 33تىكى بولمىسۇن، بۇنىڭ ھەممىسى تامامەن شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش ئۈچۈن قۇرۇلغان جۇمھۇرىيەتلەر ۋە بۇلار ئۇ ۋاقىتتا ئۆزىنىڭكى مەجبۇرىيىتىنى ياخشى ئادا قىلدى دەپ قارايمەن. ئەمما لېكىن شۇ ئۇ ۋاقىتلاردا ئەتراپىمىزدىكى دەۋلەتلەر، ئۇلار سەمىمىي بولمىغانلىقى ئۈچۈن، بىزنىڭكى، مەسىلەن، ئىككىنچى قېتىمقى 1944تە دېدىكى، رۇسىيە ئەگەر مۇشۇ چوڭ كۈچ، ئەمدى مۇشۇ يەردە رۇسىيە بىزگە بىلەن ھەمكارلاشمىسا، بىزگە ياردەم قىلمىسا، دەۋلەت قۇرۇشىمىز تەس بولىدىكەن دەپ، 44تە رۇسىيەگە تايىنىپ، رۇسىيەنىڭكى ياردىمى بىلەن دەۋلىتىمىزنى قۇردۇق. ئەمما لېكىن يەنە سەمىمىيەتسىزلىكتىن رۇسىيەنىڭكى ۋە باشقا دەۋلەتلەرنىڭكى بىز بىلەن يېقىندا مۇناسىۋەت قۇرالماسلىقىمىزدىن، ما ئەپسۇس، 44-يىلدا قۇرۇلغان دەۋلىتىمىزنىمۇ قولدىن بېرىپ قويدۇق. بۇنىڭكى ھەممىسى بىزنىڭ ئۈچۈن بىر ئىپتىخار ۋەسىلىسى بۇ دەۋلەتنىڭ قۇرۇلغانلىقى. بىز بۇنى ئاساس قىلىپ تۇرۇپ، بىزنىڭ دەۋلىتىمىز بار دەيمىز. مەسىلەن، مۇشۇ 11-ئاينىڭ 12سىگە كەلگەن چاغدا دۆلىتىمىز قۇرۇلغانتى دەپ مۇشۇنداق تەبرىكلەيمىز بىر-بىرىمىزنى. مۇشۇلارنىڭكى ھەممىسى بىزنىڭ ئۈچۈن بىر تارىخىي تەجرىبە. مۇشۇلارنىڭكى ھەممىسىنىڭكى ياخشى ئوقۇش، بۇلارنى ياخشى تەتقىقات ئېلىپ بېرىش، بولۇپمۇ ئوقۇغان بىلىملىك ئادەملىرىمىز ۋە خەلقىمىزمۇ مۇشۇ خىتايدىن ئىبارەت زالىم كۈچلەرگە قارشى، يەنى قانداق تاقابىل تۇرۇشنىڭكى يوللىرىدا، بۇ يولدا سەمىمىي بولغان كىشىلەرگە، تەشكىلاتلارغا، رەھبەرلەرگە زىچ ماسلىشىپ ھەرىكەت قىلغان چاغدا، ئىنشائاللا، تەكرار جۇمھۇرىيەتلىرىمىزنى ئەسلىگە كەلتۈرۈپ، بۇ شانلىق بايرىقىمىزنى شەرقىي تۈركىستاندا لەپىلدىتەلەيمىز دەپ ئۈمىد قىلىمەن، جانابى ئاللا نېسىپ قىلغۇسى. جانابى ئاللا ھەممەيلەننى بۇ مۇستەقىللىق يولىدا ھەقنىڭكى ۋە ھەقىقەتنىڭكى ئۈستىدە دائىم قىلسۇن. ئامىن. جانابى ئاللا ئوتتۇرىمىزدىكى بىرلىكىمىزنى تېخىمۇ كۈچەيتسۇن. ئامىن. رەھمەت. مەن مۇشۇنچىلىك سۆزلەي. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئاللا رازى بولسۇن. ناھايىتى گۈزەل، مېغىزلىق شەكىلدە قىسقارتىپ سۆزلەپ بەردىڭىز. تېخىمۇ كەڭرى چۈشەنمەكچى بولغان قېرىنداشلىرىمىزغا، ئەلۋەتتە، كىتابىڭىز تۇرۇپتۇ، ھەر قايسى كىتابخانىلاردا سېتىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان بۇ 33-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى قۇرۇلۇش جەريانى ۋە ئاساسىي قانۇن ناملىق كىتابقا ھاۋالە قىلىمىز قېرىنداشلىرىمىزنى. ھەقىقەتەن ئۇزۇن بىر ئىستىقلال تارىخىدىكى ئەڭ ئۇزۇن بىر پروگرامما بولسا كېرەك. ھەقىقەتەن جۇمھۇرىيىتىمىزگە يارىشا، ئەلۋەتتە، لايىق كېچىچە ئولتۇرساقمۇ خەلقىمىز ھېرىپ قالمايدىغاندەك تۇرىدۇ. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، خەلقىمىزنىڭكى ھازىر كىرىپ باشتىن تارتىپ كۆرگەنلەر 5000دىن ئاشتى، نەق مەيداندىن كۆرگەنلەر 500گە يېقىندىن باشلاپ، بىردەم يۇقىرىلاپ، بىردەم تۆۋەنلەپ دېگەندەك داۋام قىلدى. ناھايىتى ئۇزۇن بولۇشىغا قارىماي، خەلقىمىز قىزغىنلىق بىلەن كۆرۈپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز خەلقىمىز ئۈچۈنمۇ. ئەلۋەتتە، بىزدە بۇ روھ، شەرقىي تۈركىستان دۆلىتىنى، مانا بۇ ئەجدادلىرىمىز بىزگە بايراقنى تەسلىم قىلىپ، مەيلى نەگىچە ئەكېلەلىگەن بولسا ئەكەلسۇن. بۇنى يىقىتىپ قويماي، بۇ بايراقنى چۈشۈرۈۋەتمەي، باشقا بىر كېيىنكى ئەۋلادلارغا تۇتقۇزۇپ، جەۋلان قىلىپ، مۇشۇنداق لەپىلدەپ تۇرۇۋاتقان بۇ بايراقلىرىمىز، قەلبىمىزدىكى بۇ مەشئەل، يېنىۋاتقان مەشئەل ئۆلمەيدىكەن، بۇ روھىمىز ئۆلمەيدىكەن. چوقۇم ئەجدادلىرىمىز قۇرغان، ئەجدادلىرىمىز تىكلىگەن بۇ بايراق يەنە ۋەتىنىمىزدە مۇھەققەق ھالەتتە تىكلىنىدىغانلىقىغا، تىكىدىغانلىقىمىزغا ئىشەنچىمىز كامىل دەپ قارايمەن. بۇ يولدا پۈتۈن بارلىق قانلىرىنى بەرگەن، تا مۇشۇ ئىككى جۇمھۇرىيەت قۇرۇش جەريانىنىڭ ئالدى كەينىدە مۇشۇ يول ئۈچۈن، ئۆزىنىڭ ۋەتىنى ئۈچۈن، خەلقى ئۈچۈن جېنىنى، ئىسسىق قېنىنى، دىنى ئۈچۈن ھەم پىدا قىلغان بۇ قەھرىمانلىرىمىزغا، ئەلۋەتتە، ئاللاھتىن كۆپلەپ دۇئا قىلىمىز، روھلىرى شاد بولسۇن، ياتقان يەرلىرى جەننەت بولسۇن. ئىنشائاللا، بىزلەرنىڭ ھەم شۇلارغا لايىق رەۋىشتە ئەۋلادلاردىن بولۇپ، ئۇلارنىڭ ئىزىنى بېسىپ ماڭىدىغان ھەقىقىي ۋىجدانلىق پەرزەنتلەردىن قىلىشىنى ئاللاھتىن تىلەيمىز. چوقۇمكى بىز بۇ ئۇلارنىڭكى بىزگە بەرگەن بۇ ئامانەتنى يەرگە تاشلاپ قويماي، بۇ كاپىرلارنى، بۇ تاجاۋۇزچىلارنى، خىتاي تاجاۋۇزچىلىرىنى زېمىنىمىزدىن بىرىنىمۇ قويماي قوغلاپ چىقىرىپ، ئىنشائاللا مۇستەقىل، ئەركىن، ھۆر ۋەتىنىمىزدە خاتىرجەم ھالەتتە ياشايمىز دېگەن ئۈمىد ۋە ئىشەنچ بىلەن خىزمەتلىرىمىزنى داۋام قىلدۇرۇۋاتىمىز، ئاخىرغىچە داۋام قىلىمىز. ئاخىرىدا يەنە شۇ ياشلىرىمىزنىڭكى، بىزنىڭ غۇرۇرلىرىمىزنى، بىزنىڭكى روھىمىزنى ئۇرغۇتىدىغان قىسقا-قىسقا جۈملىلىك قىلغان سۆزلىرى بىلەن پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرۇپ خوشلىشىمىز. قېنى ئەمىسە قىسقا بىر فىلىم بار، ياشلىرىمىز تەرىپىدىن تەييارلانغان. بۇنى كۆرۈپ ئاخىرلاشتۇرايلى. قېنى، مەرھەمەت. تارىختا جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلغانلىقىنى، يەنە شۇنداق كۈننىڭ ھامان كېلىدىغانلىقىنى ياكى بىزنىڭمۇ مۇستەقىل جۇمھۇرىيەت قۇرالايدىغانلىقىمىزنى بىر ئېغىز گەپ بىلەن ئۈمىدنى ئىپادىلەيدۇ. تىز پۈكمەس ئىرادە ۋە كېسىلمەس ئۈمىدنى ئىپادىلەيدۇ. جۇمھۇرىيەت كۈنى ھۆرلۈكنى ئىپادىلەيدۇ. جۇمھۇرىيەت كۈنى مەن ۋە پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن بىر شەرەپلىك كۈن. ئەجدادلىرىمىز قان ۋە غۇرۇرى بىلەن ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى شەرقىي تۈركىستان ئاسمانىدا جەۋلان قىلغان ئىككى قېتىملىق مۇستەقىل دۆلەت قۇرۇش ئارقىلىق بىزنىڭ ھۆرلۈكىمىزگە مۆھۈر باسقان بىر شانلىق كۈن. دۆلىتىمىز يىقىلغان بولسىمۇ، لېكىن شۇ مۆھۈر بىلەن شەرەپ ئىچىدە ياشاپ داۋا قىلىۋاتىمىز. مەن ئۈچۈن جۇمھۇرىيەت كۈنى ئۈمىدنى ئىپادىلەيدۇ. ماڭا نىسبەتەن جۇمھۇرىيەت كۈنى ئويغىنىش ۋە قەد كۆتۈرۈشنىڭ باشلانغۇچى، ئىلگىرىلەش ۋە غەلىبىنىڭ چوققىسىدۇر. جۇمھۇرىيەت كۈنى مەنچە شەرقىي تۈركىستانلىق ھەر نەپەرنىڭ بىر ۋەتەن، بىر ئەركىنلىك دۇنياسى، بىر ئانا باغرى بەرپا قىلغانلىقى ئۈچۈن خۇشال بولىدىغان، پەخىرلىنىدىغان، ئەسلەيدىغان، ئەمما بۇ ئامانەتكە ئىگە چىقالمىغانلىقىمىز ئۈچۈن قايغۇرىدىغان بىر كۈن. يەنە ھەر شەرقىي تۈركىستانلىققا ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى، كىملەرنىڭ ئەۋلادلىرى ئىكەنلىكىنى ئەسلىتىدىغان كۈن. جۇمھۇرىيەت كۈنى بىز ئۈچۈن خۇشاللىق ۋە پەخىرلىنىش مەنبەسى بولغان بىر كۈن. مەن ئۈچۈن، ئېلىپ ئېيتقان جۇمھۇرىيەت كۈنى بىزنىڭ ۋەزىيىتىمىزگە نىسبەتەن ئۈمىد بېغىشلايدىغان بىر كۈن. نېمىشقا دېگەن چاغدا، بۇرۇنمۇ ئىچكى جۇمھۇرىيىتىمىز قۇرۇلغان. بۇندىن كېيىنمۇ تىرىشساق، يەنە قۇرالايدىغانلىقىمىزنى ئىسپاتلايدىغان بىر كۈن. جۇمھۇرىيەت كۈنى ماڭا نىسبەتەن ئويغىنىش ۋە قەد كۆتۈرۈشنىڭ بىرىنچى ھالقىسى، ئىلگىرىلەش ۋە غەلىبىنىڭ قارلىق چوققىسىغا ئوخشايدۇ. ۋەتەننىڭ قايتا ئازاد بولۇش ئۈمىدى ۋە ئازاد قىلىش ئۈچۈن قايتا ئىرادىمىزنى كۈچەيتىپ ۋە بۇرۇنقى ئالىم قوماندانلىرىمىز ۋە شۇ يولدا شېھىت بولغان مۇجاھىدلىرىمىزنى ئەسلىتىدۇ. جۇمھۇرىيەت بايرىمى مەن ئۈچۈن ئاتا-بوۋىلىرىمنىڭ قان ۋە جان بەدىلىگە مىراس قالدۇرۇپ كەتكەن شەرەپ ۋە نومۇسنى ئىپادىلەيدۇ. جۇمھۇرىيەت كۈنىمىز ئۈمىدنى ۋە ھۆرلۈكنى ئىپادىلەيدۇ. بۈگۈن ئەڭ مۇھىم كۈن. قانداق دېسىڭىز، ئاشۇ كۈنى مىللىتىمىز، ۋەتىنىمىزنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن نۇرغۇن جاپالارنى تارتقان، قېنى ۋە جېنى بەدىلىگە ئاچ ۋە سۇسىز يۈرۈپ باسقان نۇرغۇن قەدەملەرنىڭ نەتىجىسىنى ئىپادىلەيدۇ. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، 4 سائەتكە 15 مىنۇت قاپتۇ پروگراممىمىز. يەنى 4 سائەتكە يېقىن جەرياندا، باشتىن ئاخىر سەبرى بىلەن، ئىشتىياق بىلەن، بىزگە دۇئالار بىلەن، مەيلى فېيسبۇكتا بولسۇن، يۇتۇبتا بولسۇن، قىزغىن كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئەلۋەتتە، بۇندىن كېيىن كۆرىدىغان قېرىنداشلىرىمىزغا ھەم، كۆرۈرمەنلىرىمىزگە ھەم چىن قەلبىمىزدىن سالام يوللايمىز. ھەر بىر كۆرگەن قېرىنداشلىرىمىزنى يەنە كۆپلىگەن باشقا قېرىنداشلىرىغا تەۋسىيە قىلىشىنى، تارقىتىشىنى ئۈمىد قىلىمىز. ئىنشائاللا، رەببىم ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھ.